به نام خداوند بخشنده و بینهایت مهربان. اما بعد سلام و درود هموطنان عزیز. با شما هستم عبدالخلیل وصیف در برنامه درخش حق. اینک امروز میخواستیم که درباره مشکلات مهاجران صحبت بکنیم، درباره مشکلات مهاجران و درباره رستم امامعلی کمی صحبت بکنیم امروز. خواهش میکنم برادرای عزیز فعال باشین در برنامه، بگیم که دستگیریتان فراموش نکنین. خب اگر صدای ما خوب باشه برادرای عزیز، صدای ما خوب باشه در زیر نوار نوشته کنید که صدای ما خوب است. اگر یگان کم بودی میشه در بگیم که در کامنت نوشته بکنید برادرای عزیز، ما آماده ایم که اصلاح بکنیم. خب اینک نگاه کنید که مردم ما امروز در روسیه چقدر بگیم که شکنجه میشوند. نوارهای فرستادگی بودن که در یک بگیم کافه میدرویند، بگیم که فیمیس یا که پلیسای روس میدرویند، بگیم که مردم سراسر اینمی. من یک چیزا نمیفهمم که مردم این ظلم میبینه، این چیزا میبینه، این مخالفین میبروین، بگیم که صحبت میکنن، میگن که رحمانوف یک نظام دیکتاتوری است، یک فضا را آزاد نگذاشت که مردمش کار بکنه در داخل یا که در خارج هم باشه لااقل پشتیبانی ای مهاجران بکنه. همین چیزا را ما میگیم، متاسفانه مردم خچونه بگیم که نمیدونم به کرکی میزنن یا که خیلی هست که اوقات توجه نمیکنن. برادر عزیز، همه ای که دعوت هایی که دوره ما میکنیم، میگیم بیاین سرجم بشیم و یک کاری بکنیم که رژیم ای بین بره و هممون آدم وار زندگی بکنیم، یا که اگر در خارج کشور هم باشه لااقل صاحب داشته باشه. امروز متاسفانه مردم تاجیک در روسیه صاحب نداره، به نام پسال، به نام نمیدونم دیاسپر، اینا همش بگیم که یک دروغ هم. باور کنی یگان نفر اولی من ندیدم که کمک کردگی باشن اینا، ای پسال و ای دیاسپر هایی که امروز هستن. باور کنی همون عزت امان هزاران بار بهتر بود که بگیم که در یک وقتی کرونا ویروس، در یک وقتی مشکلی مردم به درد مردم خورد، ما دیگر به مثل عزت امان پیدا نمیکنیم در روسیه. ما دیگر به مثل دیگر برادرایی که بدن حامیای حقوق بودن دیگر اون نفرها را پیدا نمیکنیم. دیگر کسانی که امروز دارن خشونه به مثل عزت امان میگیرن یا که به مثل دیگرها، اونا که طرفدارای حکومت هستند، اونا که بگیم که یک نفر اگر ای دنیا بگذره، مردم ما خواهش میکنیم که یک کمک بکنه که همون مرده که همون آدمی که مرد است همون روان بکنیم که اگر نه میگیرن بگیم که علاوش میزنن. این کاری حکومت باید باشه، حکومت باید این کارها را بکنه. برای یک مهاجری که امروز در میگذره دنیا، باید حکومت همین خیلی فضا بکشایه که به سوم آورده شوه. مهاجرای ما امروز قهرمانند، واقعا بوجه ما ایگیجا تاب میخوره. همین مهاجران که سوم روان میکنن و بوجه تاجیکستان میچرخه. ما نه زواد داشته باشیم نه فابریکه داشته باشیم، ما حکومت ما یگان کار نکرد. به همین خاطر که دعوت ما همه مهاجران، از همه مخالفان، طرفداران، بی‌طرفان، خواهش ما همین است که برادرای عزیز بیای فعال بشیم، بیای یک کاری بکنیم که همین سال 2025 یک کاری بکنیم که رحمانوف
режимша ба сукут бубарем. бовар кунед, нигаҳ кунед ки бародарои азиз, мо мардум чандин солҳо шид мухолифин бигем ки суҳбат мекунанд, даъват мекунанд. ман мутаассифона ӯ тараф намебинам ягон чи. ман ба бисёри мухолифин имрӯз дар иртибот шидам, бигем ки суҳбат кардем. воқеан ҳам ҷоеш мешавад ки дуруст мегӯянд ҳамин мухолифинам. дар вақти мушкилии мухолифин, оно дар бари мардум дар бари мухолифин нест. баъд сурате ки мардум мушкилии мардум мешавад, шумо мутмаин бошед ки дигар мухолифинам дар бари шумо нест. ба ҳамин хотир ба як даст садо намебирояд, бояд ду даст қарсак бизанад ки баъд садо бибирояд. ба ҳамин хотир бародарои азиз, бетараф набошед, фикр назарҳотонро дар комментҳо бинависед, бигем ки лайкотонро бигузоред. бародарои азиз, бетараф набошед, лайкҳоро бимонед, дастгирӣ бикунед ки хоб инҷа як чанд нафарро менависед. ман хоҳиш мекунам ки бародарои азиз, гапҳои ҳар хел назанед. ман агар дар кор бишава, дар коммент нависаст ки дигар коре надоред, дигар бигем ки ҳар рӯз барнома доред. шумо мардакин инҷа биёед суҳбат бикунед. қаламотон тез кардагӣ танҳо дар бигем ки дар комментҳо фаъоле менависед, танҳо дар ҳамин навиштан бимонандтон. бироед суҳбат бикунем, ягон мушкилӣ нестай. ман то режими Раҳмонова чапа накунам, хомӯш наместам. имрӯз ай дасти ман ҳамин барнома меояд, ҳамина мекунам. агар фардо ягон кори дигар бошад ки ман ҳамун корро бикунам ки режими Раҳмонов ай байн биравад, ман ин барномаҳоро мегузорам, мерам ҳамун корро мекунам ки режими Раҳмонов ай байн биравад. бовар кунед. мана дилам ба он нафарое месӯзад ки имрӯз доранд дар зиндонанд, имрӯз дар муҳоҷиратанд, лата кӯб мешаванд. тарзи мисол ҳозир як навортон мегузорам, баъд суҳбат мекунем. хоб Башку вниз опустил. Ну, вот так как. хоб бародарони гиромӣ, диде ки чӣ гапа инҷа. хоб нигоҳ кунед ки бародарои азиз, ино зиёдаш документошу 100%анд. Россия дора имрӯз зулм борои муҳоҷиро, на танҳо тоҷик, узбак, ҳамаи муҳоҷиро дора зулм мекунад. барои чӣ? барое ки мехоҳад ки бигем ки муҳоҷироро ҳам ба армияш шомил бишаванд, бираванд дар сафҳои Украина биҷанганд. ба ҳамин хотире ки ҳамин қадр зулмҳо мекунанд. ино агар проблема дошта бошанд ба Раҳмонов, Раҳмонов ҳеҷ чӣ нест. Раҳмонов як десовгираки Путинай, ягон чизи дигар нест. мегираш як одами дигар мемонав, халос. инҷа проблема дар дига чия мардум? проблема дар Раҳмонов нест ки Раҳмонов ҷои кор саздават накард. ин чизо чанд солаҳо пеш нақша кашидагӣ буд. ба ҳамин хотир имрӯз доранд ино роҳатча мебинанд. меоянд мардума зулм мекунанд, мегиранд мардума мебаранд, аскаришон мебаранд, бигем ки ҷангшон мебаранд, мераванд мардум ҷанг мекунанд. ё ки намедонам барои чанд миллиони шида мардуми мо имрӯз доранд бигем паспорти Русия мегиранд, мераванд дар Украина кушта мешаванд. бародарои азиз, ман хоҳиш мекунам ки паспорти Русия ба мисли туалети бумагае. ин ҳамҷо чанд нафарое ҳастанд, ман мутмаинам ки ин ҳамҷода шаҳрвандои бигем ки тоҷико паспорти Русия доштагиҳош ин ҳамҷода вуҷуд дорад.
باور کنی این قای مردم را ظلم میکنن، این قوم ابروی میگم که این مردم این نظام ها فرسوده شدگیان، باید ما یک نظام دیگر بسازیم، بیای دستگیری بکنیم، بیای سرجم بشیم، این رژیم را بشکنیم که کسی برای شما صدا بلند کرده نتونه. گیجا برسه بین اینجا تنه لیچون کردین مردم ها بگیم که سرتونه میگه بالا اوج نکنه، همش بالا اینش اولی هم داره شما بگیم که در همون روسیه میخواهی بمونه، اولی هم شما داره بگیم که اعتماد داره به رژیم امروزه که یگان کار میکنه برای شما. نه برادر عزیز، یگان محل بگیم که رحمانوف برای این ملت نمیخواه یگان کار بکنه. رحمانوف وقتی رفتن شد داره دیگه تنها ای رحمانوف ما ظلم انتظاریم، تمام به غرض ظلم یگان کار انتظار نباشه. باور کنه اینا اگر دیاتون باشه مردم نگاه کنه که چند خط پیش بود، یک 2-3 ماه پیش بود در کانی بادام یا که در ولایت سوق در چند شهر و ناحیه هاش بگیم که آدم کشی بود. یک میگفتن که پشاک سیاه اومده ایخی کرده یگان کار کردگی نیست، یگان بگیم که معجزه نه اومدگی بود، آدم کش نبود. کاری حکومت بود، حکومت بگیم که حکومت چکار کرد؟ اومد سری مردم هم خیلی ظلم کرد که بین تاجیکستان و قرقیزستان هم خیلی پرابلم های زمین فروشی و این هم خیلی بود که مردم هشون با ایسه بشه. بعد هشی مردم با ایسه شید با این چند خیبه این نگذشته گرفتن رئیسی کانی بادام امروز دارن میبرن سود میکنن. ازبکستان قپیدن آوردنش، بگیم که ای کار گرفتنش، پسان بگیم که ازبکستان آوردنش امروز دارن سودش میکنن. این در چند شهر ناحیه ها داره همی خلکیه. شما اگر رحمانوف نشناسه برادرای عزیز بر بگرده برنامه های مخالفین تماشا بکنه ببینه که چی گپا همین مخالفین یک چی میگن میویا 90% گپ ها با واقعیت ها نزدیک هم برادرای عزیز. من که صحبت کرده نمیتونم به داخل، یگان نفر ندارم که داخل تاجیکستان بگم که صحبت بکنیم ای خش و تبار هم. چند برادرای هستن که بگم یار و رفیقایی که اونا با من در تماس میبروین یگان چیز من میگن از داخل تاجیکستان. این خیلی نیست که من خودم نپریموی صحبت بکنم با آدمای نزدیکم و یگان معلومات بگیرم. همین است که حکومت ما امروز بگیم که یکی رستم امامولی نگاه کنه که ما همین قسالها گفتیم که مردم اینو پدگتاف که دارن میارن بگیم که رستم سری قدرت آوردنیان بگیم که مردم میگفتن که رستم نمیاد. رستم 3-4 وظیفه داره، اینو نتونستن که یگان کدر بسازن که طور مثال رستم 3 وظیفه داره، نتونستن اینو یک کدر بسازن که یک وظیفه همین رستم همون نفر بتین. باور کنی برای چی؟ برای که بدبینیه. اینا نمیخوان که یگان آدمی بیگانه از اولاد در گرد بگیم که وناه اینا باشه. خب یک چیز دیگه درباره دو چیز دیگه صحبت میکنم، پس اون مردم قبولتون میکنم. خواهش میکنم که کسانی که وارد استودیو میشه برادرای عزیز اجازت بدین پس اون بگیم که وارد شوین. خب نگاه کنید که برادرای عزیز بازم رستم روزی 11 انتخاب کردن. نگاه کنید که در شهر دوشنبه چی ها میگذره. bakmaz zaman ham sandanam mandanam undanam bundanam bizdanam zordanam qolar bu
خب زاتاب یکم بار نیست که در درون شهر دوشنبه کارها صورت میگیرند. این چندین سال ها می شود که بگیم که چندین سال ها می شود که باران میباره، نمیدونم سیل میاد به در شهر. اینو نتونستن که یک کانالیزاسیا را درست بکنن. چند سال پیش دیگر بگیم که یک سرما اومد در دوشنبه، توربوهای کانالیزاسیا بگیم که کفیدن. اینا در 30 و چند سال نتونستن که یک کانالیزاسیا را درست بکنن. باور کنی گیجا شما دیگه این ملت اینو باوری میکنه که اینو یگان کار میکنن. اینو یگان کار نمیکنن برادر عزیز. من در همین باره یک روز صحبت کردم، یک نفر با من در علاهیدگی صحبت برآمد. مشکلی اینجا گفت در حکومت نیست، مشکلی در مردم است. هر کسی که دامساز است، نمیدونم خانه ساز است، همونها اکنام میکنن، نمی بگیم که چیزای زمانوی و چیزای درست بگیم که نمیکنن. بعد همین حالت ها بگیم که به نظر میرسه. برادر عزیز باید راست تخنتزار باشه. در یک برنامه دیگه تماشا کردم در دوشنبه یک دام 8 اتاژه باید راست میکردین، 12 اتاژه راست کردین. راست تخنتزار روشون گیجا را اونا نگاه میکنه که باید بیا کجد ارماتورا باید نگاه بکنه. هر 1 سانتی متر دام کجی راستیش باید نگاه بکنه. چخیل دام 8 اتاژه 12 اتاژ میسازن. اینو غیر امکانه برادر عزیز در خیلی دام ها زندگی کردن. وقتی پدوشکای دام میریزن، وقتی که سوای میزنن چند اتاژ میوه، بگیم که هموجا میفهمنش که در چند بال زمین جنبی و در چند بگیم که همین خیلی چیزها این داشت میکنه. اینا میگیرن در جای 8 اتاژ 12 اتاژ میسازن. بیزنس بینه. باور که یگان چیزی درست در تاجیکستان اینو درست نکردن که یگان چی همون استاندارد خچه داشته باشه. خب انشالله که یک صحبت دیگه آبش سیمیه را میمونیم، پس آن مردم قبول بینیم. خب تازه آزاده کرده. مخصوص رئیس مجلس ملی رستمی امامعلی گپ زده. تو نکن در اینجا آخران دپوتات رئیس شهری سراوشان یک تا نامبر کردی چه انشاءات ساخته است. بعد از نو انتخاب شدن باید 2 برابر این زیادتر انشاءات و آبادانی پایتخت باید بیشتر گردد. این زمان گذشته. برای پایتخت کردن با 100 سالهای دیگر زحمت کشیدند. فهمیده مردم شریف تاجیکستان که با 100 سال دیگر یا که 10 سالهای دیگر لازمه که اینا بگیم که همون سیستم کمونیکاسیونی درست بکنن. اینا در 33 سال نتونستن، بازم دارن مردم وعده داده شدن که یک چند 10 ساله دیگر لازمه که ما این مشکلی ها برطرف بکنیم. یک سال ده پال این شهر دوشنبه یک پال سیستمش دیگر می شود. در 1 سال اینو در 33 سال نتونستن کرده. هر روز در دوشنبه زتا پیش ایرپورت تای موست، بگیم که پیش تانکا یا امر تای او، یک بگیم که 46 میکرایون باران زده او بوار که تازانو های. اینو نمیکنن. اول تماشا کنه اینو یک نمود گپ میزنن، خر خنده میگیره بزا بازی اول تماشا کنه. تنها کمونیکاسیای پایتخت مملکت با سطح استانداردهای بین‌المللی گرداندن این 10 سالها زحمت و مبلغ را طلب میکنه.
دیگه در این کار رهبران ولایت ها، شهرنایات، ساختار و مقامات ها باید از این کار یکم که ما هراس نداشته باشیم. دویمش که کار نوشتگی در دنیا نیست. تکیه به صاحب کارا در یک جایگی می شود هر یک گوشه کنار مملکت را آباد کرده، تازه آزاده کرده. مخصوصا من در جلسه آخری حکومت سپارش دادم با در نظر داشت قبول قانون نو درباره استفاده قوه برق و با در نظر داشت اوضاع جامعه جهانی ما هیچی را پیشگویی کرده نمیتوانیم. یگان سیاست مدار پگاه چی واقعه رو میدید. برای همینم اینجا اپراودت داره رحمانوف خچکی یگان سیاست مدار پیش گفته نمیتونه. تا همین قمحل همه گفت که ما 2025 2018 نمیدونم از 2027 یا چند پیش در برنامهش گفتگی بود که 2027 سال کلان در تاجیکستان برق میشوه. با داره ایجاد اومده اتکاز داره که یگان نفر بگم یگان سیاست مدار پیشگویی کرده نمیتونم. من 100% پیشگویی میکنم که اگر همین رحمانوف همین رفتن بگیره مردم ما در روسیه تجاوز میشوند، مردم ما ظلم میبینن، هر روز ظلم میبینن، مردم داخل سوئد پیدا نمیکنه. تا امروز در تاجیکستان لیمیت ایبین نبرداشتیم. اینا امروز میخزن نمیدونم در پارلمان برآمده یک گپای را میگن که باور که این گپا جای این گپا اینجا نیست. خب دلش گوش میکنیم. از حال و احوال هر یک عائله در آمده هم قانون را شناس میکنید، امضا میکنید، هم نزد حولیگی را میبینید، هم جای همیشه درباره میگه که خانه های مردم بره و بگیم امضا بگیره و قانون رو بفهمونشون. واقعا هم همین کارها شیده شده. یک نفر زنگ زد گفت که واقعا هم میاین میپرسن که چند اکاو داره در خونه، چند سالشی در روسیه، کی آخرین دفعه اومدگی بود، کی رفتگی بود، مقصد مبلغ روی میکنه نمیکنه، چی کارها در مشغوله، مقصد با همین گروه های نمی مخالفین پیوسته باشه. مثال کپی های پاسپورتشون، نامه و فامیلی هاشون پرسیده شد. یعنی همه شهر یا من ای بگیم که شهرتوس قبادیان بشکنتی که امروز به نام ناصری خسرو است، من در اینجاها نفرهای هستن که یک برادرایی که با من هم صحبتن، مثال مشکلی همین منطقه را مثال به من میرسونن که چی مشکلی ها داره میگذره امروز ها. به همین خاطر این گپش راسته که خونه مردم میروند میپرسن مردم رقم های تلفن هاشون بتین. نمیدونم شما فضا درست نکردین در داخل که مردم بگیم که در داخل کار بکنه. بعد دیگه مردم مجبوره که میره روسیه میره. بعضی انسان ها کره رفته سودیان، بعد انسان ها آلمان میان، نمیدونم پولش میروان کار، لیتوا، لاتویا دارن. مردم باید یگان کار بکنن که زندگیشون پیش ببرن. وقتی که شما مسئولیت بر دوش میگیره، نمیدونم بر گوشانی ملکه و نمیدونم به همه چی قسم میخوره که ما خوبی بدی این ملت بر دوش میگیریم یا که یک نون نیم تنون همه کسا میخوریم. این چیزا ما ندیدیم ای طرف رژیم امروزه. یک تنون خودش میوه ما را بوکشیش نمیمونه، خوردن یک طرف بسته. امروز برق میفروشی، سهمیه مردم جمع کردن، برق میفروشی پلش گیجا میشه. بیاره یک می حکمتدارا یک تدبیر یک روز دکزت بکنه که همون برق که شما میفروشه بگم که بودجه میوه، همون پل به بودجه میوه. این چیز به بودجه نمیوه. این پل نمیدونم چون گیجا میره تاجیکستان ابسولوت نمیدروه. بیاره دکزت بکنه ده من بگم که واقعا سویت همه فروختیان مالی مردم خاموش بیستیده در تاجیکستان جای کار نیست. لااقل همین یک
سویت داره ما همین سویت هم میفروشند بگیم پنسیون مردم هم میتین بگیم که معاش های معلم و نمیدونم ملیسا و وینی ها را میتین بیارید کذات بکنیم ما میبرویم شما طلب میکنیم متاسفانه ما همین سخن ها میگیم همین گپ ها نسبت شما میگیم که بیای با ما هم صحبت چه بیای با ما دکزت بکنیم ملت که شما داره برق همه فروشه بگیم که ما گفته هستیم که برق میفروشه پلش با کیسه شما میروه شما بیاید دکزت بکنید که پل در بوجه است بگیم که یگان جای دیگر رفتگی نیست یگان کس بگیم که نمیدزش مرحمت این که دیگهش مونده انشالله یا 2-3 دقیقه دیگهش پسان مردم قبول میکنیم خب استقامتشون میبینید جای زیستشون رو میبینید خانه کاشانهشون رو میبینید هم سپارش میده که خانه و در خودش با ترتیب در آورد همین طور محل دهاتی خودش شهرکی خودش ناحیه خودش تازه و آزاده کرده میتونیم این مبلغ زیاد در کار نیست این آداب است مدنیت است این یک چیزی معمولی باید باشد در فرهنگ ما همین طور است من به همه همین باید نگاه کرده اونایی که با طریق انتخابات شدن اونایی که من تعیین کردم اونایی که امروز ما رازگی دادن با حیث معاون اولی رئیس مجلس معاون رئیس یا که وکیل مجلس ملی این باعث افتخار است این باشمز گرداندن در کار با مردم وظیفه من از روبر دولت سرکار پرزیدنت تا همه خدمتچیان دولتی این خدمت به خلق کردن است روسیا یگان بار خدمت نکردی بعد چی خدمت کردی بیای طرفدار رحمانوف یا خدمت رحمانوف امروز در برنامه من بگه که رحمانوف این خدمت کرده است دروغ میگوی 30 سال شد بدبخت مردم داری ظلم میکنی مردم به صاحبند در روسیه مردم در داخل معاش خوب ندارند نتونستی $100 معاش مردم بالا بکنی در 32 سال میبروی میگوی که وظیفه ما خدمت کردن خب برادران عزیز اینجا زیاد من صحبت کردم رحمانوف بوتلر برادر عزیز کدمی هستی که اجازه دادگی نیستی مخت قبول کرده نمیتونم روسلان سلام علیکم سلام علیکم اکبر عبدالخالق و علیکم السلام امیدوارم خوب هستی اکا تشکر فرمایید همیشه شما رو گوش کده ایستادیم بهترین سخنو کده ایستادیم که عبدالخالق بهترین تحلیل ها میکنید خیلی چی میگم من شما را که همین رحمانوف باز همین پسر خود را انتخاب کرد با دویم باره منه اکنون حالی مردم چی میشیده باشد این روسیه این خیل روز به روز حالی مردم بد شده ایستاده در روسیه منه دیده ایستاده احوال خیلی مشکل خیلی مشکل روز لطوقپا هم کده ایستادند تجاوز هم کرده ایستادند یکی نمیدونم این مردم به چی گپ شدگی خودی ما هم گشتیم در غریبی برادران عزیز ما خواهش میکنیم که ما را قطعی ما باشه بیای قطعی مخالفین باشه بیای هم صحبت بشیم باید چیکارها بکنیم ما چیکارها بکنیم که این رژیم را میشکنیم برادران عزیز نگاه که ما چند سالها پیش ببرامدن در برنامه های دیگران صحبت میکردیم امروز بگیم که ما با چهره آشکار که هستیم برادر عزیز من نمیتونم هازی ای گرانیت بلاروس اوسو بدرم یا که ای پولشا اوسو بدرم من دراز است که من بگیم که ما در سر پاورات میقپه این بوفشی سویتسک سیوز همش یگپه به غرض اوکراینه باور کنی اینا در سر پاورات میقپن بگیم که در سر رحمانوف میتین رحمانوف 30 سال میبره زندان میمونه
به همین خاطر برادرای عزیز باید نفرهای باشن که چهرهاشون آشکار نیستن در تماس برای برادرای عزیز. شرط نیست که شما برای در این برنامه‌های ما صحبت بکنید. شما دیده برنامه‌های ما را برادر رقم‌ها پیدا بکنید، در تماس برای چیکارها باید بکنید. من اگر 5 سال مبارزه ببرم به هدفم نرسم، باور کنید میمونم میرم. یا که کادر تیار کردن نتونستم در 5 سال یک شهر نویه 2-3 نفری 5 نفری تیار کردن نتونستم، значит من سیاستمدار یا که پلیتیکی خوب نیستم که نتونستم کرده. به همین خاطره که برادرای عزیز من میگم که من 5 سال مبارزه میبرم، اگر موفق نشدم استعفا میتیم میرم، توکلتون به خدا دیگه. به همین خاطر بیای برنامه کشیدگیم که ما چی کارها باید بکنیم. بیای به پیوند مردم دارن امروز بگیم که قطعی ما در تماسن. متاسفانه ما کمتریم که آغازی بگیم کادرسازی ما نبکنیم. به همین خاطر برادرای عزیز ما خواهش ما همینه که ما را دستگیری بکنین. دستگیری شما چیه؟ لایک میمونی برادر عزیز، دیگرها میبینن یک نفر پیدا میشوه در رقمای ما تماس میگیره، ما انشالله که سرجع میشیم همین طریق بگیم که به پیش میریم. خب بفرما رسلان. بهترینه که دستگیری البته میکنیم، لیکن شما هم رو افتاده نشین، برنامه‌تون هم زیاد کردن گیره که عبدالخلیل. برنامه‌تون من هم پیش تا بردن. وقت به هدفم نمیرسم من برنامه ما میبرم. انشالله که من ناامید نیستم که این مردم ما سرجع نمیشوه و یک کاری نمیکنه برای نسبت این رژیم. انشالله که دارن مردم، من 100 نفر در او برنامه گذشته مرا تماشا داشت، متاسفانه کم زنگ زدن به من یک رقم تلفن موندم، خواستم که همین 100 نفر باور کنه به حد کم نفرها در تماس میبرویند. برادرای عزیز شما به امید نباشین که در روسیه کار شما خوب میشوه یا که در تاجیکستان میشه فکر بکنه که معاش شما را داره رحمان زیاد مینه. نه، این چیزها نمیشوند. تا وقتی رحمان فسته باور کنه شما ظلم میشه، شما تجاوز میشه، شما حقتان خورده میشه. اگر یک کلمه گپ میگین بگیم که ضد رحمانوف زندانی میشین. به همین خاطر برادر عزیز با ما باشه، بپیونده، سر یک مسئله بیایم، یک کاری بکنیم که رژیم ایبین ببریم. برادر عزیز آخر سخن که خواهش میکنیم اینجا در استودیو چند انسان ها هستن بگیم که قبولشون بکنیم. اما همه گفتنیم که شما بعد گفتین که هم مخالفا که یک جای میشیم جمع میشیم در برنامه یکی محمد اقبال، بعد امو را شما تاکید نکردین که من ایده خما در پیشنهاد میکنم امو یکی محمد اقبال امو رو گپی خودتون نگفتین ده جمع شده ایده که چه خیلی ما. برادر عزیز من یک پیشنهاد دارم، میخوام تنها در مخالفا بگمش، من در عموم نمیتونم او کلمه ها را بگم برای که فهمو شما همون رو اکی محمد اقبال در نفهموندین ده که ما هم ایده خما وقتی که جمع شویم ما هم ایده ما پیشنهاد میکنم بر ویا گفته همون رو اکی محمد اقبال در نفهموندین میگم همون روز در برنامهش وقتی که ما شما رو تماشا میکردیم. محمد اقبال من در نیم کلمه میفهمم که من اگر بگم محمد اقبال اوشه میدونه که من در کلمه اوشه چی میگم. محمد اقبال من خوب میشناسه، خوبم میدونه که من چی دل نیت دارم. تشکر اکا، تشکر. بهترین مبارزه رو پرسان اکا. خدا نگهبان. سلام علیکم. خب برادران گرامی قدر، فعال باشین، در زیر نوار نوشته بکنین فکر نظرهاتون. کسانی که میخوان که صحبت بکنن برادرای عزیز بدروین در برنامه اجازت بدین. اینجا چند نفرایی هست که اجازت دادگی نیستن. لیدر بعد لیدر انشاءالله که دیگر رو قبول میکنیم. خب لیدر بفرمو. درود و سلام به اکی الماس. امیدوارم که صحت سلامتی خوبی. الحمدلله. مشهد افغانستان مرز تاجیکستان.
بهانه نمیشه که من در مرز روسیه میقپند، در مرز بلاروس میقپند. مشهد، افغانستان، مرز تاجیکستان، هم گفتنیم. همه تو پیش بدره، پیش بره، دیگر راه دیگر نیست. صبر صبر صبر، میمره، همه در نمیجا میره. 24 ساعت گپ بزنه یگان کار نمیشوه. فقط حرکت. مشهد، مرز افغانستان، مرز تاجیکستان، تمام. خدا حافظ. هم میگم برادر عزیز، گپ خدا زیادی نگهدار. نمیزنه. تمام. خب نه خلاکی پیشنهادها میشوه برادرای عزیز. من بخدا همه بگم که رای همه اروپا رو یافتم، نمیام رای اوسشه برم، میرم در من نفرها لازمه که من به اوجا برم. باور کنی من بخدا آمادم که افغانستان های، نمیدونم ازبکستان های، قرغیزستان های، فرق نداره. بخدا من آمادم. من گفتم که من یکم نفری هستم که اروپا داخل تاجیکستان میروه. باور کنید چیز شوخی نفهمی شما. من چیزی میگم همون کارا میکنم. من مردکم، ولی خلاکی مردک به مثل من پیدا شدگی نیست در اروپا که بخواه که بگم که 5-6 تا فرزند داشته باشه، بگم که من ایبری همه چیز گذاشتم میرم قربان میشم در همین راه، همین ملت آزاد باشه. یک نفر پیدا کنه من میگم که گپ تو ندارم. متاسفانه حاضر نیسته. نه که من میخواهم که همین خلاکی شهرمردایی که به مثل خود من همین خیلی را پیدا بکنم. چی فرق نداره که ای روسیه، ای آلمان، نمیدونم ای فرانسه، ای امریکا، ای کجا باشه فرق نداره. بیای برادرای عزیز سرجم بشیم یک کاری بکنیم. ما میتونیم کار کرده. باور کنی همه کار ای بسم الله کردن ای. باور کنی بسم الله بکنیم ان شاء الله که ما به هدف میرسیم. بیای یک بسم الله بکنیم، یک گروه. باید ما یک گروه بشیم، تنها بگیم که کلیت استوای نفرهامونه افیشی رو نکنیم یا که اعلان نکنیم که چند نفریم. یک گروه میشیم میریم دیگه، قفوی مبارزه میشیم، ای کمتر ای پیش. باور کنیم من هیچ چیز آرزو دارم که یک قدم پیش بریم، برای که در اروپا من دیده شدم که چی گپ های. ما در اروپا واقعا مردم دورن اینش ایوهش، نمیبینن هم دیگریشه. وقتی که مردم یک جا باشه، وقتی که بگیم که 10 نفر اگر یک جا باشه، باور کنی رنگ برادر، اکا و دادر این همی خیلی قطعا حس میکنی. وقتی که ما دوریم، پراکنده ایم، داشت در برنامه ها اشتراک نمیکنیم، مهرگون میشوه. باور کنی رسوی گپ دارن که دروزه نیبرسه یود. واقعا این گپ معنی داره که دوستا پرتافته نمیشود. دوستا واقعا جایش میاد که ردنایی ها را هم خوبتر میشوند. خب مهمان برنامه ما محمد اقبال صدردین. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله. صدای من خوب است؟ بله بله خوب است. بهترین. خوب، امیدوارم که انشاءالله خوب و سلامتت. با بچه ها بیرون برآمدیم، در پارک شدگیم، گفتم جام خوب نیست ولی خوب دیگر مهم، گفتم یک صحبت کنیم. خوش آمده. خیلی انشاءالله. خوشحال بشیم که مثال برادرای مخالف در برنامه های ما میدروین، بگیم که 1-2-3 دقیقه هم باشه وقتی خطانه دریغ نداشته با مردم صحبت میکنیم و تشکری میکنیم. واقعا سلامت باشه برادر عبدالخلیل. خب بفیرم که ای بی همون بارون های کنده شده برادر محمد اقبال. خب بفیرم که ای بی بک صبور که سویستانه کشت. راستش چندین نفرها از فرانسه در تماس هستیم. اینترنت چونم واقعا مشکلی داره. برادرایی که در فرانسه زندگی میکنن چند تاش هم صحبت میشم.
باور که میچسبه اینترنت، چون میگم که شما در تاجیکستانه. خب خب بازم یک بار دیگه خوش آمدی برادر عزیز. سلامت باشید. خوبه که دیگه زنگا زیاد میشون، با هم خاطر دیگه مشکل است با تلفن صحبت کردن، ولی انشالله که هستیم تا وقتی که یگان مزاحم غم نتین. بله برادر عبدالخلیل، واقعا هم اول در مورد این که خیلی خوشحالیم که دیکتاتور عصر امام علی رحمانوف با دادگاه لها یا اینکه دادگاه بین المللی جرایم جنایتی گاگا، یعنی که تقدیم شد جنایت و نامه های اعمال سیاه و شوم او، که الحمدلله این هم یکی از کارهای بزرگی برادرانی که از این قضیه ها آگاه تر بودند و در قضیه امام علی رحمانوف حزب نهضت اسلامی تاجیکستان یعنی وارد این مرحله جدید شد و تمنا میکنیم که الله سبحانه و تعالی این قضیه دادگستری و دادگاهی این جنایتکاری واقعا هم وزمین را، این یک جنایتکاری که برای تمام ملت و مردم از اون جنایتکارانی که در طول تاریخ در کشورهای خودشون جنایت نمودند، واقعا امشب خیلی زیاد در قضیه همون دادگاهی بعضی از افرادی که توسط دادگاه جنایتی بین المللی لها یا که گاگا که میگویند، یک حدود 200 نفر از بوسنیا، از چینم دارد همون سربیا، یوگسلاویای سابق، یعنی شامل شدن چی از گنرال ها چی از افرادی که در گنسیتی مردم یوگسلاوی سابق یعنی جنایت های انجام دادن. واقعا خیلی زیاد خوندم و 207 نفر من از اون افراد پیدا کردم که حتی میلاشویچ هم میدونیم که محکوم به زندان باید میشد در اون دادگاه، ولی در اثنای همون حکم یا که مرافعه از دنیا گذشت، یعنی مرد و به محکوم شدن هم نرسید و یکی از طلباتش همین بود که من به روسیه بگذارید برم تا اینکه در اونجا من تبابت شم، ولی خوب همه میدونستن که دولت روسیه حامی این دیکتاتور یعنی یوگسلاوی سابق است و خوب دیگر مهم که به چنین کیفر اعمالشون رسیدن. البته طبق معلومات هایی که ما داریم ولادیمیر پوتین هم شامل این محکوم شدن به این از دادگاه بود، ولی خوب دیگر اینها افرادی هستند که ابرقدرت های بزرگ که امکانی بازداشت اونها در این قضیه ها کمتر هست. گرچنده که تاجیکستان عضو این سازمان هست از سال یعنی که 2098 99 2000 به این سازمان شامل است، اما پوتین به تاجیکستان رفت ولی پوتین دستگیر و استرداد یا اینکه با اون دادگاه کشانده نشد بعد از محکوم شدنش پس از حادثاتی یعنی که جنگ اوکراین و وارد شدن. ولی خوب دیگر ما امیدواریم که این قضیه به دیکتاتوری ما که چنانه که رئیس حزب نهضت اسلامی تاجیکستان استاد محیدین کبیری در یک صحبت به رسانه ها بیان داشتند در قضیه 250 صفحه یعنی که اون نامه اعمال سیاه شوم رحمانوف و با چند هزار صفحه فکت و دلیل اودیویی ویدیویی کتبی و همه اونها یعنی که تقدیم کرده شد و این امیدواریم که انشاءالله یک قضیه خوب را برای این ملت ما در این سالهای اخیر سال 2025 نانه که پیشگویی ها و حدس های میکردیم که نهایت حاکمیت خوناشام رحمانوف است و امیدواریم که این هم در این قضیه با چنین شکل خدا خواهد تمام می شود. رحمانوف که برای جایزه نوبل میخواستن چاپلوس هایش پیشنهادش کنند، ولی در این روزها میبینیم که با دادگاه جرایم جنایتی کشیده شد و نامه اعمالش تقدیم شد. پس این برای چاپلوس ها باید یعنی که یک درس عبرت باشد برای آنانی که از رحمانوف حمایت میکنند و برای آنانی که از ظلم و ستم رحمانوف تا امروز به یک وضعیت های بد و وخیم گرفتار است که عدد اونها نه کم هست و عدد اونها خیلی زیاد است. می توانیم بگیم حتی 98% اهالی تاجیکستان از ظلم و ستم رحمانوف و عائله و مقامات او در بدترین وجه و حالت قرار دارند
و انشاءالله که تمام ملت و مردم با دادگاه کشیدن یا تقدیم نامه اعمال رحمانوف به دادگاه جرایم جنایتی لها استقبال میکنند. چرا؟ چون که هیچ انسان نیست که در قضیه رحمانوف و به دادگاه کشیدن او یعنی زیق باشد یا اینکه نخواهد. و این مسئله است که باید تمام ملت و مردم به شکل خوب و گسترده آگاهی پیدا کنند. اما مهم این است که تقدیم کرده شد، ولی آینده چی می شود اونش در دست الله هست و آینده تا کی این دادگاه یعنی به اتمام میرسد و تمام اون مدارکی که یک دادگاه بین المللی جرایم جنایت های مستشکل یعنی به اتمام میرسد اونش خوب دیگر یک قضیه و بحثی دیگر است. ولی مهم این که به دادگاه کشانده شد، به دادگاه تقدیم کرده شد، یعنی نامه اعمالش تقدیم کرده شد و دیگر اون سنش برمیگردد به کار و چگونگی کارهای دادگسترها و دادستانهای یعنی این سازمانی جنایی که سازمانی دادگاه جنایی که در این قضیه ها دیدگی میکند بررسی میکند. خب یگان مسئله دیگری اگر شما صحبت داشتید که من متوجه نشده باشم. نه توغوریا یگان موجه درباره اما رستم امامعلی سه وظیفه داره قمو گفتیم بازم اومد امو رستم امامعلی انتخاب کردن بگیم که امو رئیسی رئیسش رئیس رئیس مجلسی مجلسی یعنی عالی مجلسی عالی که پلات بالایی کشور. البته در این قضیه ما یک برنامه مخصوص داشتیم روزی هفته گذشته اگر در یادتون باشد و من هم به همین قضیه سیاسی مخصوص برنامه منبر مواجه را گذاشته بودیم که روز 11 رستم امامعلی باید یعنی که دوباره رئیس مجلسی یعنی ملی شود، مجلس نمایندگان که مجلس پایان و مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان که عبارت از 33 نفر یعنی که هستند و 25 نفرش یعنی که انتخابی از نواحی و ولایت ها هست و چند نفر باقی مانده که در اختیار خود امام رحمانوف است که عدد اونها 8 نفر هستند و البته خود رستم امامعلی هم در اینجا عضو همین انتخاب شد و 31 نفر بدون اینکه یگان نفر مخالف باشد یا بی‌طرف باشد یعنی که نبود 31 نفر دست و پا خطی یعنی آواز دادن رستم و پس فهمیده می شود که باز هم همون 2 نفر شامل این مجلس نیستند. یعنی این باید فهمیده شود. همیشه که ما اینا زیاد میگفتیم و سال پیشینش هم همین عدد بود و 2 نفر ناقص بود مجلس و پیش از اون که محمد سید عبیدالله بود تکمیل بود، تقریبا تکمیلیتش در این مورد بود که آزاده هم عضو این مجلس بود و خوب دیگر این هم آمدن پس از محمد سید عبیدالله که رستم وظیفه را گرفت آزاده فعلا دیگر شامل نشد در این، ولی 2 نفر کرسی خالی است و برای یک روزی مبادا برای خود رحمانوف میتواند یک جاش باشد و یک جای دیگرش برای آزاده رحمانوف که در هنگامی که خوب رحمانوف یک مثلا خوب یک مرد یک مثلا یگان کاری که پیدا شد یگان چیزی حادثه که به وقوع آمد در اون حالت یعنی میتوانند که مثلا 1 نفر یا 2 نفر دیگر وارد شوند، هم آزاده و 1 نفر دیگر. اگر رحمانوف خودش باشد همین خیلی با بیماری برود، ولی ما این باوری را نداریم که رحمانوف بدون اینکه ممبر وظیفه را بر رستم میتیه، چون که رحمانوف حتی با فرزندش هم باور نداره و اکنون که معلومات هایی که به ما رسید البته در برنامه نامه ها از ناحیه ها این حالا من فعلا قبل از اینکه از خانه خارج شم شاملش کرده بودم در اونجا وقتی که زرینه ایدیه و رئیس غرم در ماشین میشتبدستن میرفتبدستن گویا که در درون مجلس بعد از اینکه کامera را کشتن و اون چیزی که خودت نشون دادی او در تلویزیون نشونش داد، ولی اصلاح به اصلاح همه وقت اون چیزی میرسن که در پشتی کامera میگذره و از اون مردم دیگر بیشتر آگاهی ندارن و زرینه با صحبت کرد از دکروگش که زرینه اگه فهمیدی چی گپ خبره مسئله کار بورا دیدن بگی غرمیایی که در آسیان بگیشون که پلا بیشتر روی کنن
با مخالفا را پول دادستن که گویا غرمی ها مردن با مخالفا را پول دادن که و رحمانوف باید که بسیارتر کمک کنن گویا باور ندارم که توبه کم خدا در همین سال اخیر کدام غرمی کمک کرده باشه با مبارزه را ولی گفتی گپا با رحمانوف هم همینجا قپیده است زرینه رفته است که یعنی که خواهر کیرا خواهر رئیس پارلمان امروزه فیضلی ایدیزاده یعنی که خواهرش رئیس غرم است یعنی زرینه ایدیزاده و اینا خوب برنامه‌ش هم نشر شد اگر دیده باشید فرزندان فضایل شاه یکی از افراد چاپلوس خیلی مهمی که در حکومتی خوب رحمانوف و برای به قدرت رسیدن بسیاری از افرادی که از رشت انتخاب می شدن چی در سعیدالله خیرلایف و چی در یعنی شکرجان ظهوروفی رئیس پارلمان سابق نقش مهم داشت در غرم و این بچه و دختری همون است که کاملا میتوانیم بگیم یعنی که غرم حالا گویا به اختیار این دو سپرده شده است و دیگر برادراش هم در انداز و در دیگر یعنی که نهادهای دولتی کار میکنن و فرمان به اینا شده است که غرمی ها را ایرسی بگه که چیکار کنن یعنی که تستر مبلغ ها را بیشتر بگیره بود جمهوری را آباد کردن در کره ولی این گپه نه به رستم میگه که شاگردات بگو دزدوی که انجام میتی یعنی که کارهایی که انجام میتی مثلا که همو کارا را باید که بکنن مقصد یعنی که کمک کنن برای مثلا مردم کمک کنن برای این برای رستم برای مثلا آزاده برای شمسلا برای جمالدین برای داماداش نمیگه که مبلغای دزدیدگیتون رو بیارید در کشور مصرف کنید نمیگه ولی هم میمونه یک غرمی را عروسک و هم با دعوتشون میکنه که چیکار کنه یعنی که حتما یک کار کنه که غرمی را بگه که کمک کنن با یعنی که حکومت منه چون که اینمی پارلمان عروسک شما را موندگیم در حالتی که دیوم نفر نیست او ولی در اصل باید دیوم نفر باشد یعنی فیضلی ایدیزاده ولی رستم است با یک مجلس بالای دیگر تشکیل کردن که در اونجا ولی با فند و فریب که کار وظیفه دائمی رحمانوف است همیشه این کار را تا امروز کرده است و باز هم مردم میخواهد که فریب کند و که غرمیایی که در روسیه هستید میاناتون که باید سخت بنده و کمک زیاد به یعنی که رستم امامعلی و با یعنی حکومت رحمانوف و به فضایشای کلی نوشیدگی باید که رحمانوف بیشتر کمک کنه تا اینکه بیشتر تجاوز تو کنه بیشتر ظلمتون کنه بیشتر غارتتون کنه یعنی این فرمان شدگی است که باید این کار انجام تیند به همون خاطر یعنی قضیه بودن که در لابلا و در پشت اون چیزی که در کامera فعلا نشان داد و در مورد رئیس عیسی روشن گپ زد در مورد رئیسی خوب دوشنبه را گفت که یعنی که آبادی این به این نزدیکی ها نیست و با آسانی نمی شود ما در همون آلمانی که قرار داری میبینیم که سال 1945 جنگ تمام شد سال 1955 یعنی که در 10 سال توانست آلمان که کاملا همون قدر چند هزار تن بمبا و تیری که در آلمان پرتافتگی بودن قواهای یعنی که آلیانسی که بر علیه هیتلر بودن دوباره برقرار کرده شد ولی امامعلی رحمانوف از سال 97 سال امضا شد یعنی سازش نامه تا سال 2025 نتونسته است که حالا هم دوشنبه را به یک وضعیت خوب بیارد برای چی به خاطر اینکه یعنی که دزد است غارتگر است امکان ندارد که یک شخصی غارتگر برای این وطن برای این ملت یعنی خدمت انجام تید همین از بدبختی این ملت و همین است یعنی من همین واقعا هم برادر محمد اقبال نمی حکمتی ها می گپا را میبرن میگن که طرفدارای حکومت میگن نهضت گناهگار یا که وای میگن که میلی من نهضت همون قبول مینم که 2015 تا امروزه بگه که رحمانوف یک جای کارخانه ساخته 10,000 تاجیک در همونجا کار میکنه من ای پگه اوسی میبرم نهضت رنگ شما اعلان میکنم شما نتونسته که 2015 تا امروزه نه سوی داده تونسته نه سطح مهاجرت کم کرده نه در مهاجرا کمک کرده تونسته نه مسجدامو هوشیدن بعدی و نه داملهامون بگم آزاد بدن یگان چی نیست نه برات روز به روز میشه بعد چی دستونه بیاره میگم یک چیز من برام بگم که نهضت رنگ شما اوره بخونه منم بعد خیلی یا آدم فن کرده واقعا نهضت حکومت فن کرد و همین خاطره که ما ای خوبیمونه برادر عزیز اساسی همین بگیم که میایم با همین که فندا گرفتار میشه من دعوتی منم همینه که باید ما ایس پس کم جاسکیتر شویم کم به رحم شویم کم در سیاست رحم این
протива палош набуд аст да. یعنی Маъруф که در مسئله اونچه که چاپلوسای رحمانوف در قضیه، یعنی که گویا رحمانوف همه کار میکنه. حتی دیدیم که بعضی از افراد در برنامه های ما میدرویان میگن که من حتی به برقی امروزه کشور در کلای، یعنی که نهضت گناهگوره. نهضت 10 سالشی در تاجیکستان نیست. یعنی که چگونه حالا هم نهضت گناهگار است. نهضت در تاجیکستان یگان، یعنی که گیسه شخصی کرده بود، خریده بود که مبلغش پر به نهضت میرفت، یا نهضت سهمیه نخریده بود در روغون، یا نهضت سهم نگرفته بود، یا نهضت کار کرده بود که برای مهاجر کردن مردم، یعنی که زحمت کشید که مردم بیشتر مهاجر شوند. یا وقتی که رئیس حزب نهضت در روسیه با مهاجرا واخری میکرد، کدام نفر از دپوتات های امروزه حزب خلق دموکراتی با مردم در روسیه میروند واخری میکنن؟ مردم اصلا انتظار دپوتات های خلق دموکراتی در روسیه نیستند. مردم مهاجر کشور در روسیه انتظار رهبریت حزب نهضت اسلامی تاجیکستان در روسیه بودند. پس این دلالت از مردمی بودن حزب نهضت میکنه یا اینکه از دشمن بودن حزب نهضت؟ حزب نهضت چی مشکلات بالای مردم آورد؟ یعنی که صلح کرد تا اینکه رحمانوف دیگر مردم نکشد، تا اینکه جنگ نشود، تا اینکه خونریزی نشود. آیا با صلح کردگی رحمانوف پایدار بود؟ آیا با اون تعهدی که کرده بود تا آخر ایستاد و نهضت خیانت کرد؟ 70% در انتخابات سال 2010 در مجلس های محلی و مجلسی، یعنی که نمایندگان بارنده شدگی بود، هم در مجلس های محلی هم در مجلسی، یعنی که مجلس نمایندگان. ولی 2 کرسی برای نهضت دادن و باز هم، یعنی که کار نکردیم تا اینکه باز نگن که دوباره اینو کار کردن. ولی هر چی صبر کردیم رحمانوف بالای سر ما دانه شکست. به همون خاطر رحمانوف یگانه راهی که، یعنی که وجود دارد، باید این ملت دیگه تماما رحم به اون نخورد، چون که کسی که رحم نخورد، یعنی که رحم خورده نمیشود. به همون خاطر هیچ وقت در قضیه این ملت باید که کوتاهی نکند تا اینکه برنده شود. و غربی ها هم بدانند که حالا فعلا میل سلاحی با زبان البته به طرف غربی ها شدگی است، به خاطر اینکه بیشتر باز هم پول به روی حکومت رحمانوف بودن و گویا همین خیل، در حالی که گویا که غربی ها بیشتر گویا با رای مخالفا را کمک میکنن. اگر همین خیل میشید که ما میگفتم درست است، ولی والله به این شکل وجود، به این شکل نیست و این یک گپ کاملا دروغ است. غربی ها افرادی که ما میشناسیم کاملا در خدمت رحمانوف هستند. منظور از ما افراد پولدارش به خاطر پولشون میترسیدن و امروز هم در خدمت همون افرادی که برای پولشون نگیرن گفته، ولی پولشون با هر شکل هم باز گرفته هستند. همین است بدبختی ما. باید این ملت مردم از این قضیه آگاه شوند تا اینکه دیگر فریب نخورند. بله، یا جهان تشکر سلامت که باشید. شما در برنامه ما اشتراک کردید. وقتی خطانه وقتی میگم که من امکاناتی بیشتر در مورد وارد شدن، یعنی مثلا در یگان جا بیرون هستم یا اینکه نوشتن یا اینکه کارهایی که انجام میتیم، همه وقت امکانی در برنامه‌های برادران اشتراک کردن باور کنید مشکل است برام. وگرنه صحبت کردن در برنامه‌های هر یک برادر مبارز یا مخالف برای من اصلا یگان مشکل ندارد و صحبت کردن ساعت‌ها صحبت میکنم، این یگان مشکلی برای من ندارد. ولی اون چیزی که برای ما مهم است تا اینکه کارمون بیشتر انجام شود. بله برادر، شما ده برادر محمد طوایف. سلام علیکم و رحمت الله. علیکم السلام. آخو چه شما خوب هستید؟ سلامت باشید. شما آسمان های شما خیره؟ نه آسمان ما افتو بسیار افتو یا جوی بای. امروز الحمدلله حدود 19 درجه گرم است، 100% هوا افتو. جدا ما شمال های بیزید. نه دما عصر از آن دادن آخی، نه عصر است دما. جای ما شما خانده الحمدلله. خوب صحبت کنه برادر عبدالخلیل با برادر محمد طوایف ان شاء الله. تشکر زیاد برادر، خدا نگهبانت. سلامت باشید. سلامت باشید. خب فرمو برادر عزیز محمد تقایف، سلام علیکم. و علیکم السلام. چه شما؟ تشکر. این امجد درباره رستم امامعلی گفته هستیم که بازم بگیم که همون انتخاب کردن در تاجیکستان دیگر شخص پیدا نمیشه و یا که یگان
بگیم که کادر نیست که تنها دوم بار سوم بار در یک وظیفه بگیم که تنها رستم انتخاب میکنن. بله آخه قنداش خورد اما تجاوز کردگی زدگی کشیدگی البته هیچ کس نیست. همه زیر زیر پای روس ها رنگ یک سگی در آب تر کردگی هم. البته رستم میگذره. ما 10 بار مراجعت کردیم این مردم به ای مردم برگردیم به وطن که در روسیه حالتان حال سگ میشود. باور نکردم مرحمت اکنون از گوی گردی خوبشان میشد باز خفه میشوم. حالا این نو سر شدیم این کش و این کپ و کپ. حالا نگاه کنه چه با کندوق اتومات زده جنگ روان میکنن. هم وقت میگه محمد تقایف تو در حقیقت برادر حق بودیم و احمق به خاطر روبل چرا تاجیکستان برنگشتیم گفته اون وقت پشیمانی میکنن دیر میشه. بله به همین خاطر باید این مردم به وطن برگردن. باید ما این اولاد پلید نجس را یک بره کنیم. این لعنت کرده الله اگر یک ذره ننگ و ناموس می داشت هیچگاه مردم تاجیک این خیلین رنگ سگ زیر زیر پای مردم روس نبودن. چرا ازبکایی نمیکنن؟ چرا قزاقایی نمیکنن؟ چرا قرغیزایی نمیکنن؟ فقط تاجیک رو برای اینکه فهمیدن که امام رحمانوف رنگ یک فویشه است. یک فویشه شرف دارد از وای که میبرد میرود پول کار میکند فرزنداش میخوراند میپوشاند. بله چاپلوسا خایلسا میگویند که پدر ملت مگر اگر خودش پدر این ملت شمارد چرا اون مردم حمایت نمیکند؟ ما صدها بار فهموندیم که پدرای ما در خانه ها ما است. رحمانوف هم پدری کسی باشد برات پیش او چش پدری ما نیست. حال زاری اون مردم دیدید تناشون لوچ کرده هم زده سیب سیاه کرده دو بینکا کتی. بله برای چی همین ما یک سنه میفهمم که همین ملت ما در روسیه تجاوز میشه، مثال حقوقشون پایمال میشه. یک بار یک حکومتدار ما بگیم که بر روسیه نمیگه که سبب در چیه که شما سری ملت ما ظلم میکنید. یگانه آنها فکر آخه این ملت نیست، به همین خاطره که اینو یک بار در پروست نمیکنن بگیم بر روسیه که سبب در چیه که شما بگیم که شکنجه میکنید ملت ما را. آخه این توده افباش حرامزاده زورشان فقط مادر و خواهر تاجیک میرسه. اینا با مرد سر به سر شد نمیتونن. به همین خاطر این مردم رو من فهموندستم که برگردیم به وطن ما همه کسا میخیزیم اینا کوز میمونیم. این مردم ترسیدستن. اگر اونا یک مرد میبود در بین پاش همون چیز میبود مردانه میبرومد میگفت که زن تمام مهاجرا فلان کنه همش دیپورت کنه این خیلی ما شرمنده نکن این خیلی زرزری پا نکن ملتی ما. باید بله همه کسا به وطن برگردیم با یک شیار. بعضی روسیه باید دفع شود در تاجیکستان. ما با این خیلی پارتنر ما با این خیلی شریکی استراتژی در کار نیست. بله این حرامزاده ها اگر یک ذره مردم ما قدر و احترام می داشتن هیچگاه این کارو روا نمیدیدن. این مردم ها شرمنده کردن. بله سبحان الله. با بله میبرن برادر نشرمیده با پیش میگوین باز میبرن نشرمیده میگوین ما پیشوا داریم. این پدنالت پیشوا به ملت تاجیک است. اگر دیگر میرزیوف میبروم مردم ازبک میکردم میرزیوف میبروم هم پوتینا کوز میموندم اون رهبکی تو چیکار کرده سی ملتی منه. این بله پلید ملت بیزار است. این پلید این مردم خور و زور کرد. این لعنت کرده الله فقط یک توده افباش جمع کرد و باز اون پسر گونگکی نرکمانش تمام آوازهای گرفته است. فقط خویلسا در گردش جمع شده خدای خویلسای پدرش. این مردم خور و زور رو در بدرن. زنی این خیلی پیشوایا همون مهاجر رو فلان کنن که حتی برامده یک سخن نمیگه که پوتین این چه احوال است. این مردم چه گناه دارن؟ هوای بازداشت کن اونا نه یراق دارن نه اسلحه دارن بر همش دیپورت کن. چرا اونا غم داده تنش لوچ کرده زیر زیری پا کرده آبروی ملتی منو پس میکنی؟
این زنغری رحمانوف اگر یک ذره ننگ و ناموس می داشت میبرامد این گپ میزد. انشالله رحمان پدر لعنتی آخی پدر 33 ساله نقشت برباد میرود. انشالله تو پدر لعنت با اولادت باید سرنگون و نیست و نابود شوی. طول زبانت دراز اکنون مردم با فریب داری که لایک من اجازت دادم دراین همین 4 تا نوترس لایک من دو با برات پسی پنجره کنی و هیچ وحش این حرامزاده باور نکنید. این تمامی گپش دروغ است. 33 سال بازا این وعده میدهد که ما برق مردم برق میدیم با ناخونمون میکنیم روغون میسازیم میلیارد دلار قرض گرفته است و اکنون عزیز ما استفاده میبرد تجاوز میکنند دیگه ملت ها بعد میبروید قرض تاجیکستان رو میکند. این حرامی از خون ما نیست از ملت ما نیست. باید تمام همین مردم آبروتون من اگر گپی من میگرده تان گپی محمد تقایفه و وطن برمیگشتین این روز رنگی سگ در زمین خواب رفته تناتون لوچو کنی ترسوک نمیشنین برای اینکه من باور نکردین برای اینکه من خائن شمردین. خائن رحمانوف که شما رو حتی پروا ندارد پسند نمیکند میخواهد آبروی شما پس شود کنی مادر و خواهری زن شما لوچ شود. این را رحمانوف میخواهد. درسته پدر محمد حالت علی. آخری پدر من نمیدونم که چخل با اینا پیشوا خوندین و چخل با اینا پرزیدنت خود میشماره این مردم. به همین خاطر این خیلی دیگر زندگی کار نمیشد. بار دیگر تکرار میکنم پسترین ملت در روی جهان ملت تاجیک است از دسته امام علی شیطانی حرامزاده مغول و منقید. یگان بله تاجیک روان نمیبیند کارو بار روسا را. همین به همین خاطر همه کسا به وطن برگردین. اگر اکنون اونجا ایستاده بعد این شرمندگی کار کنی و باز پتن شماری و باز غلام شوی این باز بیشتر شرمندگی است. ما باید رویم به وطن همه کسا این ظالمی پلید پرخر را با آتا اولادش و 400 منقیتی تاجی کشش سرنگون سازیم و ملت سرشته کنیم. این ملت ما رو خور کرد در بدر کرد خاک بسر کرد. میلیون ها جوان تاجیک فرزنداش زنده صغیر کرد زنهاش بیوه کرد. از با یک نوار دیدم یا آدم همون طرف های دوشنبه میگوید که همین کامنتاری اگر چند کس نویسد یک زنک از خوجند من به گلاسوای رای کرد که من شوهرم در روسیه و برو پیش من بیا مثل من میخوام کتت خواب و خیز کنم تا کدام روزای این حرامی آورده موی رسان. اما نوار امروز تیک تاک مندم. سبحان الله این چی شرمندگی است. این ملت سربلند این پلید به کجا برده رسان. همینجا ما دعا میکنیم که همین خایلیستایی که میبرن همین حرامی پشتیبانی میکنن اله همینا زن و فرزنداشون تجاوز کنند به دو چشمشان بینن و بعد گوین که هم محمد تقایف هم عبدالخلیل هم محمد اقبال هم دیگر و دیگرها در حقیقت شما حق بودین گوته بعد به قدر ما و شما رسن بعد این تجاوزی رحمانوف کردن. چه جوان مردین سبحان الله یک پلید حرامی نجس ما رو به این روزا آورده رسان. ملت ما رو تجاوز دارد ملت ما رو خار و زار دارد. من نمیدونم شما با کدام آبرو با میبروین این ظلم و ستم روسا رو قبول میکنین و باز استاده اونجا کار و فعالیت میکنین. هیچ کس گرسنگی نمرده است. رحمانوف 33 سال بازا سیر نشده است. اگر گرسنگی به آدم میمور رحمانوف میمور. رحمانوف سیر نشده است نمرده است از گرسنگی. بله به وطن برگردین اینا با ما دفع کنیم برادری الماس. این خیلی نمیشه والله قسم. حال روزای سنگین ترین و بدبخت ترین انتظار باشین. من هر نواری که بازی با مراجعتم کردم با این مردم گفتم که روزی سخت ترین و سنگین ترین رو انتظار باشین. برای اینکه ما یک چیز میدونیم میگوییم. در هوا هیچ گاه من گم نزدم. من هیچ گاه بازی دی ملتم دشمنی نکردم که یعنی کار فعال شپارتوی دو روسیه برگردم. یک آدمی سالم یک آدمی جسوری بغیرت نوترس باید پرزیدنت شود. پوتینی پالیده در جا شیناند کوی یک تاجیک یک از غم تید. بله برای اینکه این زنکسر یک ذره ننگ و ناموسی مردی ندارد.
این از زنک فعلی تپ تیار است. به همین خاطر روس هم میگیرد ولی فردا قزاقستان هم میخه میشد، برای آنکه اونجا هم 1,000,000 تاجیک است. حال سینه زد دوستان که ما قزاقستان با استانه بیا کار کن و کافرستان بیا کار کن، حال روزتان هم بد میشد. برای چی بد میشه؟ برای آنکه توقایف زنی دویمی پوتین است، زنی 7 طلاقهش اون لوکاشنکویو، 8 طلاقه رحمانوو، زنی سیوم این پرزیدنت قزاقستان. میخواهد که ساستاف روسیه به درات مختار ابلیازov نشر کردیم که میخواهیم که همخه فردا مردم قزاق نگنگی پا شوین. قزاقا گفتیم ما زن اینو فلان میکنیم با توقایف یک جویا که ما نمیداریم ساستاف روسیه با باید نخه ننگ و ناموس کنن مردم تاجیک. سبحان الله. همین بود. آبروی تماما رحمانوف پس کرد. شما ترسو شده با بدتر پس نکنین. ما وطن برگردیم پلیده باید ما یک بره کنیم. السلام بله. علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام. خدا نگهبان دارد. خب برادران گرامی قدر، بی‌طرف نباشه برادرای عزیز، ما را تایی 700 نفر تماشا میکنه. برادرای عزیز لایکاتون بگذاره، نوارا به یار و دوستاتون بفرسته. انشالله که اینجا چند این برادرها هستن، نورا قبول میکنیم، صحبت میکنیم. بهروز جان، بعد فیضلو. السلام علیکم اکا، سوزی خوبه تینجی، سلامتیت خوبه؟ الحمدلله خوبیم، فرمایید. همه کسا سوزی خوبه تینجی. نمی یک سخن گفتنیم برادرای توجیک، ملت توجیک که یک سخن گفتنیم، اگر خود اجازت تی، اگر چند دقیقه اجازت میتی که ما سخن کنیم. همین گپای خوب بزنید، گپ زدن بگیم 3-5 دقیقه مرحمت. نه ما اکا ما با خدا قسم در شخصیت خودت کردو نیستم که ما درد دل ما گفتنم با همین مردمی توجیک، با مردمی توجیک گفتنم که درد دل ما رنگ دیگرها برامده تر تنقیر محمد اقبال گروه 24 کبیری اینو قطعا اکا کار ندارم. من میخوام که درد دل خود ما بگم اکا. برادر عزیز، همین برنامه را ما ساختیم که مردم برای درد دلش بگه. این برنامه برای شما برادر عزیز، ما خیلی نیست که من تنها اینجا برام صحبت بکنم دیگران. این برنامه برای همه ما که امینه مردم برآمدیم، برای همین مردمیم. مردم بیاید صحبت بکنه، در آخر بگیم بینندگان قطعی مخالفان و مهاجران یک خلاصه براریم که چی کار باید بکنیم. بر همه بفرما اکا. چیکار کردنمون همه خوبش میدوند. چی زنی توجیک، چی مردی توجیک میدوند که چیکار کردن در کار. همو رحمان رفت نخواه کردن در کار. من با در کار نیستم. من پروتیفم اکا. من با معقول نیست این حکومت اکا. من با در کار نیست. من بله در یک ملت در یک جای کار کنم که پشتی پناهی من نباشد اکا. من سه رو شد اکا در همین سپیسپیرومی سوچی من برامدم، در سپیسپیرومش نبود، در همین پس پرینستول سوچی برامدم اکا. با زمان اوروسی من اونقا اوروسی نمیدونم، در همین پس پرینستول سوچی من برامدم. همون لیسوا تیره من گفتن که تو بی صاحبی. فهمیدی اکا؟ گفتن که ترجیح که بی صاحب ندارد توجیه. بله، متاسفانه صاحب نداریم حاضی. اینا اکا سوال خود دم اکا، یک سوال خود دمیتم اکا، یک سوال خود دمیتم. بیا بفرما. اینا تو پرزیدنت تاجیکستانی چیکار میکنی؟ کار میکنم که خیلی که امروز دارن مردم در روسیه بگیم که لط کوب میکنن، این چیزا بین میرون. یکم اکا گوشت تو میتونی تو شوکت میردوی شوی اکا، تو میتونی که انا پرزیدنت قرغیزستان شوی اکا، تو میتونی که پرزیدنت ترکمنستان شوی که خلق خودت در درون روسیه جمع گیر کنی برای وطن خودت بری. تو میتونی؟ یا که تو فقط میتونی که اکا که نوروز جشن گیری در خوجان در دوشنبه رقص کنی، آدمای تو تاجیکای تو در ایرپورتی دمدی تو ژوکو خوب کنن، ایزد اما تو در یاردم کنن، نه که تو اکا بری ایزد اما ترما کنی. تو میکار کدام میتونی یا نه؟
نه من یا انشالله که که تو اکا شوکت یا که تو اکا پریزنتی ازبکستان میشه که مردم خودتا بیایی در همون شبانه روز در همین شبانه روز چی واقع میشه بروی جمع کنی ایرپورت باری سمارو شینونی اکا ازبکستان قرغیزستان فرسونی اکا تو میتونی که تاجیکستان شوی روی در خوجان نوروز جشن گری یک جان تشکر با شما احسان با شما میتونی نکی یک برابر تاجیک بلد در اینجا خور و زور بلد در ایرپورت ژوکوفسکی بلد دامدید و بلد خور و زور خوب رود تو همی کار کدام میتونی در ویژون تو میبرد میکر برادر عزیز اینو وقتی که انسان ایده دفعه زیاد میسته در سر قدرت او автомاتی دیکتاتور میشه بعد دیگه بگیم که کار میکنه که به منفیت ملت نباشه باور که اینو رحمانوف پنجم یا که ششم بار شه که سر قدرت میآید کی رحمانوف آواز داده رحمانوف 2000 بگیم که 12-13 بود نهضت اسلام یکی بهترین کادرها بودن آواز گرفت دادن نداد رحمانوف دید که اینا یک سال زور آوردن به سال دیگه شه به 5 سال آخرش زد اکستریمیست شما آورد گفت که برای گپ خودت اکا گپ خودت سطح توگره بیا همه تو گپ زن اکا جون مو چکو کنیم من به خدا قسم مردم شهر پنجکین همه وقت تیار مخنوم در پنجکین تام حالی زندگی میکنم من در سوچ مکمل روبای برنامه شما را لایک میمونم پدیلتا میکنم یگان کس چیش کار کردنم نمیتونم من قانون خود من میدونم که من قانون شهروندی خود من میدونم من تیارم که یگان کس خیزد همسایه من داشت خیزد اگر همسایه من آوازش بلند کنن منم میخیزم برابر همسایه‌ام آواز ما بلند میکنم این مردمی تاجیک چیکار کرد که خب میکنن میترسن در یک پلید در یک لعنتی در یک بلاد اکن این برنامه تو را حقرات کردن ممکن نیست اکا من با خدا قسم تمام گپ بزنم میخوام بله برادر فهمیدی عزیز اکا درسته انشالله که برادرای عزیز ما در تماس میبرویم بین هم دیگر انشالله که ما همه اچکه که هر شهر و ناحیه هسته در همین باره کار کرده شدیم انشالله که بگیم هر یک شهر و ناحیه ها ما بگیم که همون مردمی همون منطقه باید قطعی همون منطقه صحبت کنه این خیلی نه که مثال اکا شما گوش کن اکا جان شما گپ زدن شما اینجا با یگان فایده نیست اکا گپ زدن شما یگان فایده نیست گپ زدن منبر مهاجر گروپ 24 محیدین کبری یگان فایدهش نیست اکا خیستان در کار این گپ زدن که خلق بیدار نمیشه اکا برادر عزیز نگاه کده برای خیستن نفرها لازمند ما همون نفرها را ندارم من ندارم من همون نفرها تو ترما نشود اکا در درون ترما شدگی میگه که ای بلا من خیستنم در کار او تو در ترما تو چخیل بلا میخیزی حوزی اکا حوزی وقت خیستن در کار روی نویسن در کار نیست یا برای خیستن در کار برادر عزیز نگاه کده ای مخالفا دا ما زندانی زیاد داریم ما باید من میدونم مخالفمون زیاد باشن زندان کم باشن اکا این همین سهراب زفره به خدا قسم گفت دستی مبارک شد من خودم قبیلگیم من خودم یکم دست خودش من خودم قبیلگیم با شاگردش میشم فهمیدی؟ ها که برادر عزیز نگاه کنه که ما را بگیم که یک نفر رو میبرن زندان میکنن که اکا جان اکا تو با اونجا میشینی مردم ما تماشا بینن مردم نمیبروین من نمیگم که با چهره شما بروی برادر عزیز شما رقم های تلفن ها را بگیره در تماس بروی ما ای شهر و ناحیه ها داریم امروز آدم ها ما نمیگیم که ای شهر و ناحیه 100 نفر یا 1000 نفر ای شهر و ناحیه 3-5 نفر زیاد در کار نیست ما اگر هر یک شهر و ناحیه من اگر 5 نفری داشته باشم شما باور کنه که من انقلاب میکنم در تاجیکستان
5 آدمی هر یک شهر نویای تاجیکستان من اوه داشتم. اوه باور کنی اگر من انقلاب بکنم. اوه گپت درسته گپت 100% که تو دعوت ما همینه برادر عزیز. این نه که گپت توغری گوش که همین برنامه تو دعوت من همینه که برادر عزیز دعوت من همینه که من 3-5 نفر هر شهر ناحیه بیاوم دیگه من در عمل نگذرم. من دیگه در این برنامه نمیشینم و صحبت نمیکنم. بگذار دیگه بگم که حزب حرکت ها در این برنامه ها بشینن صحبت بکنن. من سلی من دیگه برنامه من دیگه من میخوام که یک قدم پیش برم. پروسته اینا در من پنجاکین یک قدم هازی پیش برم برای که آدم ندارم. همه آدم ها پیدا بشون به خدا که من این برنامه را قد میکنم میرم میدان میدرم دیگه. اکا عبدالخلیل نه در پنجاکین چند گز داری؟ نفهمیدم. پنجاکین؟ در پنجاکین چند گز داری؟ 2 نفر. اینما 3 نفر. چند نفر دیگر در کوره؟ اینما 3 سالشی در سوچ زندگی کدیستم لوبای برنامه شما را پیوست میشم پدلیسه میکنم لگ میبینم نه که یکم باره قدی خود گپ دیستم اگر خوی با چهره میبرم گپ میزنم ما با فرق نیستم. با چهره ابسولوت نه در کار است. با چهره میبرم یک مشکلی در میافتی من ترا کمک کردن نمیتونم برای که من خودم نیاز به کمک دارم برادر عزیز. من نمیتونم ترا کمک کنم. بعد میگوی که من برام اومدم در برنامه‌های بگم الماس اشتراک کردم و بعد اینا امروز بگم که یک کمک میخوام متاسفانه الماس کمک کردن نمیتونم. خب گوش دکو خب تمام اگر نیت بکنیم که خطی خب اکای الماس من خطر فهمیدم انا کن سبب شما برنامه کردنتون در چیه؟ سبب همینه که همین خلکی خودت هر شهر نوحیه 5 نفری برویا من دیگه ایفیر نمیکنم برادر عزیز. من میدان میدرم دیگه. باور کنید من هنوز هم آدم ها را ندارم. من نمیگم که به من 500,000 آدم در کاره یا دنیا آدم در کاره که بخیزه یگان کار کنیم. ما باور کنید پراکنده لشکر ناید بکار. 200 مرد جنگی به 100,000 ما اگر 200 مرد جنگی به 100,000 نخود همین 200 مرد دیگر نکنه همین 33 امام علی رحمان نخود کند امروزا بلا خلق توجیه درسیه بلا بیتوهید ایلا که صحبت که خوب میشه همون رحمان و فهم باشه خواهش میکنیم که دشنامش نکنه. رحمان با دشنام نمیروه. رحمان با دعا نمیروه. اکا الماس با خدا قسم بیدون نمیبردارد. رحمان فهم باید ما عمل بکنیم که رحمان بروه. رحمان فهم دیده که ما مخالفو تنها در یوتیوب تنها گپ میزنیم کار ما همینه دیگه. اون مردک داره ولاست وید کرده شده. باید ما یک قدم پیش بریم. هدف من به خدا در اروپا ایستادن نیست. هدف من یک کار کردن ای بیای مردم دستگیری بکنه یک شهر نوحیه 5 نفری ببروه یا برنامه میکشیم انشاءالله. که من دعوت کردم مخالفا مهاجرا ایس پس دیگه نمیگم که بیای یک جایه بشیم بیای یگان کار بکنیم. من تکیه به مردم تاجیک داخل دارم. بیای بچه‌ها به خدا هر شهر ناحیه بیا من همه چی کار تو غوری کردگیم کانالا کشودگیم بیایید هم کانالای خودتون من شما را میگذارم 5 نفری صحبت میکنیم چی کارها را باید بکنیم که رحمان فایبین بروه. یگان کاری غیر قانونی نیست. همیشه من میگم که یگان جا کفوندن پروندن کشتن علوب زدن یگان درخت بگیم شاخش شکستن نیست. فقط خب این اکای الماس رحمانوف چیکار میکنه؟ بله برادر اکای الماس گپ خود دما روزیم اکا تو پرسین گپ خود دما روزیم این همی تو بگو که اوزی تو گفتی که در پنجه که من 3 کس دارم تغریه اکا. بله 2 کس. این ما چورم اودا میشه ما باید چیکار کنم اینم بگو. در رقمای واتساپ من تماس بگی انشاءالله صحبت میکنیم برادر عزیز. من نمیتونم در این برنامه ترا یگان کار بگم که همون کار من نمیخوام برنامه خدمت اکو نگاه کن اکو چیز یگان وقت اکا ارما تو یگان وقت من گفتن نمیتونی که برای رحمونه بکش برای موهیش بکش برای ویش بکش اکا ما روی حلش یافتن در کار این لعنتی را سرنگون کردن در کار خلق توجیه که آزاد کردن ما در کار
خلق تاجیک باید در روسیه تاجیک نباشد که حوزی اگر در روسیه گوی که تو تاجیکی بگو تو بی‌صاحبی با روسی چی میشد همین بی‌صاحب ما روسیه نمیدونم نه ملیسه همین 34 روس اومد بخشش از سقف رو بخشش نه که گفت که شما هم بی‌صاحب صاحب نداریتون گفت ما گفتم که یا 33 گود اون از نیکاو نه تو گفتم سپینا نیکاو نه تو даже گفتم پرزیدنت نه تو даже گفتم پرزیدنت تاجیکستان گفتم نی سماتری تولکا گفتم پرزیدنت تاجیکستان سماتری سوی سیمیا گفتم لیشتین نداورت گفتم если вот это گفتم کسی یک تاجیک делает گفتم например گفتم это тажик не делает лес еще گفتم امام علی رحمان پوتین звонил говорил соболезно ёб наоборот блядь برادر عزیز خواهش میکنم که همو دشنامو تحقیر نکنه کمی اکا جان علام میکنم علام اکا تو دا اکا جان تو دا اروپا شیشتایی ما در روسیه عذابش میکشیم عذابش ما در روسیه کش شدیم اینا مردم اگه باور نکنن در کتگی کمیتر نویسن عذاب در روسیه کشی دوستین تو دا اروپا شیشتایی اکا تو دا اروپا میشینی پولتک میجوقی لیکن ما در روسیه اشتیم اکا کنی مای اروسا جوقی دوستن فهمیدی؟ ما یک نه پاسوس و داریم نه لعنتی دیپوتات داریم نه یکم کس نداریم یک عزت امونه بود که همو عزت امونم لعنتی گیتا برد همین امام علی بلاد در تماس ببرو انشالله که یکم سرجع میشیم یکم کار میکنیم بخیر با این برنامه ششته اگر حتما یکم کار اکا حتما یکم کار کردن در کار این مردم بیدار کردن در کار این مردم نخود ما همین یک میتینگ برداشتن نتونیم از برای خدا نخود مالک ما نخود شیسته نتونیم در پیش سامانی نخود برومدن نتونیم یک تا میتینگ در همین دوشنبه برداشتن نتونیم ده کس باشد همون حکومت میترسد با مردم جمع میشن دلشون گرم میشن من برده ترمه میکنن همسایه من میترسد خیلی چیزان در کار نیست خیستان در کار بلد دفاع کردن در کار حق مادر و پدر و همه چی بلد میگیم که ما وطن تاجیکستان داریم امام علی میگه یک جهان تشکر من همه تا چما کردم من همه تا غلام کردم این بس ای کاره برادر عزیز یا جهان تشکر در استودیو آدم ها هستن من خواهش میکنم که در واتساپ تماس بگیرین انشالله که سریع مسئله میایم یگان نمره واتساپ ده من با پرتو ما پنجکی میشم من با تو با علاقه میبرم و گم میزنیم برادر عزیز همین ویدیوهای من اگر تماشا بکنی هست همین یاد ویدیو ما قفا بگردون برنامه دیگری ده بود انشالله که با تمام تنود بخدا در برنامه انشالله که میبینی باقی خدا نگهبانت خدا نگهبان خب برادران گرامی قدر بازم یک بار دیگه دعوت ما همین است که بی‌طرف نباشه کسانی که تازه وارد شده لایکاتون بمونه برادرای عزیز بگیم که ویدیو با یار و دوستاتون بفرستین که بیننده ما زیاد شه ما بفهمن که ما چی میخواهیم هدف ما همین است که سرجمعی همین ملت یک کاری بکنیم که یک قدم پیش بریم خب فیض‌الله برادر عزیز بعد دیگر همین میریم فیض‌الله سلام علیکم بفرمو سلام علیکم خب این برادر فیض‌الله نیست خب برادران گرامی قدر برادر قرغان تپگی خواهش میکنم که همه کامرتا میکشتی خوب میشید خب یک جا شیدن در کار یا که قرغان تپگی سلام علیکم و علیکم سلام نغزین سوزین تینجین بردم بقوه تشکر برادر عزیز برنامه چی داری اکه الماس میخوام که مردم سرجم بکنیم و بریم تاجیکستان یک کاری بکنیم که رحمانوف برای ایبان
айбан рафтанда ҳамаш худованда якмашова акай Алмаз. Илтимос да илтимос агар мефуратон ки кортон пеш бирава ҳамата ҳама кадоме ки шумода занг мезананд фарқш нест. Ай шумо саркагӣ. Ман любой касе мегум ки ҳамин барнома дора, любой касе дар ин дахолат дора, илтимос ҳақорат накунед. ҳақорат и шуморо қафо мебарад. ҳақорат дашно накунед. илёйнам ку киштагӣ боша, ҳама нами авлода киштагӣ боша ку ҳақорат накун. ҳақорат и барномарам қафо мебарад. ҳам одоби худта дар пеши дига касо ира мо тока тоҷикон нигаҳ намекунам. бале ира ҳама нигаҳ мекунам. ҳама ирисам нигоҳ мекунам, немисам нигоҳ мекунам, қазоқам нигоҳ мекунам, мисол қирғизам, узбекам, ҳамаш дар пеши ҳама ҳақорат накунед якдигаритона. тоҷико бо гуфтесам вай рафтани вай ҳеч нет. иҷада акай Алмаз ҳамин ай соли 90 сол ҳамин президенти ҷумҳурии Тоҷикистон Эмомали Раҳмон кор бурдеса, кор фаъолият бурдеса. Ваё як хатогии сахт доранд ки бо мардум кор накардан аймун вақт да. Мақсад мардуме меомад проблемаша мегуфт, ваё чикор мекардан? Ё зиндон мекардан, ё мекиштан. бале агар ихел психически агар ихел соз фикр куна, аму болошитагиё соз фикр куна, ами омагиё проблема қати омагиям проблемае ки пага меброя ами проблема дамо. мо худ ёрам бикше. барои аму хатои ами сахт ай тарафи президент баъд одамои аму анами хатоае. вақти ту як митингиши пеш митинг мекуна, пеш ту меоя, хуш шу дар стол бишнон ки проблема дар чие. агар дар мо боша бига ки майле дар моае, биё ҳаллаш кунем ҳама каса. не ихели киштан қати худованд ки ҷони одама худованд метияву худованд мегира. Не ки барқас киштагиё ҳеч вақт ира фаҳмида бигирен. бо мегумтон ма ба шумора не акай Алмаз, ма ба тарафи уснув Тоҷикистонда мегум ки мақсад ҳамин барқас киштагиёда ира фаҳмида бигирен. бародар азиз, ман ҳоли мурча киштагӣ нестам. не акай Алмаз, шуморо нагуфтесам, уснура гуфтесам. одамое ки тирма мекунанд, мақсад барои навси ҳаром шида зулм мекунанд, мекишанд, тирма мекунанд, азоб метиҳанд хонагиҳои як каса, мақсад вай проблемаша гуфтеса зулм мекунанд, мекишанд. бачаҳо аётон наброрен ки ҳамин давра ба шумо меояд. ира аётон наброрен. аи давра грехта наметонед. ин давра одаме ки одам бикиша барқастона барои власт, барои ҳаромии ки ҳаме ки ба ту намераса. мо кур нестем, мо кар нестем. мо дидесем ки кай ки одам мемира ку кафан қад беғарзи кафан дига ҳечи надора. мо дидесем. мо ба ақлем, мо ҳайвон нестем. охи ба ақлем. барои аму ёра ку акай Алмаз бисёр шаку братҷон. навс кур кагия, навс кар кагия, навс датао кагия ки ай худованд, ай ӯ халқиш не, ай халқи ҳамин Тоҷикистон не, ай худованд дуранд. медонӣ? ай худованд дуранд. мо нигаҳ када бародар азиз, мо бояд чӣ кор бикунем ки сахти зиндагии мардум хуб бишава.
این مثال خودت چی پیشنهاد میکنی؟ میگو چی کارها باید ما بکنیم که مثال در تاجیکستان جای کار پیدا بشه و برق 24 ساعت در شهر و ناحیه‌ها بشه و بگیم یک معاش خوب مردم داشته باشن که ما دیگر بگیم که شکنجه نشیم در روسیه و نمیدونم در قزاقستان یا که در ترکیه یا که در اروپا. مثال خودت چی پیشنهاد میکنی که همین مردم زندگیش خوبتر بشه؟ پیشنهاد خیلیه که ای دولت یکم امی آدمی که دولت هم میگیره کو دولت گرفته او خودش توقع نیسته همه خلاص بله او خلقش خطیه правильно بله همین خیلی کنه که در پیش همسایه در مملکت‌های دیگه باید یکم زده چه پرزیدنت که شرمنده نشوه شرمنده نشوه این معناش چی را داره تو گرفتی власта باید چیکار کنی تو باید ایمی پیاز سرکگی مثال دا میگیم ای پیاز سرکگی یا ای شکر هم چیزی که میخری کو چیزی که میخری باید ایرا بیزنسمن управлять نکنه باید ایرا قانون управлять کنه برای که کسی که قانون управлять میکنه همه نرخ پد کنترل میشه برای پد کنترل شدن باید خلقش کار کنه معاش بده نه اینکه خیلی بازار بیای کارچکا 10 сомай پگاه بیای 7 сомай این уже балансировка این уже خیلی بگیریم ادابی قطعی بگیریم بالا میشه یا میتینگ میشه پس میشه با ای میتینگ ما میکنه ما دانمی زینه گشته ایستیم اوزی برای چی برای کی پرزیدنت جمهوری تاجیکستان همه وظیفه را در کروگ خودش گرفته تیپا забориш сахт карда фаҳмидед забори сахт ине ки аллоҳда за ягон забор ёрдам намекунад он вақти соатае тамом шид меравед баъд ҷавоби савол вуҷуда мешавад ва ё забор кардиам ба худшона гӯё ки моҳе миҷода ҳаме пин кардиша ранги мурча мекушӣ инами хеле برادر عزیز نگاه کده من واقعا هم دیلم به خودت میسوزه связат нобуд шуда омадҷон брат صدا نیست؟ صدای من نیسته؟ ана омад нағз омад میگم که دل من برای خودت میسوزه برای که خودت در یک دولتی هستی که اونجا امن نیست تاجیکستان میتونه که درخواست بکنه ترا لبای محل بگیرن برن 307 میزنن 7-8 سال کمش قطعی میتینن برای که تو برامدی با چهره آشکار در برنامه مخالفین صحبت داری همین من هم در برنامه دیگر ها صحبت کردم بعد این همیخه فشار رو آوردم بعد دیگه یکم پیشکی کوزلم بود مثلا زمینامون گرفتن بیزنس ایسوس بود همه چیزامون که کشیدن گرفتن بعد دیگه بگم رو بررسی آوردیم بعد در روسیه هم در برنامه مردم صحبت کردم دیگه بگیم که فشار باز زیادتر شد بعد دیگه بگیم که به اروپا اومده من میگم که برادر عزیز شما نمیترسی که شما را میبرن زندان میکنن ای چیز نمیترسی؟ من؟ بله احمد جان برات اگر همه برای حق رفتسی کو ایره یکم очередь بفهم که قطعیت یگون کس نباشه یگانه الله خود یعنی ترا رضا کیسان کو تو خود دا خودت بگو که الله تو ما دا امیره نصیب گردوندی تمام بس اینم قگا الله تو ما دا نصیب گردوندی تو ما دا نمی جانی مرا تو گرفتسی نمیو نه نمی رضا کیسان کو خودت دا بگو که نمیو نگرفتسی جانی مرا تو گرفتسی برای که یک برگی درخت به فرمان تو نمیغلطه الله به فرمان تو یک برگی درخت نمیغلطه هم خلاصه یک کلمه نه درسته پروستا بدون شمال عائله داره چند تا فرزند داره مثال من میگم که یک نفری هسته که خونتونه اولادتونه میخرونه مثال خیلی آدم ها زیادن که دلشون میسوزه میخوان که یگان کار بکنن با جامعه یگان بگم که مشکلی مردم حل بکنن میخواهن واقعا چیز زیادن انسان ها
نه که بعد همون انسان ها را رحمان فهم بیرحمای میبره زندان میکنه، بعد بگیم که به سرپرست میمونن. به همین خاطر من این سوال کردم که مثلا شما جای ترس نداره؟ من میخوام که مردم تاجیک به مثل خودت اگر شجاع باشن، باور کنی اگر همین مردم ما با چهره آشکار نا ترسیده براین صحبت بکنن، رحمانوف دمی کدمی ما را میگیره که نسبت ما دله جنایی میکشه. دیگه وقتی دلشکایی نمیاوه به یکمش، بعدیمش که بگیم که دیگه رای گریز میکوه. وقتی که یک نفر میبرویه صحبت بکنه، او انسان میبره سرکوب میکنه، بعد با هزار آدم دیگه میترسه که اوه انا فلان. ای برادر عزیز، سال 2021 سال چقدر در برنامه حق و باطل چقدر مردم صحبت میکرد. اگر ما همیشه میرفتیم کو، باور کنه تا این 2025 ما رحمان سرنگون میکردیم. نه که مردم دو سه کس بردن زندان کردن، دیگه مردم ترسی. حاجی برای همین خاطر من خطا میگم که مثال حاجی خطا میبرن زندان میکنن، بعد یارو صورت هم میبرن، باور که بعد این مردم ما میگن دیدی در برنامه شما برآمد گپ زد. من خواهشی من فقط همینه برادر عزیز، ما باید سرجم شیم یگان کار بکنیم برای که خطا برن زندان بکنن. برای من زلاله، من نمیخوام که ترا زندانی کنن، من میخوام که ما یک کار کنیم که هممون سربلندانه زندگی کنیم. اینا هیچ چیز نمیخوام. алмаз ҷон брат, шумо ай тоҷикистоне? بله. раҷдани тоҷикистоне? عقوبادیان. بله. ай қабодиён. қабодиён. ман хизмат кардагиам қабодионда. агар бидонен сеюм пограничный заставаи ҳамин Российской Федерацияда хизмат кардагиам. بله. ман хизмат алмазбой брат, ман хизмат ма дарс гузарондагим, бовар куда. ман ҳама вақт мард будам, ҳама вақт дар хизматам. ман хизмата добровольно рафтагим. ман даже хизмат рафтам, ӯ военкомати ҳамун калон, ҳамун полковник бовар накеса, ман ай Россия наомагим, культурно солидно пушидагим. ман добровольно рафтам хизмат. бовар накеса, мега ака ягон додарта овардаги, мақсад пишти додарта гирифтани омаги. ман гуфтам ака ман хизмат мерам. боварам накеса. ба гуфт ягон одам киштаги, ягон каса задаги, гуфт бира қай справка биё, айдомкоми сису ҳамара чиндум овардум, дар дасташ додум. баъд бовар кард ки ман хизмат мерам. ҳамин любой ҷодаку не мард бимбир. ман ай удаку ай номардаку мард бимбир. барои ҳамун алмазҷон братан, хеле гапае ки дар Тоҷикистон нами проблемае да, нами проблемае ки контрол нақафидагиам. контрола биқаб тамом. хештаворӣ накӣ, хештаворӣ кади ку бира хонаш да биши салом алейку, ҳо какой-то бизнес дора, майли кадам гира, фарқш нест. ичи ҷои чӣ нест. мақсад пешравии ҳамае. зулм ба халқ нарасонад. зулмае ку ба халқ нарасонад. озод халқ озод агар гап мезана, озод уже ҳамин дар власт будагиам ҳамун гапи ҳамун проблемара меёванд. агар вай проблемара киштан, алмазбой брат, вайо уже чӣ мешаванд? пеши худованда якумаш гунаҳгор мешаванд, дуюмаш ки ҳамун проблема омадан мегиранд. ҳам хелас алмаз брат. بله. ина чанд сол шид ҳамин президентӣ каиса? 33 сол шид? чанд сол шид? 33 سال. 33 сол шид. ин ҳами ҳозирам ҳамура гап задесем ку, камдуги ҳамура гап задесем ку, чӣ хеле ки ӯ чӣ хеле форма қати рафтан, ӯ формаи дуруст набудае ку ина. ина мо гап задесем ку, агар ваё ҳамун одами шикоятмакиягира дастканали пирсан чӣ проблема дора, ҳамун проблемашон дар худшонад. мисол ҳамун проблемаша иҷро кунанд, ҳамун шикоятчӣ намерава пеши ҳамун. чӣ кор мекуна пеши вай мерава? вай бекор монда. بله درسته که وقتی حکومت بگیم که نرخ‌ها گفتی خودت در بازارها با کیسه مردمن یا که معاش خوب است که میرسه به همون نرخ،
بگیم که کی اعتراض میکنه یا که سوئد باشه من خودت همینجا میبرویم میگم که رحمانوف مورا سوئد بوده نه سوئد نمیگیم باشه چیزا نمیگیم نمیگوی نمیگیم یا که جای کار باشه ما بگیم که در تاجیکستان جای کار نیست چخه من نبرات میبرم من تعریف میکنم که مردم در اوه ما نمیدونم سمالیات میبروریم ما نمیدونم چی نمودی اروژه میبروریم ما بگیم پویز میبروریم ما میبریم میگیم این چیزا صورتی که ما نداریم همین چیزا را میبینیم که دولت ها پیش رفته سودیان ما میخوایم با مثل دولت های پیش رفته باشیم باید یک کار بکنیم وقتی که درست شما نمیتونیم بگذار که ما بیایم بکنیم درست وقتی شما نمیتونیم من نمیگم که من بیام رئیس جمهور بشم بیاره یک کارخانه بیام من برام بسازم که مردم لااقل با جای کار تامین کنن در ناحیه خودم هر کس از جای خودش سر کنه هر کس از جای خودش пожалуйста اینا غمش نته هیچ نته تمام کاری چه کردم امتیاز روی قانون آمد نگاه کردم این حکومت تنها برای خش تبارهای خودش امتیاز میتیه برای مردمی که میخواهند یگان کار بکنن با اونا یگان چی نمیتیه نگاه کنه که چند خیبت که بک صبور بخشید پلی بک صبور 13 میلیون سومونی بود یا که خیلی هم خلکی 13 میلیون سومونی را بگیم که بک صبور قدش بخشیدش مثال یا که سومون ای را بگیم که ای حسن اسدالله‌زاده ای خسر بچه شای بگیم که با این امتیازش داد که دونه دیگه سمالیات بیاره به تاجیکستان مثال برای چی خش تبارای خچ امتیاز میتیم مردمی که عادی میخوان یگان کار برای همین میلت بکنن اینا امتیاز نمیتیم اینا یک برنامه را گذاشتن و هفته گذشته بود یک گستینسه را باید در 1.5 سال باید میساختین 18 سال شده که به نام همو گستینسه چیز وارد میکنن ای گمرک نمیتین как будто که همو گستینسه را راست کرده اینو در 18 سال کاری 1.5 ساله را نتونستیم بود کرده این یک نمودی بیزنس ایده خش تبار بازیش همینه من میخوام که مردم ولایت سوخت در ولایت سوخت کار کنن مردم قرغان در قرغان کار کنن مردم قبادیان در قبادیان کار کنن مردم دوشنبه در دوشنبه این خیلی نباشه که من قبادیانی برم در دوشنبه کار کنم یا در قرغان یا در خوجان یا در هر جای دیگه همه گپ سری همین میروه که هر کس اگر در جای خودش کار بکنه برای که ترا دیلت میسوزه برای قرغانی خودت من دیل میسوزه برای قبادیانی خودم ما کاری میکنیم که آباد بکنیم این طری نمیکنیم که نبرات زلال با مردمی خودمون بیاریم برای که من اگر یگان کاری خطا بکنم پگه این مردم میخیزه من شت شب میکنه میگه بعد ما ترا بگیم آواز دادیم کمکت کردیم ترا سری بگیم قدرت آوردیم تا امروز دزیده شدی که اولاد بازی داری اگر هر کس در جای خودش کار بکنه هر کس بگیم در اون منطقه خودش زندگی بکنه باور کنید تاجیکستان خیلی پیش میروه نه ما دادگریف باید داشته باشیم در بین ما یگان مشکلی نیست به یگان شهر ناحیه نه که پروسته اگر کارگرای حکومت اگر هر یک قدمش در ناحیه‌های خودش کار بکنه باور کنید تاجیکستان گلگل شکوفان میشوه ما المازبوی براجون یک دو روز پیشکی همین برنامه قطعی محمد اقبال شعر نر برات ما گرین دوستش میدارم هوای قطعی داشتم ولی بعد یه دیگه زنگ تو نزد یا نه حکومت نه بعد چه بگم راستی گپ کم ترک خیلی تیزک بدم ده تیز بدم مقصد هم میشنم ده همین خلق تاجیکستان آدموش گرجدنین فرقش نیست چه خیلی ملت هم میشنم فقط عرض دیل میکنن من خودم 20 سال شی در آسیام ده 20 سال شی میدونم ده چه خیلی قینه ده در اینجا خود پولت بتن که خود 10,000 سومون تا بتن خود 20,000 سومون تا بتن که دور ای وطن قینه ده دور ای وطن گرین قینه میدونم بچه کرو ما هم کوچه دا خوب کردیم بیرنا دا خوب کردیم نکی که بایدو داگی نیستم فقط کار کردیم ما 20 سال که نیم دستم قد که ما کار کردیم دستم نیم کلم قدی نیم راسیه کار کردیم
ягон каса зараги нестам, пулша гирифтагӣ нестам, ягон каса фан када пулша гирифтагӣ нестам, ягон озор кардаги нестам. Касоне ки маро дар Россия мешиносанд, ман ай 2005 солам инҷа баъди хизмат омагим Санкт Петербург. Ман 20 сол шид меҳнат мекунам, дастам қатӣ 20 сол шид ватанам мерам, мекунам, хайр мекунам, мақсад хубӣ мекунам. Не ки братҷон хеле бадам дар кор нестайда. Ман ин барнома кардам дар Муҳаммад Иқбол қатӣ шери нар брати ман, ман гаран дӯстш медорам ва инсони ҳаққай. Ман ҳами ҳаққа ку ки шумуш бина ку ман фарқш нест. Ман ҳаққа ман медонам ки якум чиз Аллоҳ дӯстш медорад. Ман дӯстш медорам ва брати ман. Ҳамун қати ман барнома кардам, гуфтам ки Муҳаммад Иқбол братҷон, ман ам Тоҷикистон мерам. Агар ман инами аки чихела сари қарм да гуфтам ки агар ман ами вес мамлакати гирди варнора қарздор накунам, ман ҷонман метам гуфтам да. Муҳаммад Иқбол да. Ака иҷада хеле гапай ки ман действительно кадам метонам. Ман действительно кадам метонам ки дар Тоҷикистон неми чанд аҳолия, чанд 9 миллион, 10 миллион уқа нест. Уқа нест. Тоҷикистон хеле расчёт қатӣ бигирем, то 100 миллион одам метавонад зиндагӣ кунад. 100 миллион ҷо ҳастай. Соз нигаҳ ки, чишмта соз нигаҳ, калон ки ҷо ҳастай. Просто Тоҷикистонда ҳар як ҷода агар ноҳияи қишлоқҳои хушрӯӣ кунӣ, барои ӯ ов дар кора. Ҳамин соз чишмтаое ки Тоҷикистон ку майдан нест, хурдакак нест. Ман бо хато касам 100 миллион. Мумкин ки то 500 миллион абрава. Мумкин. Агар чишмота калон ки мумкин ки то 500 миллион ҷо куна, бо 100 миллион дига турист қабул куна. Инам вуҷуд дорад да Тоҷикистон. Не ки ман лично гуфтам инами саршавии 9 миллион, хай 9 миллион гудак Мусафеду ҳамун кампираш хай бизгорем хай 4 миллион. Инам 6 миллион рабочий хай на 6 миллион бачаҳое ки метонанд ки кор кунанд. Мисол мазгишон сарфаро мекунад кора. 6 миллион қадику ман ай Тоҷикистон ай қарзшам меборам. Бо даркор шава ку дар тавом хе кор мекунанд ки бачо хайр мекунем. Мо задача мемонем худмонда ки бо ами ҳар сол ку хайр кунем. ҳамсоёда хайр. Нем чизи зиёдӣ мемона ку хайр мекунем. Хайр ба иша, ба Афғонистона, ба Қирғизистона, ба Ӯзбекистона, кадом мамлакатое ки мора мақсад аймо ёрдам ба во роӣ мекунем, мерасонемшон, зиёдӣ мекунанд. Нав, самый главный нав управлят кунанд дар кора. Худованда ёд кунанд дар кора. Задачаи мо иҷада хеле неста ки власт гирифтӣ, киштиву истикадӣ, устикадӣ, мошин дастор шидӣ, кайф кардӣ, ҷалабӣ кардӣ, ғарӣ кардӣ. Ин задачаи мо нест. Задачаи мо дигар. Задачаи мо якум очередь дар Тоҷикистон айми лавш, тому лавш агар мошин қатъиям пиёда қишлоқора тобхи, бояд мо ягон камдугӣ набинем. Ман ҳар як хонара ку, ҳар як хонара метонам ки шоҳона хона боша. Ҳар як гражданин 10 гудакш қатӣ ку 10 хонаи шоҳона ка метонам. Просто иҷада системара ва ё намедонам. Хайна як мисраша, як лавакша ман гуфтам қатита барномаи пешда ин гап зесем. Контрол гуфтам ку Алмаз братам. Контрол дар кора. Контрол. Контрол набоша намешава. خیلی بیزنسمن انشالله که امیدوارم که خوب میشوه همش. بازم در برنامه آینده با بیاین فکر نظرهاتون بگین. اینجا چند نفرها هستن میخواهن که صحبت بکنن، نوشته شدن در چت که ما هم قبول بکنین که صحبت بکنیم. به همین خاطر برادر عزیز قطعی خداحافظی میکنیم تا برنامه های آینده. الماس جان
ما او برادری که خود دانویسته همه وقت حرمت چون که همه وقت ما هم حرمت چون میکنم. البته وایو هم سخنی خودشون ندارن بگم پجالسته آباد باشه الماس جان براد جان با باشه با دستوی زملی بای وقت فرقش نیست. خدا نگهبان. خدا نگهبانی همت باشه همت براد جان. بله خدا نگهبان. خب برادران گرامی قدر خواهش ما همین است که به طرف نباشید، همون لایکاتون رو بمونید، بگیم که نوارا به یار دوستاتون بفرسته که بیننده ها زیاد شوند که بفهمن که ما چی میخواهیم. خب اینجا یک جا شدن در کار. سلام علیکم. سلام علیکم اکا عبدالخلیل. و علیکم السلام. تو دیگه سلامت جا. تشکر الحمدلله که خوبیم. ماشاءالله. خواهی اگون برادر دیگه باشه در آورده همه گرکی در اینجا ما یکم توقع گپ زدن نیوداب نمیشه. قبول کردم میگه شما برادر. همون چند دقیقه برادر عزیز صحبت کنی بعد باور که من خیلی نمیتونم برای که بخوام که یک نفر قبول بکنم که مردم فکر نظری خود چه بگه و خلاص. برای که من 3 نفر همه درارم بعد همین کشاکش میشه، بازاری بعد میشه، به همین خاطر هر یک آدم فکر نظرش بگه برای مثال این خوبتره. نخواهی که دیگه آدم میتونن فکر نظرشون گپ زنن که مو با یک مسئله میگه که با یک جایی مثال گپ میزنی خوبه. یا اون کسی دیگه باشه بود رو در برنامه پوز گپ زدن میگن. راست ما چی بود میخوام از شما بفهمم که همین یک جا شدیدن دیگه رو تکلیف میکنی دعوت میکنی تو از بین خطون بین مخالفا بین آدمایی که روی شد مثال هستن در همین سیستمی که پیشروی که شما دارین همون هم شد دعوت تکلیف داری. ما هم بگه که گذشته همین شب که گذشتگی در برنامه حسین اشرف ما همین سوال دادم جواب نداد. короче ти паранги издеваться вори кар фамилия ти паранги издеваться вори кар короче ай фикр кар бо кай короче ам последний барномаро тамошо кӣ мефаҳмӣ последний барномаро тамошо кӣ ма ки даиҷа мара намефаҳмад пушти вай ғайбат кинам хеле лишни гап занам ман хеле чи незнам просто ку вай одам ҳами последний 2 саат монданаш ку фақат ҳами таъриф кард группаи 24 ба номи худо и кира раҳматло ҳамҷо خدا برادر عزیز. Не, бародар, не, ни в коем случае. Ягон бародари дига шумо ягон гап надорам. Просто ман дур омадам гуфтам ки шумо чӣ фикр дорен дар ҳамин даъвати Абдухалил. ин кори ту нест, ягон кас ҷавоб намедиҳад бародари азиз. Ин бале нест. Конечно, бале. даъват кардан ки биё як ҷоя бошем ин фитна будааст. Не, ака Абдухалил. масъала биёем, ино фитна қабул кардиянд. Бародари азиз, ҳамин гапома бугум халос кунам, баъд ман мегӯмад ки гап зан, бародари азиз наминҷа чанд қай гап мезани гап зан. рост ман ҳамин қай хатогӣ кардам ки гуфтам ки биёед мардам якҷо бошем. бародари азиз, ман ба тоқагӣ наметунам ягон кор карда, ё ки худат касе ки набоша як нафар ягон кор карда наметунам. мо 10 кас 100 кас намедунам 1000 кас шавем, мо метавонем ягон кор карда. як бор савол накарди ҳамон одамое ки қатиш гап мезанӣ ки ҳамин қа мубориза бурде чанд одам ҷамъ карде? вай одам ҳам хикадеста ки ҳамин мо инем мо мухолиф пушти парда ки ҳам одам дилмон дур шава фаҳмидӣ дасткашӣ кинем. валлоҳи қасам медонӣ мара чӣ гуфт? ку як мара дар ҳамин роҳ чанд қа ёрдам кардагӣ, чанд қа пул парфтагӣ, ку чек шама дароӣ кӯ? ман одами хуб причём пул, причём дават, причём итари чӣ кор кардагӣ? ман гуфтам худованд медонад, ту дурӯғ мегӣ та мегӣ. ман жалб намекунам, просто ку ҳамон одам раҳматулло пӯз намиҷо будрои ҳамун саволш дод, саволи раҳматуллоро то охира ҷавобша надод. 2 саат фақат таъриф кард группи худшона, 2 саат будро ҳамун барномаро винимат таъриф кард, тамом биромад рафт. мара охирон гирифт чӣ кард бирова гап нест барномаи худтона ведущий полный право умеет право ки касе қабул кунӣ касе бирорӣ метавонӣ. ман ҳамин қа саволш додам ки чаро шумо ба даъвати ки ҳамин бародар Абдухалил чӣ фикр дорен? ҳамин саволи ман ҳамин буд. хабкар гуфт ту чӣ фикр дорӣ? ман гуфтам ман фикри ман чӣ кораи чӣ кор мекунӣ дар кадом группаи?
من نکنم گفت ما بخولی و پشت پرده چهار رو شد نمیبروی میگه فهمیدی که میخواه که قطعی دیگر نفرها اگر صحبت بکنه بگه که مثال به فکر همین برادر عبدالخلیل چی میگه بگه که ما اونیم خیلی نگه که ما طرفداری عبدالخلیل میگه که طرفداری برادر عبدالخلیل حزب حرکت نامش میدونی ما نگیره چرا فهمیدیم در پای بگه که ما بین المللیم ما اونیم میخواهیم که همین نظر شما را اوید همو برادرها بفهمیم انا این صورت هم که شما جواب بگیره غیر این صورت شما طرفدار میدونی یگان چی طرفدار برادر یگان کسی عبدالخلیل شما را برای جواب چی نمیدن درست که شما خرسان بره او برنامه بله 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 برادر عبدالخلیل برای چی اینا من میگه که تو چی اردم کردگی تو دروغ میگی تیاگم من گفتم خداوند میدونم من اصلا سپورت نکردم من میخواستم که بفهمم که شما دعوی نمی برادر عبدالخلیل همین قدر دعوت کردید همین سوال اگر ما که محمد دول میدونم که همون آدم را همین простой когда ответ میداد کلتورно чётко ответ когда میداد به یگان گروهی و همون کاری کرده است که همه خلقی خمون برادرای هست که در این راه برآمدگی ای خودش دور کرده است میفهمیم میرا ай خودش елдам у одама признавать намекна на самом деле ам коршид фамиди раҳматуллоро то мега матра меронам то матра медорам чида тра дровардан да барнома ҳами тари гуфтеса раҳматуллоро ба номи аллоҳ ман диди ман на аққорат кесам на ягон чи канса мара гуфт я бесаводи тута гири бировар хай тамом барнома та гап нест фамиди ман ҳами қасаволшунам ки бародар абдухалил даъват кардеса шумо чӣ фикр доред ҳами мара мега чие ки иш нишонти чанд қиёрдам ки ки чи мо бародаромон дорем дар гурӯҳ 24 дар Москва дар Россия дар ҳама ҷо ҳастанд дар Россия ҳастанд ма причём ту дори надори саволу ҷавоб тенати тамом ма бебро мерам инами қа ма ҳамеша фаҳмиданӣ будам ма як гуфтаниём бародаро ма бародар не як гуфтаниём бе ма ҳами ҳаммат валлои қасам ҳаммат медонӣ ҳами канали бародар Абдухалил давай поддержка кинем по-братски канали акай Муҳаммад Иқбол акам канали кира Тағоева ку аядум бром бахшиш ака канали Тағоева ҳами бародаро биё дастгир кинем ма бародаро дигар 24 ягон гапи чӣ надорам кроме ки акай Ҳусейн Ашуров кроме авай фаҳмидӣ дигар ма ягон гапи ягон савол надорам вақте ман савола додам қати ма грубӣ кард раҳматуллоро гирифт ким читари ҳами издеваться карда ҳама одама ку мардак боре ку 2 соат таъриф кард канали худшона барномаи худшона группаи худшона намехе тамом ҳами кор шид на самом деле будро тамошо ку ҳами кор шид агар ман неправильно бошам мугу братан неправильно ман далеко тупой далпой нестам ман тамошо мекунам анализирует мекунам гӯш мекунам мефаҳмам чӣ ошибка нестай фаҳмидӣ ман ҳами бародарро дастгирӣ кинем илтимос не бародар Абдухалил бародар акай Муҳаммадӣ бо акай Муҳаммадӣ бо савол мети бечора ҳами шикали дар коршам ку ответша метия мардак бореда برادر عزیز простой шавад هر حزب هر حرکت با خودش همون یک چیز دارن اونا نمیتونن که در هر جا برایان صحبت بکنن آدمایی که типа ма типа высокомерный меша типа дигар признавать намекунам мефаҳмам яй вай ҳамуя برادر عزیز این признавать не قانون همین چیز من در بین دیگر مخالفا به غرض گروه 24 ندیدم که یگان بگیم که نیاین صحبت نکنن ولی من چند نفرها دعوت دارم امروز دارن اونجا یک کس ان شاء الله که میآیند تنها به غرض بچهای گروه 24 فقط بچهای گروه 24 من نمیدونم به خدا که اینو برای چی نمیآیند در برنامه‌های ما صحبت بکنن تا سهراب ظفر باور کنه اشروف هم اومد صحبت میکرد دیگر برادرها هم اومدن صحبت میکردن بعدی سهراب ظفر بردن زندان کردن راهبر نوشون پیدا شد باور کنه اینو تقریبا 120 گرادوس بگیم که کارشون عوض شدگیه اینا تاب خوردن من نمیدونم акай Абдухалил برام صحبت کنم یگان مشکلی نیست اونا مبارزن من اونا قبول دارم نه که بعدی سهراب ظفر میگن که گروه 24 ایمن دیستانس داره من تا وقتی که گروه 24 قطعی این همی بزها و این همی امنیتی ها همکاری را بس نمیکنه منم در برنامه اونا اشتراک نمیکنم ما یک گپ میگم اکای خلیل
یک گروهی که مردم اعتماد داره به اونها. من رنگی اونها وره اوقا نفوذ زیاد ندارم، اوقا اعضا ندارم، اوقا من گرنی نیستم. نه که وقتی که مردم به شما اعتماد میکنن، در درون شما یک برادر مخالف شما هم فکر شما میگه که این بزه، اینش خواهی، اینش دیکتاتوری، اینش خیلیه، باید که اونا قبول بکنن، بگیم که نظرسنجی بکنن، همون انسان بگذرونن که همون انسان چه خیلیه. امروز در برشون حکومتی کار کرده شده، گپشون میزنیم، مثال خفه میشون که بگیم که یا که الماز یا چی میگه، یا که یک نمیدونم یک برادر دیگر یک اون چیزی دیگر میگه. به همین خاطره که نمیدونم نمیآید. من همین فکری من همینه که به همین خاطره که من میگم که در بین اونها دو سه نفری هسته که امنیتیان، به همین خاطر خفه شدگان. به فکری من همین خیلی اگه نمیدونم که و یا چی فکر دارن در این باره. اکا عبدالخلیل ما چی فکر دارم چی گفتنی ما که در اینجا با میگم که غیبت نیست. ما دیدی اقرا در اون گپی بزیب نگفتم پراینا یگون برنامه تو برام اون کس اقرات کدام یگون برنامه که ما مزبور برام اقرات نکردم. ای در راه قریب چند سال شد ما یگون کسم غیبت هم نکردم. ما پروستا بودم نمی بیگای گذشتگی چای حق و باطل تماشا کو پاسه دم که ما همچه در اومدگیم مرا قبول کرده. اکا عبدالخلیل بس گوش که شما تو ایمین همی خودت ما مثال давай на ты короче ما ایمین خودت همی خاکساری تو دا بسای والله قسم ما اهمیت میتونم ایمینا ما یک آدم گفتستم گوشن از چرا خود هم وسکامر نمیگیره هم دیگاره کود رنگی خیلی رنگی بسواد قبول میکنه هم دیگاره درج نمیتونه که تو آخر هم یک گپ زنه فهمیدی ریال همه هستای همی کار شده است ایرو هم خیلی چیدن یگون کس قطعی باید دیگه قطعی ایمینه حسین اشرو بلیز چیده نمیتونه همی که میکنم و استوستم مخالف هم پشت پرده باشه دور میروه این خاکساری که تو خود داری همیش بسای فهمیدی ما میدونیم تو بز نیستی. ما آدمی که شینا که زدارم در دوری تاجیکستان در دوری ولاس قریب 15 سال کار کرده امنیت 15 سال کار کرده والله بالله تعالی قسم میدونی چی گفت فهمیدی ای حسین اشرو گو دور بگردین همه آدم گو بزای این همی قش بسای فهمیدی. برادر عزیز این چیز کاری امنیت اشرف بز نیست. اشرف واقعا بچه بگیم با سواد اشرف ما نمیگیم ما گفتم که همه آدم در یک کانالش پروردگی نشان دیگه واتساپ ایران واتساپ نسبت اشرف من هیچ چیز قبول ندارم. اگر چیزی نباشه اشرف بز نیست باور کنید. پروست نسبت یک آن نگاه کنید یه روز میبرن محمد اقبال همین چی گپ میگن ما برای که اینو تو برای شما برای که محمد اقبال آقای محیدین کبیری سالمون دیگه بچه‌ها گروه 24 من слова نمیگم слова گپ برای چی این آدم کچ слишком مستقامر نمیگیرن. یه دقیقه برادر عزیز نگاه کده وقتی که مثال خودت میگی که اشرف دمان معقول است این فکری تا من نگفتم معقول نیست و آدم وسکامر نمیگیره دیگه به سوال تو میکنه دیگه گوش نمیکنه. برادر عزیز میگی اشرف حرمت نکردینه یا که محاکیه در نظر آوردی رحمت الله را که در سوالها خوب جواب نداد. این فکر شما ای برادر نه که توش تو میگوی که اشرف مثال بگیم که کدام حکومتی گفته است که اشرف گوش نکنه باور کنه این کاری حکومت اشرف بز نیست. به خدا قسم ای و ما هر کس باور میکنم که آدم بز چیدن نمیتونه. نه اکا ما اگه بگم اکا که من نگفتم که وای بزای ما فهمیدم این همی قشتامم من نگفتم که وای بزای ما فهمیدم تمام فهمیدی نه که آدم هم خچ تعریف میکنه هم گروپش تعریف میکنه هم وسکامر نمیگیره هم یک آدم نمیمونه که تو آخر گپ زنی فهمیدی. برادر عزیز کار باری اونای توکلشون به خدا مردم قیاس بکنه که کی درسته کی نادرسته. تمام من ای بین همین مردم بر اومدم قطعی همین مردم بله اینو یک گپ دیگه یگان کار بکنم تمام همین با گفتم که عبدالخلیل اکا عبدالخلیل پیمان نمیدونم یگان من آمادم که قطعی همه همینا یا جای با شما یگان کار بکنیم نه که متاسفانه من ندیده شدم تا بله همین سوال ما همین بود که مرا میگه تو چیکار کردی کو چک تا نشون دید او پریچوم این وقتش اومد اخی
میگه وای تو دروغ میگه. آخی تو بیا پیش دروغگویی مرا یک نمی قاک دروغگویی مرا بکا بیا بگو که تو دروغ میگی. فهمیدی؟ ما برادر در این عزیز، راه برآمدگیم، در این مسکوایم، در این راه برآمدگیم مرا میدونن میشناسن. میگه در سر تو چی اومدگه؟ به سر ما چی کاره اومدگه که من توقات کرده گشتم. گپ در آن است که کار همی ای مخالفی همی ای در این راه برآمد توقات میکنی. این نمیخله برادر پابیدید عزیز میگه یه پابیدید. دقیقه فهمیدی؟ همینجا برادر داستان همون کامیرت هم میکشتی بعد قبولت میکردیم. باور که ایخی خواهش میکنم برادرای عزیز کسانی که وارد میشه همون کامیراتون رو بکشین. کامیرا تا کش بده وابشه استودیو برومد. برادرای عزیز قدیمت که بگیم که وارد میشه در استودیو اجازت بتین پسان وارد بشین بعد کامیراتون رو بکشین. من خواهش میکنم که من دعوتی من این نیست که شما حاضی من نمیشوه که مردم بگوی که بیای با چهره برای که او وقت مردم بیدار کنیش نیست. اولی مردم ما میدونه که یک فایزش میدونه که همین مخالفا هستن میخوان که یگان کار بکنن. لااقل 50% مردم ما تیار باشه. آگاه باشه بعد ما دعوتی به چهره بکنیم میشوه. باور کنی به چهره دعوت کردن این همیشه و روز سمعوبیست وای. باور کنی رحمانوف دستش درازه. باور کنی یک آدم در مشکلی میزنه به خدا قسمه یک نفر او روز کمک یک یوریدیکی پرسید در دولت های ما نبوده دیگه دولت ها بود به خدا من نتونستم همون انسان کمک کرده. باور کنی با من چند نفرهای دیگر را پرسان کردم که بیا همون نفر را کمک بکنیم چی کارش باید بکنیم یگان چی بگیم. باور که بغیر زیاده گپ یگان چیز دیگه. به همین خاطر وقتی که من ایدستم یک کار نمیآید نمیخوام که بگم که زیاد بگویم. چیزی که ایدستم میآید من میخوام که هوای بگم. مثلا من نمیتونم یگان کار کرده میگم که بیا هم کار بکنیم. این سمعوبیست وای. باور که خب برادر عزیز یا سکون موسی بفرمو. سلام علیکم. السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام. خوب اینجا سوز نام کسا با همه تشکر. کلی بیننده ها سلام خدا میرسونیم. برادرها یک در اینجا یک چیز گفتنی هستم که یک چیز قاید کنیم که کسی که باشه نباشه مثل المازای و محمد اقبالای و برادر اشوروفای این مردم حوز همه امروز برآمده گفتهستیان همه روزش گوش کنی مثال همه حوزی در راه حق رفتهستیان پگای او را فکر نکنی شما همون بله برنامه که 100% ممکن من حکمت گفتن اشورو میخره. بود برادر عزیز موسی گپی به حد خوبه گفتی. واقعا هم آدم همین روزه خدمت شما بدونه پگه ممکن من حکمت میخره بعد شما دیگه دمدم من میره نه پگه در روی من تف بکنه که وقتی من حکمت خری. باور کنی باید یک کاری بکنه که همه آزاد باشه. نه تنها که من اینقدر مبارزه برمو بگم که حکمت بیا بگه که نمیدونم زمینات همه گردانم میتیم اکتا بوی میکنم بیا چخله میفورد هم تاجیکستان کتگی که مقصد برنامه نکه دیگه زیدی رحمانو. شما فکر میکنه که من راضی میشم میرم یا که اگر راضی شدم هم رفتم شما با دیگه با من چاپلوس میگه نه او آدم برای خودش کرد. برادر عزیز شما کاری بکنه که من این چیزا نمیخوام. من میخوام کلی مردم در تاجیکستان سوی داشته باشه جای کار داشته باشه یا که مهاجرایی که دارن امروز در روسیه هستن اونا بگیم که زیر این اخلاقی ظلم و شکنجه قرار نگیرن. اینه هدفی من. خب برادر عزیز موسی بفرمایید. برادر الماس تا اوجاش هم میرسیم انشالله. من گفتم که مثال این چیز نیکم همونو آدمی همی خیلی یک روز هست که مثال باید نفترینش هست یا روز نیست نفترینش بعد من یک نفر دیگه کو من با جناب عالیم 10 بار شد میدروه میپره استودیو با فکرم که بفرما برادر عزیز کوتاه اینجا نفرها زیادن
بگیم که قبول بکنیم، فکر نظری مردم بگیریم. خب موسی برادر بفرما، صداتون نیست. خب اینجا چیا بمونیم که خب برادرمون برآمد. خب شما این نفرها را ببینه که شما نگاه کنه برادر عزیز که همین ظلم است. باز هم مردم ما بگیم که تماشابینه. برادر عزیز نخواه که همین سخنهای ما با گوش این همین نفره که در همین شهر و ناحیه ها ظلم میشوند یا تدبیر واقعی ها را نقل بکنه برادر عزیز که چی ها میگذره. نخواه شما در این همین شکنجه ها باشه، اشتراک بکنه، باز هم بگیم که خاموش باشه، بی‌طرف نباشه. برادر عزیز اینجا شما را شکنجه میکنن، شما لااقل در حکومت یگان چی گفتن نمیتونه برای در برنامه ما اشتراک بکنه، بگین که سبب در چیه که حکومت شما ما را صاحبی نمیکنه، پلی مهاجر پلی روان میکنن. بگیم دردی مهاجر درد نیست، سبب در چیه که شما ما را این ظلم میکنن. یک بار نمیدونم به نام پیشوا و به نام دانشمند، به نام نمیدونم هزار عنوان داده خطونه امروز بگیم که پشتیبانی ایمی ملت نمیکنه. من خواهش میکنم که مردمایی که در همین جاها اشتراک میکنه برای در برنامه‌های مخالفین صحبت بکنین، به طرف نباشه. باور کنه این خاموشی شدن شما برزلل شما خاموش بیسته این کار حل نمیشوه. باید شما عرض بکنه، باید شما شکایت بکنه، باید شما سخن بگه که به گوش شنونده برسه. شما صدا بلند بکنه که رحمانوف شما را بفهمه که شما امروز در شکنجه در ظلم قرار داره. رحمانوف که از میلیاردرهای شما که باشه در اینجا عذاب میکشه میره. باور که زمین بین پشت سوزی این بین هم زدگی شنگی باور که کو من حیران میشم ده. نخو مردم تاجیک بخدا ما را زندگی ما خوبه، مردمی که در اروپایی مثل بونو این ما میخواهیم که شما بفهمه، شما جای داشته باشه که بیای فکر نظرهاتون بگین. بخدا همین مردمی همین اروپا میتونن که وپشه یگان کار نکنن، بخدا بروند دیگه مبارزه هم نبرن کو میخرن تا مردن شما میگردن همینجا زندگیشون خوبه. نمیدونم یگان مشکلی ندارن این مردم. نه که من در چی حیرون میشم که در ناموسای شما میرسن، شما را این دیگه که آدم را این کرچکه بار که کرچکه را همیخه نمیریزن. نخواد تاجیک این قبه قدر شوه، نخواد تاجیک نبره فکر نظری خود چنگه. بخدا میسم که گرنی قهر میکنه ده. نخواد ما این میلت این مردمی این خیلی نبوده. بچه تاجیکو شما یه بار در باره تاجیکو گوگل بزنه لااقل کدمه نخونده. خواهش میکنیم در باره همین تاجیکستان یه بار بدروی معلومات بگیره که تاجیکان کی بدن. بچه ما ایخه نبودیم، ما جمشود روشن نبودیم. باور کنه ما شاعرها داشتیم، ما نویسنده ها، ما باور که دیگه ملت ها ایروی ما رو بردار کردگیان، فرهنگاشون سیاست هاشون ایروی ما رو بردار کردگیان. امروز من تو اومدیم جمشود روشن شدیم. بخدا
یه بار بدروی گوگل بکنید. خب برادر عزیز اما میکروفون تا بکش کی صدای من دوباره میاد. خب برادران گرامی قدر خواهی خیلی منیم بادور سلام علیکم. بادور گرخت در سیروف شکلی. سلام علیکم. علیکم السلام. سلام علیکم برادر. و علیکم السلام. بفرمایید. موفقیت برای کار. تشکر. نیت داری که یگان تغییر ایلاوه در تاجیکستان بشود یا که در همین روسیه میخواهی که بمونی؟ 99% مردم نیت دارد همین. برادر عزیز نگاه کنید ما به دعا به نیت به دشنام به تحقیر نمیتونیم رحمان فعی باز کرده. ما تنها به عمل میتوانیم که رحمان فعی بین ببریم. خواهش ما همین است که دستگیری بکنین ما را در رقمای ما علما رقم میمونم نصیب کرده باشه بگیم که بیای برادر عزیز به طرف نباشه کار بکنیم که بگیم سرجم بشیم یک کار بکنیم که به منفعت همه ملت باشه برادر عزیز. یک جا شده یک اون کس بیدار کردن در کار هر یک کس میتونه بیدار کردن در کار یک کس دعوت کردن در کار فریاد کردن در کار در همین راه را راست که уверен باشه خستگی باشه در راه. بله برادر عزیز این اینجا من نصیب کاشه رقم تلفن میمونم کسانی که میخواهند بگیم که در با ما بپیوندن مرحمت کنه برادر عزیز رقم های واتساپ های بیای فکر نظرهاتون بگه برادر عزیز به طرف نباشه با ما بپیونده کار بکنیم که سرجم بشیم این ملت. ما اگر هر یک شهر و ناحیه 3 تا 5 نفر پیدا بکنیم باور کنیم من دیگه در میدان یوتیوبی صحبت نمیکنم میدان درن میرم میدرم بعد دیگه رحقت من مبارزه میبرم. هدف من دیگه چیه؟ هدف من در اینجا ایستاده در یوتیوب صحبت کردن نیست برادر عزیز. باور کنی من نمیگم که من بیننده هم 100,000 شوند یا 200,000 شوند، نه منم به همین 5,000 5,500 بیننده ها نه که نوارهای من 15,000 17,000 یک پریمو افیر تماشا دارن مردم. من خواهش میکنم برادرای عزیز که به طرف نباشه ما را بگیم آبونه شوه بمونین لایک تونه که همون نفرها بفهمن که یک برادر پیدا شده که هر یک شهر ناحیه 3 تا 5 نفر میخواه پیدا بکنه. من اگر پیدا کردم همه شهر ناحیه 3 تا 5 نفر باور کنید دیگه من در این یوتیوب صحبت نمیکنم در همین کانال خودم بگیم من میبرم بعد در کانال محمد اقبال در کانال اشورف بعد میبرم میگم که نه برادرای عزیز سلام من نمیدونم ای پاکستان یا ای ایران یا که ای سوریه یا که نمیدونم ای قرقیزستان اینا که ما قدم به پیش کاربارمو سر کردیم بعد انا چین با کاربار ما دیگر میگیره. به همین خاطر برادرای عزیز دعوتی من همینه که مردم هر یک شهر ناحیه پروست من ندیدم که همین مخالفو در هر یک شهر ناحیه نمیدونم 3 نفری یا که 5 نفری آدم داشته باشند. بیای دستگیری بکنه برادرای عزیز. من در مبارزه میخوام یک دیگرگونی بیارم یک طرز دیگه مبارزه را من میخوام بیارم. پروست من حاضر همین ده میخوام که مردم پیدا بکنم بعد در میدان وارد بشم. به همین خاطر برادرای عزیز به طرف نباشه لایکاتون بمونه ویدیو را به یار دوستاتون بفرسته کسانی که میخوان صحبت بکنن بیان فکر نظرهاش بگن. خب برادر عزیز آخر سخن اگر اگه چه گفتنی باشه اینجا در استودیو آدمو زیاد هم نوشته شدن که ما را
قبول کنیم نیم ساعت چی در نه اینجا انتظار. برادر عبدالخلیق قبول کردن بگی ما اون کس چی هم نمیکنیم میشد نمیکنیم اون کس هم پیش رازشان نمیگیریم قبول کردن گیریم просто هم یا уголок شده یا طرف مودمون مرا یا طرف تمون بس من میگم که کسی گوش کنه یکی یا چاپلوسی کسی برایم تمام ایت. خب بادور سلام علیکم. برادر عزیز همین سلام نماز علیکم. درست بنویسه بعد همین مردم فکر میکنن که من خوانده نمیتونم. با خودور باید بنویسی بادور نویسته. بفرمایید. السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام. اندوخی دیدم در شبکه آها ما تیاریم انشاءالله. برادر عزیز در رقمای واتساپ ما بزنگه که ما بفهمیم که شما کدام شهر ناحیه ها هستی. باور کنید شما آدمایی که هر یک شهر ناحیه هستی من یگان محل شما را به دیگه شهر ناحیه کانتاکت نمیتیم که شما آدمای دیگه شهر ناحیه بشناسید. شما فقط همون 3 نفر یا 5 نفری که یک ناحیه هستی این وایتا باید بشناسید خلاص. دیگه شما آدمای باید بگیم که قرغان دوشنبه را باید نشناسی یا که قرغان کولوبا باید نشناسه یا که وحدت باید نشناسه. شما هر کس همون آدمای منطقه خودشه باید بشناسه خلاص. و همین خاطر همین خلکی 3 تا 5 نفر من همین خلکی بگیم گروه ها تشکیل کردگیم میخوام که یک کار بکنیم برنامه ریزی کردگیم همش سنجیدگی های تنها نفرها در کارن که ما یگان کار بکنیم. از برای خدا خلکی برای پل برای چیز برای رکلام برای شعور خیلی چیزا نیسته. از برای خدا کسانی که میخوان یگان کار بکنن خیلی گپ نیسته که من یگان نفر یگان سنبتیم یا که خیلی گپ نیسته. کسی از برای خدا میخواد که همین رژیم نباشه مرحمت این رقمای تلفنی ما را پیگیری بکنین انشالله که کار میکنیم که این رژیم را یک طرفه میکنیم. خب برادر بفرمایید. انشاءالله البته برادر منم با این خاطر به مقصد به خاطر الله ما تیاریم برادر. ما یک چیز نفهمیدم. برنامه خدا که خدا نگهبان تو باشه. تمام خدا نگهبان. خب برادران گرامی قدر خب چی گفتنیم بازم درباره کی صحبت میکنیم. امامعلی رحمانوف نگاه کنه که چی میگه همیشه یا که اینش در اینجا برآمد کنندگان درباره کار و فعالیت رئیس مجلس ملی رستم امامعلی گپ زدید. لکن در اینجا آخران دپوتات رئیس شهری سراوشان یک تا نامبر کردی چه انشاءات ساخته است. بعد از نو انتخاب شدن باید 2 برابر این زیادتر انشاءات و آبادانی پایتخت باید بیشتر گردد. این زمان گذشته برای پایتخت کردن با 100 سالهای دیگر زحمت کشیدند. کمونیکاسیا تنها کمونیکاسیای پایتخت مملکت به سطح استانداردهای بین‌المللی گرداندن این 10 سالها زحمت و مبلغ را طلب میکنه. باور کنید همه جا نگاه کنه که مردم رحمانوف میگه که 10 سالهای دیگر در کاره که ما این همه مشکلی را بین ببریم. Bakmaz zaman ham sandanam mandanam undanam bundanam bizdanam zordanam qolar bu dunyo. باور که تای او موندگی میگه که 10 سال دیگر در کاره که ما همین مشکلی رها بیابیم. شما اگه پریستاوید بکنید مردم که ما در رهبران ولایت‌ها شهر نایات ما در 33 سال این حکومت نتونست که این مشکلی برطرف بکنه. باید 10 سال دیگه که اجدتون بکنیم که شما یگان کار میکنید.
اگر شما گلگل شکوفان بکنه تاجیکستان، اگر نمیدونم کانالیزاسیون را با بالای دامو بکشه، دیگه شما دامو در کار نیستی. شما بره، ما بیزاریم از شما. باور که خب ساختار و مقامات ها باید از این کار یکم که ما هراس نداشته باشیم، دویمش که کار نوشتگی در دنیا نیست. تکیه به صاحب کارا در یک جایگی خیت کرده مردم. تکیه به صاحب کارا یگان کاری نمیشدنی نیست. همش صاحب کارا میکنن. بودجه دولت برای چیه؟ رحمانوف سوال من برای تو. همیقه مردم نلاک میتین گیجو میشوه که تو نمیتونی بگیم که ای بودجه دولت بگیری یک کار بکنی. همه کار میشوه برای صاحب کارا را بفرمه. صاحب کارا مینیم. مردم ما واقعا هم نمیدونم برادر عزیز شما را دعوت میکنن که مخالفا که بیایه یک کم ترک کمک بکنه. یک تاجیک اگر کمک بکنه باور که این مخالفت رنگ دیگر میگیره. واقعا هم نه که امروز ما نمیبینیم. نه که رحمانوف میگه که برای اونا بگیم که لبو کاری میشیدنی هسته، میره تاجیرا را میگیرن کارا تغوری میکنن. خیلی گوش میکنید با چی میگه دلشی. می شود هر یک گوشه کنار مملکت را آباد کرده، تازه آزاده کرده. مخصوصا من در جلسه آخری حکومت سپارش دادم با در نظر داشت قبول قانون نو درباره استفاده قوه برق و با در نظر داشت اوضاع جامعه جهانی ما هیچی را پیشگویی کرده نمیتونیم. یگان سیاستمدار پگاه چی واقعه رو میدید. برای همینم از سال برای که یگان کارت گارانتی نداره تر رحمانو. باور که به همین خاطر تو نمیتونی گفته که راغون چند خبر ساز میکنی، نمیدونم یگان مشکلی به برخی مردم کی برطرف میکنی. این چیزا تو نمیتونی گفته. چخه سیاستمدار نمیتونسته بگیم که یک پیشگویی کرده نمیتونسته. تو رحمان واقعا عقل قرض داری. و خدا برا استعفا برا کو باور که نام در تاریخ میمونه. باور که تا یک مرتبه درو ژیرینوس که ببین که چی میگفت. امروز همون واقعه ها همون چیزایی که اول گفت شیده شدیان. گفت اوکراین در جنگ میشه جنگ شید. گفت اوکراین تقسیم میشه تقسیم شید. چخه همه آدم هایی که سیاستمدارهای پیش میبر آمدن میگفتن که همین کارها میشون شیده شدن. ما هم چیزا با چشم ما دیده شدیم. گفت که همین رحمانوف اگر گفت بگه پوتی نکنی یا که اونو ریش داره یا پره آومی یا که هم میلت تاجیک ترا دستامانی کشالت میکنه. همین گپ از ژیرینوس که گفتگی نیسته. تو به همین گپ ایمان داری یا نه؟ تو باور که این هم گپ ژیرینوس که میشه برای تو. حالا میگه که یگان سیاستمدار پیشگویی کرده نمیتونه. سیاستمدار عاقل باشه میتونه پیشگویی کرده. نه که تو عقل قرض داری. تو نه پیش گفتن بتونی نه قفو. 30 سال شد یگان کارت معنی نداره. برای که از برای خدا استعفات برای آخی مردم من باور که بیزار شده تو. اگه نشوه که ما یک تیر کمون بگیریم بریم گفتیم برادرای کلابی که قیت پران کنیم. و بعد برای آخی مردممون به حال خودش. مردم داره خودش رای خچه آباد میکنه. نمیدونم مکتب خودش میسازه. نمیدونم مکتون تلبو چیزی که هست. مردم من امروز در ناحیه خودمون دیده استم که خودمون کرده است. ما را بودجه جیرو نشیده برای ما یگان امتیاز هم داشته دادگی نیستم برای این مردم ما همه چیز خودمون داریم. برای ما داشته ازبکستان اومد یک بالنیسه بین المللی روز کرد در ناحیه قبادیان. تو نکردی.
بعد من چخه بگم که نومی میرزیای فنا گیرم و نومی ترا بگیرم. تو در 33 سال در ناحیه ما یک چای مرغ ساز نکردی. بیار یک همی کارگرای حکومت که بودجه دولت در ناحیه قبادیان یگان چی ساخته شده؟ چیزی شده؟ تاجرای ما ساختگیان، پلدارا ما ساختگیان. ازبکستان اومد یک بگیم که برای همه مردم ما در ناحیه قبادیان 70% بگیم که مردمی بگیم ازبکن. به همین خاطر ازبکستان اومد در اونجا بگیم که یک بالنیسه ساخت که باور که در ولایت ختلان همین خیلی بالنیسه نیسته. 4 اتاج خطی بگیم تاخونش بگیم که چند زدنیه، یا زدنی ساختگی نیست. امروز نمیتونن که همونجا را درست استفاده ببرن. کادر نیسته. این هم که دخترای ما میخونن در تاجیکستان تمام میکنن، نمیدونم روسیه میره. برای که معاش کمه، شما فهمیدن هم ممکنه. باور که اگر من رحمان فبومونو صحبت بکنم ساعت ها صحبت میکنم، نه که میخوام که اینجا مردم فکر نظرش بگیریم. برادر محمد تقای بعد پرزیدنت مردمی، بعد همیتا میریم یک جوشیدن در کار. خب موزی یک دقیقه برادر محمد تقایف یه بار دیگه. سلام علیکم. و علیکم السلام. چه شما خوب هستید؟ تشکر. همه گپای هم پرخر من گوش کردم، میگوید که باید چند برابر باز یعنی پایتخت آبادانی کنیم و کورستانی کنیم. میگوید آخه همون عبیدالله بیچاره بود، هوا خوب نبود، مردم برق داشتن. بله. مردم یک گرد و اطراف داماشون به یک مصر پسر نبود، تازه بود، همه جا آزاده بود. این بچه نرکمانی تو آمد مردم در پایتخت تاجیکستان برق نابود کرد، تاجیکستان تاریکستان کرد. با کدام آب برو شما میبروین لعنت کرده الله، باز میگوی که آبادانی کنیم قفلان بای پلید کتی. شما این ملت کو هیچ گاه کمک نمیکنید، شما دشمن این ملت هستن. شما این ملت خار و زار و دربدر و خاکبسر و فاحشه کردیتان بخشش. دیگه شما یگان پیشروی و پیشبردی نکردیتان. یک راه دارین که تسلیم میشوین. تسلیم میشوین، جنایت هایی که کردین انشاءالله رحمان جواب میتین در نزد این ملت. رنگی همون آدمایی که برده برادر عزیز مردمی هم هسته، خواهش میکنم که شما رو هم یکمان چی فکر نظرهاتون رو بگین، به طرف نباشید. بله بله، به گناه مردم برده پس پنجره کردن، باید آنها آزاد شوند. رحمان و اطرافیانش باید پس پنجره روند. اینها یگان بهبودی برای ما نکردن، زوری میکنن با ما، میخواهن که جنگ کنن. ما تیاریم، ما آمادگی دیدستیم، ما بزدید این توده افباش جنگ میکنیم، نمیترسیم ما، برای اینکه اینا نمیخواهن روند. اینا تاجیکی عموما نفهمیدن. اگر اینها در وجودشان یک ذره خونی تاجیک می بود، امروز ملت ما رو در جهان شرمنده نمیکردن. امروز ملت نگاه کنین حالش چی شده است. یک جوان مرد نیست که باید گوید که پوتین تو چیکار کرده سی. اینا زورشان فقط مادر و خواهر و زنی تاجیک میرسد. دیگر از دست اینا هیچ چی نمیباید. اگر ما انشاءالله رحمان برگردیم، یک گروه یکی 200 مرد جنگی به از 100,000 تشکیل کنیم، مردم ما آگاه کنیم که ما وارد تاجیکستان میشویم، چرز بدخشان تاجیکستان. مردم آماده که باشن، این توده افباش شکست میخورد. فهمیدید؟ اینها و دیگه گپی خوب عموما تاثیر نمیکند برادر. اینها اگر 10 سال دیگه ما همیشه گپ زنیم صحبت کنیم هیچ جا نمیروند، برای اینکه ننگ و ناموس اینها با نیست، کور نیستن. دیدن همون قدر جبر و ظلم روس ها را به سر مردم مظلوم تاجیک.
اگر یک تاجیک میبرم از رحمانوف زن تا فلان کنم این چی احوال میگفت همون روز مسکو و پیدا میکردن هم آدمه نخواه ندیده باشن همه ویدیوها نخواه احوال مردم ندیده باشن هم مادرش کودک دیپارتاسیون کنه هم پدرش کودک در ثمر مانده است این به صاحبی مردمی تاجیک را نشان میده خب و همین خاطر بله السلام ما علیکم رحمت الله. نمیخواهیم که دیگر این پلید را صبر و تحمل کنیم هموطنان عزیز و علیکم السلام و رحمت الله و برکاته برادر بفرمایید محمد Tag'oyev, salom alaykum. Baxshish یک دقیقه چی گفت پرسیدنی بدم. و علیکم السلام بفرمایید چی گفتم باید اون باشه رحمانов کدام سوالی که خیلی خیلی وقت گفته بود که به خون آمدم به خون میرم. معنای اون است که به خوبی نمیرم. این گپ 100% ما قبول داریم و همه گپ گفته بود بله من به خون آمدم به خون میروم بله نزد بله. الله لال و گل میروم اهل و اولاد من گدازادن از پس نفس سرنگون میروم آه بسد جبر و ظلم کنون میروم عاقبت واژگون زیدون میروم غارت و قتل من نشد توشه صد دریغ من زی اشک خون میروم صد دریغ من زی اشک خون میروم این احسان درباره رحمانوف احسان است برادر احسان بله همون گپ گفتگیش کدام سال 2000 چندم سال بود باید مثل به خون آمدم به خون میرم به خوبی نمیشه انشالله وقت ساعتش میشه این خلق بیدار میشه به خوبی هم نشید به یگان گندگی خطی ما نیست نابود میکنه انشالله با ولی всевышнему همش میشه انشالله بله اگر اینو ننگ و ناموس می داشتن همه مردم هم خب من دین سلام نوارا علیکم پیدا رحمت که الله. با وجود خوب جان باشین. مردم بینه برادر محمد، برادر محمد، برادر الماز، کلی برادران مردم، من راستی امروز با یک چند سوال هم سوال همین میانی برنامه پیدا شدن البته و بعدا با شاید چند انتقاد اومده باشم نسبت برنامه الماس طرزی بردن برنامه یک کمتر نادرست است. یعنی خودت ای حد زیاد صحبت میکنی خب ای حد زیاد یعنی که برنامه دیگه بردار است که یک مقدار صحبت میکنه یک ساعت صحبت میکنه یک نیم ساعت صحبت میکنه درست صحبت خیلی چطور میکنه مردم قبول میکنه همه خودت انا آخر سخنت به حد زیاد بعد یک برادر صحبت کردنش برادر اول بخشش یک سخنت سکون زیاد ممکنه یک گپ بگم لحظه ما یک تمام سکون بکنم یک یک لحظه دقیقه ما تمام امی برنامه حسین اشور رو بود رو تا آخر خودش گپ میزنه تا هم دیگه گپ یک نمیزنه لحظه همین برادر دیگه برنامه یک لحظه تمام تموم برادر شد من تمام کنم من وقتی شما گپ زدین من ششتم گوش کردم اگر اهمیت داده باشین چی برادر محمد و چی خودت خب تربیت بله هم نکردم چونکی در آداب ملت ما نیست گپ خب نیست برادر برادر گوش به حد برادر خودت الماس انکی صحبتت ای حد زیاده خودت روی باید که مردم بیشتر صحبت این یک انتقاد باید خوب باشه دوم درباره گفتید که گروه بسیار من گروه بسیار خوب میدونم برای این وارد شدم خوبم خوب میدونم گروه بسیار چونکی ما همه گروه بسیار اولین نمیستم یک نکمه بودم یک لحظه در یک لحظه ما در روی مبارزه که داخل شدم شما را باز میگم پریبایت نکردم ما در مبارزه که داخل شدم یک طرفدارای گروه بسیار ما داخل کردگی بود و ما را فهماندگی بود من البته برای خود سوال میدادم که آیا انترین انسان ها وجود دارن که به همین زید ظالمی خدا داده مبارزه میبرن اما پیداش نمیکردم اما انسان نمیدانم کی بود الله حضور راضی باشه مرا داخل کرد ما حسین اشرف اگر یک روز دو روز بشناسیم ما 2015 16 حسین اشرف میشناسم به قدر امکان بعدا شما گفتین که بردار الماس خود دیگه گروه بسیار که مثلا نامیاک با داده که همکاری با انا امنیت تا وقتی که در مثلا گرد اطراف امنیتی ها هستن همین مسئله را اگر دلیل اگر داشته باشین خب با مردم پیشنهاد کنیم من باوری کامل دارم که شاید از آن گروه بسیار شاید یگان والا مقامش شما را فعلا گوش کرده باشه و جواب خودتون را بگیرین وقتی اگر اگر معلومات داشته باشین چه گروه بسیار باشه چه اگر حزب حرکتی دیگه باشه من همچه یک بی‌طرفی را برای شما گفته شدم اگر اگر دلیل داشته باشین این هم افیرو برای هم خامبار بکنیم من اگر مثال بگیرم از دلیل داشته باشم که مثلا گروه بسیار با مثال بگیریم اما امنیت همکاری میکنه فرض کنید که من دلیل دارم ما ببرم فرض کنید در برنامه خودت در برنامه مثلا اصلاح یک در یک برنامه نهضت یا در یک برنامه دیگه همین اشکار میکنم یا که نهضت اگر یگان همکاری بکنه یا که اصلاحات یا که یگان سیله دیگهش
همین را باید آدم اگر دلیل داشته باشه برادر این ببره اثبات سوال بکنه برای و مفتی اگر عبدالخلیل دلیل برای ما نداشت یک لحظه سوال شما برای من است یک برای لحظه عبدالخلیل اگر که بالا برای عبدالخلیل بدی چیزا و فکرم عبدالخلیل گفت اینجا من خیلی زیاد گفتگو کردم خود دیگه هم مسئله را گفتی درباره که اشرف سکمینی تو دست شده این مسئله خودت اشرف علی خب راستم انا دل همه برنامه دو این سال برادر گذشته گفت توپیش یک لحظه این مسئله هر دی شما ما گفتم انا این برادر ما عبدالخلیل اگر یگان دلیل داشته باشه من فقط همین را گفته شدم من ایرا اگه پریتنزیا ندارم که چونین انا من دلیل خبرها پنگ برادر کرده است داخل شاید اثبات یگان نمیدم معلومات داشته باشه برادر بله عزیز من دلیل دارم به نی دلیل من یک لحظه دروغ دامن گفتن نکه نمیفهمم دامن احمق نی چیزی برادر از یک لحظه برادر گوش بید من در برادر فریدا عزیز بیا من یک چی بگم برادر یکم یک دیگه لحظه قبول بفهم یک همگه شما لحظه خیلی گپ زده میگه که به دلیل گپ نزن من برای خیپ اینجا من اومدم یا که یا آدم پس بزنم من میدونم که در گروه 24 دو سه نفر آدم حکومتی کار میکنن تا وقتی که همین گروه 24 همین انسان ها را نمیگیره من قطعی او انسان ها نه گپ میزنم نه کارشو دارم نه نامشو نمیگیرم خواهش میکنم در برنامه من نمای اونا را نگیری برای که برای یک آدمای کار دارن که مردم امروز داره به اونا اعتماد دارن خب اونا بگن که با حکومتی ای برادر عزیز یک بار شما بیست لگیچ فکر بکنید این قیم اینفورماسیون چه به حکومت نمیره نی حکومت تو اولین لوگیکا را ببین کار برادر کرده اولی لوگیکا را مون برادر تو اگر یک من من نمیگم برای که چی برای من برادر اثبات که عزیز دیگه من یک من برای مبارز خودت قطوری اثبات ام چی اثبات بکنم بیا بگو که من ترا اثبات برای بکنم من که همین نه در برادر یک گروه لحظه حکومتی است چیه اثباتت بکنم بیا بگو برای من نه برای مردم من گفتم آقا همون گپای زدگی تا اثبات بک دلیل داشته باشی دلیلات پیشنهاد کنم من را گفتم من اینکه به مرا اثبات کنم یک مبارز قطوری ام به من نه من نه تو اعضای گروه اومدی 24 ام گفتی که مرا نه چی که برای مردم نه شما گفتین که پوس همه عبدالخلیل مرا برادر عزیز بفهمونم مون گروه 24 من یکم پریتنزیا ندارم با مرا اونا نه من من گفتم که تنها گفتم که پیشکش برادر مردم بکنه عزیز نه من گفتم اگر همیشه من دا معلومات داشته باشم دیگه مسئله بود من میبرم پیشنهاد برادر میکنم عزیز خیلی من اگر ببینم که در مثال در نهضت در 24 یگان تا کاری نوشایم رفته شده که زلال به مبارزه من باید خب بستم من نگوم سوال نه این دیگه چیزا برادر این تنقیط یا که اگان کاری نشون میره باید بگوی اما شما میگن که همکاری یا که درگیر در همو مثلا همکاری هم نه در همو اندرونشون هست یا که تو دست سودا ای باید دلیل داشته باشه و دلیل داشته باشه ایرا پیشنهادی من نه پیشنهادی مردم دارم برادر افیرت عزیز دارم من در این منبری باره که کار هستی کرده منبری حق شدم میگم امرو برادر در عزیز منبر من در میبره این این باره فلان کار دلیل کرده با شدم فلان دلیل با فلان دلیل انشاءالله در که گیردی گروه بیچاره برادر امیتوا عزیز نگاه که من در این باره کار کرده شدم هر کی من کار در کرده کذب شده باشی خلکی در کار تا با کذب ثبوت برسون بیت آدم برادر نه من کار تا با سودا ثبوت برسون انا بعد بیا بگو من گفته شدم که کار کرده شدم همون وقت خب ساعتش میاد که من چرا سودی چیزا نشون میدیم که گروه 24 بگیم با حکومتی و همکاری داره با اخی در شو بین برادر مردم اولی با یکی ثبوت برسون دا ایگه پتا بزن برای که تفریقه و خودت فعلا این همه تفریقه شکون نیست برادر همه عزیز شکون برادر من این خطاب چیست برای بچه ها کردگی بدم در پینهانی در آشکاری هم که برادر عزیز این صوتی در را بین چکار شما میکنه همیشه آخی صوتی احتیاط کنی معلوماتی همین ترا نفرها چکار میکنه من دیگه حیرون میشم در تیرا با برادر عزیز کدام صوت میبرید برادر عزیز من هم یک چیز نمیفهمم ده شما گفتی همون اشرف بین الملل یا که یگان آن اومدگی من پریتنزیا به گروه 24 ندارم من تنها یک پیشنهاد یا که یک وی برادری گفتگی شونم که برادر عزیز در بین شما همتریه من خیلی که من به گروه 24 یگان دست و هوایی بودن که من برمدم همین گروه 24 بود که من در همین میدان برمدم نه که من امروز دوره دیده شدم که نوعدالتی در بینشون من همین گپ حق دارم باید بگم این خیلی نیست که من یگان چی باید نگم بعد من خواهش میکنم که موضوع سنی اشورف نبره سنی یگان که هوای چو برادرها هم برنامه دارن میبرای در برنامهشون صحبت میکنه یگان مشکلی نیست من گفتم که در کذب مینم که در بین شو حکومتی های همون روز انتظار باشه من کار کرده شدم من نخوردم خواه نستم در یگان جو انشاءالله بسود
معین منه کاغذ فکتا دلیل صحبت تلفنی کردگیشو پریپیسکوشون همه این چیزا را بعد انشالله که شما میبینی بعد میبینه بعد میگه که ها این گپ در کجا بوده است. به همین خاطر میگن که برادرای عزیز باید آدم ای خیلی انسان ها دیستانسیا بگیره. باور کنه شما را همه چیز تو نمیفروشن. شما تماشا کنه که چند قشید که در بین این مخالفا بگیم که این مخالف با اون مخالف دست بگیربانه. فتنه ها زیادن در بین ما میارن میکارن شو. این کاری حکومت هست که من خطا به یک کس بگیم که جنگ میدازن. باور کنی ما باید این چیزا را بدونیم که کیای مبارز باید ما بدونیم که کیای بگیم که در لباس مبارز در بین مخالفا در مدگی بگیم که کار کرده است به حکومت. باید این چیزا ما زیرک باید باشیم. به همین خاطر برادرای عزیز هر کس هم میخوام که در اون برنامه خودشون صحبت بکنه او خوبتره برای که این کاری مردکی نیست که یا مردک بگیم بیاید در پشتی مردک دیگه گپ زنه. برنامه دوران در برنامه‌شون نداره برادر عزیز همینجا همین خیلی صحبت میکنه خلاص. و در برنامه من خواهش میکنم نومی یگان کسا نگیری. در برنامه من اگر کسی میخواد قطعی من باشه که یگان کار بکنیم در داخل مرحمت رقمای تلفنی من است زنگ بزنه در واتساپ هر شهر ناحیه من گفتگیم که 3-5 نفر آدم باشه که ما یگان کار بکنیم مرحمت غیر صورت خدا نگهبان تو. خب در اینجا محمد تقایف برادر عزیز من خطه دقیقه برارم اینجا یک اپشکای اینو قبول بکنیم. خب سلام علیکم. سلام علیکم. چه خیلی سوز انتینجن سلامتان. خوب من حاضر وجود داونا من شماره همین میکنم چه میگد نگاه کرده همین کرده میروم پستی نه حاضر من زمید که دستم که اشبکتون هسته اشبکه شما همین که من آماده ای گوش کردن اشبکه من بیو یک لحظه گوش کنید یک لحظه. اشبکه شما همین که آدمی امنیت کتی مبارز شما جدا کرده تونین. آدمی مبارز حق گپ میزند. آدم امنیت جنگ میاندازد یک دیگر مخالفا را میلش خود گروه 24 باشد خود حزب نهضت باشد پیمان ملی باشد ما یک دشمن داریم دیگه نه. ما همه یک مقصد کتی برآمدیم یک دیگر جنگ انداختن نه. امام الرحمن 30 سال دراز ما را همین جدا انداخته آمد حاضر همینم رفته است. ما جمع شده نتونسته استیم. ما کار کنیم که همه مبارزا گروه 24 هم پیمان ملی هم حزب نهضت هم دیگر هم یک قیمه بیایید همجمع شویم یک تا شویم یک تنی یک سر. همین ممنت ماندگوها مردم طرف ما می شود. مردم که طرف ما گذشت پیروزی دستی که دستی موده می شود. همین چیزا کم ترک چیم جدا انداختن گروه بست نگویتون در کار نست اوشی بسای که از آن من یگان چی کردگی باشد این هست دیده ایستاده است. این خودش میداند. من گینه قدرت ندارم. برای چی؟ برای آن که من برای ملتم گفته خستم. یا نباشد یک تش مرا جنگ کده یک نباشد پستوید کده یک آنچه کده کدست من عقیب پرتفتم در نزد عقیب پرتفتم. من پیش من دیدن میخواهم عقیب نگاه کردن نمیخواهم. اوجی بسای من یک شپلاق زد گفته من اینا قصد گیرم یا نباشه یگان کار کرده قصد گیرم. ما قصد میکنیم یگان منفیت خدا ما را گفته ما این ره برآمدگی باشیم لشگون داشتن در کره ما این ره با همه چیز گردن گرفته سر گرفته ما این ره برآمدیم. ما یک کاری کنیم که همه درد علم های خدا ما را یک طرف برده ما همجمع شویم.
بیایتون حرکت کنیم. فرق ندارد اینجا عمود می شود نباشد حزب نهضت، بیایتون یک جای شویم. برای چی نه حرکت کنیم؟ یک قدم پرتای مخی. برای چی ما یک قدم پرتافتیم مردم 1000 قدم می پرتاد طرف ما ده. بیایتون همجم شویم، مردم همجم شویم مخی. برای تا کی ترقاق میشیم. ما ترقاق که شدیم کی میبرد؟ امنیت کتی امام علی رحمان رستمی گنگلک میبرد، آزاده میبرد. برای همون بیایتان همجم شویم، خیلی بهتر میشود. من خرسند میشم. برای چی؟ برای اون که مقصد من تاجیکستان رفتن. امام علی رحمان وطن مرا فروخت است. خودش 10 سال پیش والله علم ایلی 15 سال پیش گفتگی بود که دولت پارچه پارچه میشود. خودش گفتگی ملت نیست میشود گفتگی بود. نمیاک داده که بود خودش دولت پارچه پارچه کرده فروخته است. ملت نیست که دوست کشته هر طرف مخاجر کرده. بیایتان خودش گفتگی بیایتان ما همجم شویم. چقدر سپیچکه در کار میشود موده؟ چقدر موده سپیچکه در کار نیسته؟ تا که سپیچکه گفته میشینیم؟ تا که در کار نیسته موده سپیچکه؟ ما مخالفا همه خدا ما سپیچکه قدم پرتافتنی ما سپیچکه میشود، همجم شدنی ما سپیچکه میشود. ما دست مخالفا با نگاهیتان یک دیگر چیکار کدای پرتایم. التماس ما خواهش میکنم از برای کی؟ از برای خدا ما را اغلام خلاص کردن. خدا ما را خلاص کنیم مردم خلاص کرده میتون. خدا ما اغلام را حرکت نکنیم خلاص نکرده ما را کی خلاص میکند؟ اروپا می یا امریکا می یا روسیه می هیچ کس نمیکند. ما خدا ما کردنی ما در کار. من خواهش میکنم از شما، من یگان کس من کاربردان باشدم، امنیت باشدم، نباشد چی میگد دیگرش باشدم، ایویده باشدم، پرکراتورا باشدم، شستم فرق ندارد. بیایتان همجم شویم. پگه فرد امام علی حیکو خوی میخورد میگریزد، همه تان میمانید، همه تان همین دست مردم میمانید. در کار نیسته. بیایتان همجم شویم، یک دیگر باور کردن یاد گیریم. تاجیک نفروشد، تاجیک نکشد. تاجیک دستش گرفته یک دیگر پدش کرده، یک دیگر باور کردن یاد گیریم. گپ من ناتوری باشد بخششه. نه 100% درست میگوید. یگان مشکلی نیست. 100% درست قید کرده که باید ما یکجا باشیم، در دست جمعانگی همگی ما میتونیم که یگان کار بکنیم. غیر این صورت مثال از فتنگرها زیاد در بین مخالفا شدگیان میبرویند. نمیتونم میان اشرف یگان چی میگن یا که محمد اقبال برادر عزیز همین ها بودن که من آمدم. همین نتیجه مبارزه همین برادرایی که امروز در میدان مبارزه من هستم. شما تماشا بکنید که چند نفرها کمن که واقعا مبارز میشوند، در بگیم که میبرویند با مردم صحبت میکنن. این خیلی انسان ها کمن. باور کنید این انسان ها گپ زدن، این همیقه انسان ها وقتشو صرف کردن که این خیلی من پیدا بشود. یا که با مثل اپا با چهره میبرویند، او آدمی که با چهره صحبت میکنه کارباری او انسان دیگه. باور کنید ما آدمایی که به چهره ما شما یگان چی نمیگیم، نه که دعوت ما هم همینه که باید ما یک کاری بکنیم که یگان کار بکنیم. خیلی که هممون بیاین در فیروک صحبت بکنیم یگان کار نکنیم. هدف این است که به چهره همون باید یک قدم پیشتر بروند. من همه گفته شدم که هر یک شهر نویورک چند نفری با من جمع بشه، انشاءالله که من همین میدان یوتیوب همه پرتامون نگرام میرم. باور کنید اگر با یگان میدان دیگر بیایم که در اون میدان مبارزه میبرم، به خدا قسمه که من همون نفری هستم که میخوام یکم وارد تاجیکستان بشم. ولی نفرها اینجا زیاد هستند که بگم که گپا زیاد هستند که من میگن که تو نمیدونم خودکشی میکنی یا که نمیدونم یگان چی. نه برادر عزیز، باید انسان ها برای آزادی به دست آوردن تک راست نیست. یک از زندانی دادم، یک از نمیکشم، من میمیرم، یک کسی دیگه بعد میاد پای آزادی که ما آرزوش داریم، بعد بگیم فرزندهای ما میآیند بگیم که بعد آزاد زندگی میکنن.
любой инсоне ки дар майдонҳои сиёсат астай қариб 90% орзуҳоша ба хока мебарад. ҳар кас наметавона муваффақ шида. ба ҳамин хотире ки мо орзу менем, ният менем, рафта мехоҳем сарҷам бикунем ки мехоҳем ки дар Тоҷикистон ҷои кор боша, дар Тоҷикистон свет боша, намедонам ин мушкилие ки дар Русия не чизо бардошта бишаванд лоақал. мо натонистем дар Тоҷикистон як ҷои кор пайдо бикунем, лоақал ҳам коре бикунем, патен айбайн бибарем, як коре бикунем ки мардуми мо таҳқир нашавад, лаққуб нашавад дар дри Русия. ин ҳеҷ чизе орзуи мо. ташаккури зиёд аз пай ҷароз. худо нигаҳбонат. رحمت хуш омадед. سلامات باشید رحمت خب برادران گرامی قدر اینا انشالله که دارن مردمی بچهره رم، مردمی که بگیم به چهره هم امروز دارن قطعی ما می پیوندن صحبت میکنن. برادر محمد تقایف قطعی برادر من شما را داخل میکنم، شما صحبت بکنیم، یک نماز شما میخونیم انشالله که و پس وارد میشم. خب سلام علیکم. شما صحبت کنید 5 دقیقه انشالله که من نماز شما میخونم برمیگردم. هم پرزیدنت народа کجا رفت؟ پرزیدنت народа браф ё ҳамиҷа? Не, президент народ бародар нест. Халил, равен во време сари вақт намозтон хонед. Бародар Халил. Абдухалил сари вақт намозтон хонед, илтимос қазоӣ накунед. салом алейкум. ва алейкум салом. Чӣ кардӣ бародар Созим? алҳамдулилла хубем. бифармоед бародар. мо хеле гапи бисёр гап задему, на ки дар ин байн бо ягон каси дигам нест ку ягон чоплусо бовар ки чота дур гурехта рафтагиян. ягон чоплусам намебинем дар ин байн. ягон чоплуси наве ки биёянд иштирок кунанд надидестем. иншоалло бародар Тағоев хеле гапои шумо. бале гӯш дорем. чоплус биёд инҷа чӣ мегӯяд бечора? чоплус биёяд инҷа ҳама аз гиребонаш мекапад ки ҳоли ин мардума бин чӣ аҳвол дорад ин мардум ва чӣ мегӯяд ва бечора. ба ҳам хотир ман ворид намешавам. чоплус ответственность нест. ҳам чоплус яхе чоплусои маҷбуришам аст, яхе чоплусои ҳавоишам, яхе чоплусое ки ами чӣ бигӯм наврасоне ки ёше ҳастанд чоплусӣ мекунанд. чоплус чанд намуд мешавад худтон медонед, мисол мефаҳмед. чанд намуд чоплус мешавад, не ки иншоалло вақти саатш мешавад ин бовар ки ба гуфтан туғри намеғалта. азоби сахт кашиданд халқи муҳоҷир дар территорияи Россия. бовар кунам ман худам территорияи Россия дар Москваем. азоби сахт кашиданд. бесоҳиб шид миллат беҳад бесоҳиб шид. миллат ин хеле бад намешавад. ман намедонам барои чӣ мо ҳам хапем, дигар кас ҳам хапай. ман намедонам. мо бо як кас ду кас нестем. садҳо дами 1 миллионем. 1 миллион. бале бародар. бо 4 нафар дина ба шаҳодат расидем субҳаналлоҳ дар Русия. хеле ҳар рӯз шидест бародар. ҳар рӯз як кас айдино гузаштаст, як кас ғалтидест, як кас чанд каса подставит кестиян. ҳар рӯз ҳамин тариқ кора шидест. валлоҳи қасам ман ҳамин бовар мекунӣ як ҳафта қариб як 10 рӯз шид як бачаҳа ки ҳамин чира дар ҳамин райони мо бачаҳа ки дастафча кор мекунад, курьер. бечора як телефон мехара, телефони ҳамин дастӣ, телефони корӣ мехара, беушный телефон мехара. телефона короче хай чӣ мегӯям использу мекуна. ментон меқапанша мегиран мебаран отдел, телефонаш проверка мекунан, оказывается дар чанд чимчитари барнома намедонам кадоме ки лайк монда чӣ монда, короче ҳам чӣ меованд да. телефон бисёри чизашо меованд. ну бачаҳа ки бурдан 3 сол шунонда. оддӣ набуд кай гуфтоса будед, ман гӯш кардам бародар. бале бовар куда ин гуфтан ка туғра намедонам. як барномаи Муҳаммад Иқбол буд, куҷо буд? барномаи ки дар мо ака Муҳаммад Иқболам гуфтум, чидам гуфтум. просто ку ба гуфтан туғра намеғалта. ба номи худо беҳад халқ беҳад дар азоби сахта. ин подстави кардестиян ҳар рӯз шинондестанд, мурдестай. кадомеша қабида маҷбур передавои тарафи Украина усу роҳӣ кардестиян.
хам я ҳоли омадагӣ ба сари халқи ҳамин хумон и ба гуфтан туғри намеғалта бесоҳибда як кас охи ҳамин як кас нестае ки ай пишти хумон ки ҳамин бихезада мисол ҳамин кор проблемаро ката я 40-50% решат кана ки ҳамин азоб ҳамин зулми сахт чи накунад ба сари халқи ма ягон кас нест посолство занг мезанӣ ответ наметиҳад ман посолство кардам ақборатшапа кардагиам бовар кӣ нашид конца концов я намуд ақборатшон кардам ки ту дар куҷоӣ ман гуфтам дар ҳамин москва дар куҷо мешавӣ ҳеч ка намехезад пишмо намедонам чӣ кор кунам метарсам тарси то чо куҷоро меравӣ битарси ҳар рӯз ин миллат нест чидаро рафтеста шумо аввоҷо гуфтестен ҳаматон гуфтестен не ки бовар ки ягон кас амал накардестай ин намедонам чанд ка дига ҳам ки дур мекард чанд ка дига мерава иша то ки худованд медонад не ки аи шиҷе аи зулм чи шакл ман намедонам чанд ка дига мешада и тоқат кинира бугӯ бародар бовар ки азияти мардум бале шумо худтонам дидестен ҳар рӯз дар ҳамо шабакаҳои иҷтимоӣ дар ҳамон интернет дар чӣ ҳамаша дидестен мо бо чизе ки мо живое мебинем чизе ки мо зинда мебинем ба чашми хумон ба худо қасам и ба гуфтан туғри намеғалтада рӯзҳое меша ку бовар ки дига ҳамин дилат мемонада охи либо мо ҳамин як фикри хуб кардам ӯ барномаи ҳамин ки да абдухалилда ки либо мо ҳамин 100 кас ҷамъ мешавем мерем ягон кор мекунем ман намедонам дига ҳамин кори единство ҳамин фикри ман созай ки я бало шида я 100 кас я 100 кас зиёдтар агар ҷамъ шем бирем далши мебинем ва кадоми хес ай пушмон мехеза на хес ӯ шакли дига як кор када хестан дар кор бовар ки дига уже мо ихи халқа потерят мекунем да потерят мекунем якдигарамон уже доверят намекунем соз якдигараша дур мегирезанд бовар надоранд ман мебинам акае ки муҳаммад оғои шумо хеле ба худо қасам машоаллоҳ даъват мекунед бо мисол строго меқапен аққурат ҷанг мекунед аққурат мекунед диктаторро мисол чӣ мекунед не ки халқ хомӯша ва одам намефаҳмад бо гапи хуба бародар не ака не ҳамин кадестен ку бо айра сахтша бигирен ба худо айра сахтша бигирен баъди ин мардума дина ман дидам вале ман иншоаллоҳ нашр кардагиам фақат посташа ман фақат нашр кардагиам ҳамон мавзӯи барнома номаш акнун дар даҳони ҳамин пешвою ғамнияташ халқи тоҷик фалон кунад ки алами дили ман паст намешавад ба ягон гап намефаҳманд ин як шармандагӣ аст ки субҳаналлоҳ то кадом дараҷа ин мардуми бечора $5 миллиард як сол баравон кардагиам экономикаи тоҷикистони нимаша ҳамин муҳоҷиро бардоштан бародари азиз одам хеле ношукр намешавад мегӯяд паданаллат ё хибатар ношукрӣ накунед ту шу ношукрӣ карди ин миллат ба ту ин миллата хору залил кардӣ ту ин миллата шарманда кардӣ ношукр ту ҳастӣ ин мардум ҳар рӯз шукр мекунанд аллоҳашон ба мо безорем ту ба шукр мо намекунем мо танҳо аллоҳ ба шукр мекунем ки нигаҳбони мо ҳамин аллоҳ ҳаст на ин ки ту субҳаналлоҳ гапош ҳамааш против худаш аст субҳаналлоҳ айби хумон мамастай медонӣ барои чӣ якае ки муҳаммад оғоев ман ҳамин фикр мекунам ки бале бифармоед мо бояд камтар барвақттар ҳамин барномаҳое ки мекардем камтар барвақттар айби хумон мамастай ки ҳамин хаб кардем гаштем якдигарамон тарсондем ва якдигарамон ҳамин тарс воҳима карда гап задем халқ тарсончак шид халқ тарсид халқ пароканда шид халқ пул шуд халқ ҳарчи рафт и тоқатиро ба саршон омад и зулму золим омад бовар када айби хумон мамасте дар ҳамин ҷо
барои чӣ ки халқ беҳад بله танбалӣ بله сахт درست درست قید халқ کردید. халқ танбалӣ сахт гирифта ҳамин тоқатиро чӣ кард ҳамин зулм омадан гирифт чӣ корое ки дар бурӯи ватан накардан сари модар монстани хоҳар апамон лич кардан чӣ коро гари дӯзӣ чӣ корое накардан мо ҳамиро тоқат кардем. ташаккури зиёд бародарои азиз. худованд нигаҳбонтон боша ки дар барнома иштирок карде, фикра назарҳотона гуфте. мо камтарак намози шома хондем. ташаккурӣ мекунем аз ҳама. аллоҳ қабул гардонад. дуо карда бошед дар ҳаққи мо. иншоалло ки мо ҳама маҳал дуо гӯем. ҳамин бародаре ки ҳозир ҳаминҷа ба ҳастанд, номашон фаромӯш кардам. ҳамин шумо якҷоя як савол метавонам, ҳам алмазба ҳамин бародар ба ҳамин дина бародари Муҳиддин Кабирӣ буромадан чӣ кардан? Хабар додан ки мо Раҳмонова яъне аз суди Гаага додем гуфта. ҳамин хабара ман умедворам ки шумо фаҳмидем. ҳамина шумо чӣ хел қабул мекунед? шумо ҳамин ба тарафдорӣ мекунедтон намекунедтон? ҳамин реаксияи шумо ба чӣ хел аст? ман ҳамин фикр менам ки ин як кори бузургае ки мухолифони тоҷик доранд, бигем ки Раҳмонова ба Гага мекашанд. воқеан ҳамин хеле заҳмат мекашад. худшам иқрор кард ки тӯли 4 сол шуд ки мавод ҷамъ мекуна, бигем пешниҳод мекуна, чанд қа мисол вақт қиматиша, мисол ҳамаша гуфт ки мисол 4 сол давом кард, мисол ҳамин қа заҳматҳои ҳамин мардум қатӣ. ин воқеан ҳам хеле кори хубае ки бигем ки Раҳмонов вақте дар Гага метиянд, Раҳмонов агар намедонам ягон давлатҳои аврупоӣ агар биёя, қаяка ӯ пасошӯравиш маълумае ки ваёку диктаторан Путина додагиянд дар руҷа дар Гага, бигем ки чанд бошид ба Тоҷикистон ба дигар ҷо мерава, бигем ки намеқапа наметияш. ана ки умедвор мешем ки Раҳмонов аи сипас агар намедонам Италия миёя ё Олмон миёя ё ки ҳамин давлатҳои аврупоӣ миёя, бигем ки дигар дар қаб мехӯра. бо хеле мо хурсанд мешем ки диктатори мо ай байн мерава. ин ман фикр менам ки хеле кори хуб кардагиай бародар Муҳиддин Кабирӣ. ҷавоб он бародар ҷавоб чанд накунам. ма чиро тамошо кардем, мо ҳамаша тамошо кардем, гӯш кардем ба ӯ бародар ки Муҳиддин Кабирӣ якам тарак чӣ карда, мисол комментарий кард дар пеши журналистҳо. ба аз тведе ки ҳаста дар тарафи Қирғизистон ҳаста ку якта независимый канал ҳамирам бироварданд, чӣ кардан уже объявлит кардан ки Раҳмонов дар международный суд Гаага додагиянд. ин чӣ шид ки дар таърих мемонад ки дар Средняя Азия Раҳмонов дар мисол международный суда Гаагада дар розыск додагиянд ша. И бовар ки ин уже як пешравӣ ҳастай. Ва аллоҳи қасам шумо тарафдор ҳастед, дуруст? шумо мо дастомон миллиард процент тарафдорем. бовар ки мо ташаккур. акнун фаҳмидам ман фикри шуморо. акнун ман ҳамин президент народ ҳаминҷа даромад ҷавоб метам шаҳози ман ки инҷа медорояд мегӯяд ки доказат кун, яъне ягон одам пайдо кун гуфта. гӯш кун, президент народа мара гӯш карда бошӣ. фейсбук даро, фейсбук ҳамон хабари Муҳиддин Кабирӣ лаб задааст. даро ҳамонҷа ва Муҳиддин Кабирӣ ки дастгирӣ кардагӣ, ту садҳо бузро пайдо мекунӣ, ҳатто Дурузиябодба. фаҳмидӣ? бале. имрӯз 75% мухолифин Муҳиддин Кабирӣ дастгирӣ накарданд. ҳамун фейсбук ба даро ту мефаҳмӣ, худат дарк мекунӣ, инҷа ҷои буза буровара ошкор карда ту ба номашо гуфтан шарт акнун зарур нест. бародар Муҳаммад Тағоев як пурсиданӣ будам. ҳамин коре ки ҳамин бародар Муҳиддин Кабирӣ пеш бурд, то есть як одам ҳамин кора худаш пеш бурда. нефаҳмидам, бояд ҳамаи мардумам ин ба хурсанд бародар, бояд тамоми мухолифин вая дастгирӣ мекардан, ҳадди ақал ташаккур менавистанд таги ҳамон наворба. кани ҳамун гапу кор билин, кани ҳамун мухолиф ёлки палки, кани ҳамун Раҳмонове ки душман мешуморанд, кани ҳамун охи падаро якхелаш. бо ино даъвои сарҷамъию якдастӣ доранд. бале бародари азиз Муҳаммад Тағоев нигаҳ ки мо дар ҳамин хелаки моментҳо бояд ки бигем ки
جدا نکنیم مردم. یک مخالف اگر یک کار میکنه باید ما دستگیری بکنیم بگیم ملادیس گپ تو نداریم شما زور کردین. واقعا امروز یک نفر یک پست میکنه دو سه کامنتار خلاص با هم سه تاش دو تا سه تاش حکومتیه یگان دشنام نویستگی مخالفای ما در گیجان نباشه. ما در اروپا کم نیستیم که شما چهرهاتون آشکار باشه که ناماتون آشکار باشه بنویسین برادرای عزیز بی‌طرف نباشین. ما امید دارم که پرزیدنت نواز جوابش گرفت. الماس الان همه فیسبوک درایی نوارای محیدین کبیری 10 تا 15 تا نشکرگه هر یک آدمی که دستگیری کرد خرسند شد. حتی لیچکا ها با مردم تاجیک نوشتن در تاجیکستان ایستاده که ما خیلی خرسند شدیم. گفته کنی مخالفایی که سینه میزنن رفته اومده که دستگیری نداریم. ما فیسبوک ندارم بخشید. ما همین یک کانال یوتیوب دارم میدارم همینجا هم بچه‌ها هم مخالفا اگر با تلگرام باشه باشن در تلگرام شما میدارم چیزی با شما لایک چی می‌نویسن که ما فیسبوک ندارم. نه که کاری که همین اکای محیدین کبیری کرد کاری که همین کار کرد این کار در استوریا میمونه این کار در تاریخ نویسنده میشه. ما ما مهاجرایی که هستیم پشت پرده انشالله وقت ساعت میشه که ما روی پرده میشیم مثلا روی روشات میرویم گپ میزنیم وقت ساعت همش میشه. ما این کار پاجیز نجده داشتیم نه که باور که این کار کشی در استوریا که تاجیکستان در استوریا سریدنی آسیا یکنیم باشه даже از تیوی گفت که این خیلی کار در استوریا سریدنی آسیا نبود که دیکتاتور گرفتن сразу چیکادن да مثلا داوداو کردن گرفتن международный суд گاگا که розыск دادن да این باور کنید. برادرای عزیز من یک خواهش دارم ما را 800 نفر تماشا داره همون ویدیو در رادیو آزادی نشر شد یا که نمیدونم در ازدا یا که در چند رسانه ها نشر شد در زیر همون رسانه ها بنویسه. خواهش میکنیم که فکر نظرهاتونه که کاری خوب کرد یا که کاری خوب نکرد فکر نظرهاتونه در همون جا بنویسه. ولی زیاد نفرها در کامنت من نوشته شدن که محیدین کبیری خیلی کار خوب کرده. نه درست است که مثال یک نفر طرفدارش مثال می نویسه اینجا نه که اینو کور میشون بعد ایفیر اگر ما ایفیر راز میکشیم این چیزی که می نویسه شما اینو بگیم اتوماتیک گم میشن. وقتی که ایفیر تمام میشه بعد شما می نویسین او چند بگیم که یک امر میمونه دیگه من او چی کسی می نویسه من او دلیل نمیکنم یگان چیزه داشه دشنام میکنن هم دشنامو را نگاه میکنم هوا را او دلیل میکنم. میخواه آدمایی که طرفداری رحمانوف میکنن باور که میخواه نویستگی نیم ساعت میستی میخونیشه کورش نکردم تعریف کرده رحمانوف نویستگی او دلیل چی نمینم برای که دشنام تحقیر نداره. خواهش میکنم که وقتی که مینویسه به تحقیر بنویسه بگم که میمونه دیگرها هم فکر نظری شما را میخونن. خب برادرای عزیز ما را 800 چند نفر تماشا داره. خواهش میکنم در برنامه ما ابونه شوه لایکاتون رو بمونه نوارا بیار دوستاتو بفرسته. خب کسانی که برادرای عزیز کسانی که میخواه صحبت بکنیم ما یک ساعت دیگر در این برنامه میمونیم پس اون بگیم خداحافظی میکنیم. به همین خاطر کسانی که میدونن اجازت بدین بیایم فکر نظرهاتون رو در یک ساعت دیگر بگین ما بعد یک ساعت انشاءالله که خداحافظی می‌کنیم. گوش کنید الماس. بله بله صدا رفتاست. بله همون پرزیدنت نراد دروید هم فیسبوک من 23 ساعت پیش من نشر کردگیم که پای امام علی رحمان با گاگا کشیده می شود. 45 نفر دستگیری کردگیم و قریب 1000 نفر آدم دیدگی است. همونجا خودش درک میکند که کی مخالف رحمانوف است. دشمن مخالفان امروز بسود کشیدگی شده است. همه بی‌طرف است. مرحمت خودت پیدا میکنی همونجا هم بوزا پیدا میکنی هم دوزا پیدا میکنی. حاجت الماس برامده اینجا یعنی آشکار کردن بوزا نیست. همونجا پیدا میکنی هم دروزه های هم مبا هستن. مرحمت اینجا اون جای رستی نیست اینجا اون جای ترسیدن نیست. همش بازی رحمانوف زده. ولی باور که عمل رحمانوف باور کن نمیدونم چی کار کنه این سوز با هم چپلوساش جمع کنه
ба фикрам бо ҳам тарафи ага рой мекунад ки бирен чораша бинен, вале бо ҳамин ягон чоплуша рой мекунад обязательно да. Уже من در این باره نوارم کردم که طالبان خرید، تاجیکان خرید، میترسم که 500 میلیون دلار 1 میلیارد دلار رفته همین سودم نخرد گفته من حتی نوار کردم. بسیار آدما اینا نمیفهمن که گویا که من اکنون با بازدید کبیری برآمده باشم. من احمقی بینید یک خیل آدما. من اینجا که سوال آوردم که همین رحمانов میتوند که همین سودم پدنالت خرد گفته من مثال آوردم اینجا. فهمیدوسه؟ اگر وای سود من فکر میکنم که همون پراکرور مسلمان است، درست؟ همون پراکرور گاگا مسلمان هم آدم. برای چی من چی کردم که فامیلش کریموف بود. همون نتانیاهو وای و داد کو. محمد آقای میگم تاجیک نباشه. اکنون نمیدونم اگر مخالف پراکروری خداترس باشد زور پول مولای این رحمانوف قبول نکنه. نه باوری دارم که در اونجا کاروپسیا مثال کار نمیکنه، مثال باوری دارم که در اونجا خیلی پولگیری و کاروپسیا و خیلی چی نیست. انشالله خیلی کارو نیست. نه که دل همی راست همی دل کپیدم در کنسا بردن نرکن انشالله اونجا خبر میشه. بله مردم تاجیک توی دارن یا خیلی مخالف میبرد اونجا و راه بازیدی محیدین کبیری سبحان الله. من بچه کبیری نیستم، من جانی کبیری نیستم. محیدین کبیری هم شهری من هم وطنی من هست، یک برادری من هست. من چی بازیدی همون آدم هم باید من گفت بگم خاموشه باید اینقدر دراز نکشن گوته میبرم میگه این مردک کبیری میگه که هر خلقه میزنه با پشتیبانی میکنن. میگه من یک انسانی آزاد هستم، کبیری صبرشان این ضرر برای ملت است. من برامدم گفتم من کبیری نگفتم که تو را استعفا گفتم محیدین کبیریه گفتم این خیلی دوام داد خوبه استعفا داد یک دیگر بیام کارو برو پیش برد گفتم اینم حتی گفتم آن اکنون ما کبیری یگان چی میگفته باشیم ما بازید کبیری باشیم سبحان الله. کبیری اگر من بازید داشت برویم گپ زنم یعنی فهمونم که باید هم تو کار کردن کار اگر من بروید کبیری دوید که دفع کنه تا اینا پس سیاست مداری 20 ساله 30 ساله اون مردک چه میشه؟ هیچی نمیشه. کبیری 100% قبول دارن این گپ کاری من 100%. برای اینکه اون مردک من صحبت کردگم به همه خاطر اگر مخالفای ما دلشان برای مردمشان میسوخت امروز دشمن ملت تاجیک امروز تجاوزگر ملت تاجیک کار برش سود به هفته دیگه است 75% بی‌طرفن. من برو در اونجا درک کن که کی دشمنی مخالفین است آشکار میشد. من بله همین اینجا شاید برادرها باشن در امان الله برو این فکر و عقیداتون رو گوین. تشکر زیاد برادر عزیز. با خدا برادر محمد آقای برادر خانم با خدا نگهدار. سلام علیکم. خب برادران گرامی قدر خواهش شما بازم همون است که ما را دستگیری بکنید. دستگیری شما چی است؟ اما کسانی که تازه وارد شدین برادران عزیز ابونه شوید در برنامه ما بگیم که همون لایکاتون بمونین. لایک شما سبب زیاد شدن بینندگان میگردد. خلاص یگان چیز دیگر نیست برادران عزیز. و همین خاطر بی‌طرف نباشه. کمک ما همین است. حاضرش از شما خواهش شما این است که مردم هر یک شهر ناحیه بگیم که هر یک شهر ناحیه 3-5 نفر باشه که ما یک کاری کرده بتونیم. من نمیخوام که در یوتیوب بمانم 10 سال همیجا بگیم که دعوت بکنم. نه برادرای عزیز دعوت ها را برادرها کردن بگیم که محیدین کبیری اونا برام در گگر رحمانوف داد، محمد اقبال تا همه اولاد دزدی رحمانوف آورد نشان داد، گروه 24 شمونا چند کارها کرد. مثال منم میخوام که یک کار بکنم
فقط به دستگیری شما برادرای عزیز. بیایید بری من باشه، رقمای تلفن هست برادرای عزیز، به طرف نباشه، بیایید صحبت بکنیم سر یک مسئله. بیاییم برادرای عزیز، یک رقمای تلفن های برادرای عزیز، کسانی که میخواهند صحبت در بعدی برنامه بکنن، برادرای عزیز به طرف نباشه، بنویسه، انشالله که صحبت میکنیم. یک شهر ناحیه گفتیم که 3-5 نفر باشد که ما یگان کار بکنیم. برادرای عزیز نگاه کنید که ما را 800 چند نفر تماشا داره، 160 دانه لایک داریم. خواهش همین است که بمونین همون لایکاتونا بگیرین، 200 لایکش کنین، لااقل همین ویدیو ما را 15-20 هزار آدم ببینه. انشالله که سبب همون لایک موندن شما میشه که یک نفر به ما بگیم تماس میگیره، یک کاری میکنیم. وقتی که شما خودتون یگان کار کردنی نیستین برادرای عزیز، لااقل همون لایک تونه بمونین، همینش کفایه که بگیم یک نفر دیگه ریکامندات میشه، یک نفر دیگه میبینه و بگیم که یگان کار میکنیم. خب اما نواری رحمانوف هم میخوام بمونم. خب نتیجه برآمد کنندگان درباره تازه آزاده کرده. مخصوصا من در جلسه آخری حکومت سپارش دادم با در نظر داشت قبول قانون نو درباره استفاده قوه برق و با در نظر داشت اوضاع جامعه جهانی، ما هیچی را پیشگویی کرده نمیتوانیم. یگان سیاست مدار فقط چی واقعه را میدید. برای همینم از حال و احوال هر یک عائله در آمده هم قانون را شناس میکنید، امضا میکنید، هم نزد حولیگی را میبینید، هم جای اقامتشان میبینید، جای زیستشان را میبینید، خانه کاشانهشان را میبینید. هم سپارش میدید که خانه و در خودش به ترتیب در آورد. همین طور محل دهاتی خودش شهر. باور کنید که همین رحمانوف میگم عقل قرض داره، شما میخندیده زیاد در پشتی همین اکران شتگیده. مردم شرایط داشته باشه خانه و در خود چه خوب نمیکنه که با تا که می اومده و مجبورش میکنه که تو بخی خانه تراس که تو مردم نه که تو خانه تا خیلی بکه، خانه تا او خیلی بکه، تو جای کار به مردم بساز. کاری تو رفته مردم فهمونده نیسته که خانهاتون خشرو بکنین، پلی برق بتین، این کاری تو نیست. کاری تو امنیتی مردم تامین کردن ای، بگیم که جای کار تامین کردن ای، برق تامین کردن ای، کاری تو این چیزا. تو چیزه بهوده گرفتگی، چیزه به گردن گرفتگی بود او کارا بکنی. یک گپوی را میره در این پارلمان گفته سودیان که شما کار نداره دیگه. این گپی نیست که در پارلمانی گپو گفته شود یا که در مجلس نمایندگان همین کلمه ها باید گفته نشوند. اونجا جای گپ نیست. اونجا همه شتگیان باور کنه که یگان تا همین نه نگفته، همه همین گفتیان که 100% ما راضی هم که بگیم که رستم امامعلی با خب چند نفر رو اینجا نویستم برادرای عزیز شب کشوندم. خب نگاه کنید که یک رئیس جمهور یک حکومت میخیزه مردم بگیم که اگر مردم جای کار میدادیم مردم خودش میدونستن، مردم ما هم دوست میدارن که خانه های یوره داشته باشن. اکو یوره ریمونتی که در تاجیکستان ما در اروپا او یوره ریمونت ندیدیم.
ما اروپا آمدیم پراست همه جا سفیده، یگان نمودی فیگورا نیست، یگان نمودی که بگیم کج مکج نیست، پراست همه یا سویت کراسکه خلاص. او یورو ریمونت او به فکر من که سیگان ریمونت های، برای که ما در اروپا هم ندیدیم او خیلی یورو ریمونت اینجا همه یگای مردم ما میخوان که اونمو سیگان ریمونت های یا که یورو ریمونت های بگیم که همه خیلی خونه ها داشته باشن، نه که شرایط نیست. تا نکردی یک جای کار نساختی مردم میروند 5 سال کار میکنن میان زنگ گرفتن نمیتونه اخیلش، یا که 2 سال کار میکنن میاد بعد یک ماشینی همون بگیم اوپلی 96 و 97 تا 2000 ما میخره. رنگی طوری نیست که اویلکش 13-15 هزار دلار باشه با سالانه 2% بودجه دولت بگیم که در کیسه او بیایه. یک گپایی میگن که باور کنه کو خیلی دلشی کی خودش نایک خودش تازه و آزاده کرده میتونیم. این مبلغ زیاد در کار نیست. این آداب است، مدنیت است. این یک چیزی معمولی باید باشه در فرهنگ ما همین طور است. من به همین باید نگاه کرده، اونایی که با طریق انتخابات شدن، اونایی که من تعیین کردم، اونایی که امروز ما رازگی دادن به حیث معاون اولی رئیس مجلس، معاون رئیس یا که وکیل مجلس ملی، این باعث افتخار است. اینا بازپس گرداندن در کار با مردم. وظیفه من از روبر دولت سرکار پرزیدنت تا همه خدمتچیان دولتی این خدمت به خلق کردن است. اینو نه فهمیدن که وظیفه اینا خدمت کردن بوده است. خدمتتون در گیجان ما نمیبینیم شون چی خدمت کردین شما. ما شما را میگم که نمیتونه که بره. اگر همین رحمانوف میتونستی سوید داده، جای کار داده، بگیم که آزادی سخن در تاجیکستان نبود، من احمق نبودم که میبرومدم زیدی تا گپ میزدم. با من نبرات طرفداری ایته میکردم، من مخالفا را گپ زنی نمیموندم. تو 33 سال نفهمیدی که وظیفه رئیس جمهور و وظیفه رئیس شهر ناحیه ها بگیم که به مردم خدمت کردن بوده است. بعد 33 سال تو فهمیدی که تو باید خدمت بکنی به این ملت. وقتی رفتن چی ده؟ به همین خاطر اگر تو سوید میدادی، اگر تو جای کار تامین میکردی، اگر تو یگان بگیم که خیلی کارها میکردی، من یگان محل بگیم که زیدی تو گپ نمیزدم. تو فضا را آزاد میگذاشتی، نگذاشتی. این قبل برادرها را بردی زندان کردی برای لایک، برای نمیدونم در برنامه‌های مخالفین اشتراک کردن، برای اون مخالفایی که درنن اونا ما مخالف نمیدونیم. نه حزبایی که هستن در داخل من اونا را قبول ندارم. نه تنها من، زیاد انسان ها قبول ندارن اینا را. برای چی؟ برای که نه برنامه‌شون پیشنهاد میکنن، نه مردم میشناسشون. تا وقتی که بگم که بلگدریا همین حزب نهضت اسلامی تاجیکستان بگیم که ما که بلچ که همین بدیم، بلچ که همین حزب بدیم، طرفدار همین حزب بدیم، انتریسوات میکردیم که در رسانه ها چی میگذره یا که در گازیت ها چی مینویسن. همونجا ما میفهمیدیم که در تاجیکستان 6 تا یا 7 تا حزب ما که خیلی اینترس نبود برای ما دیگه حزب باش. نکی میفهمیدیم که 6-7 تا حزب در تاجیکستان فعالیت دارن. همونجا وقتی که محیدین کبیری در یگان جا مصاحبه میکرد در رادیو آزادی یا که در یگان جا میدیدیم که این همی بگیم که حزبای دیگر هم اونجا یک بار هم نشانشون میدادن. کو برنامه‌تون چی کار باید شما میکنی؟ نمیبروی با مردم نمیگی. برای فکر همون برنامه‌تون حکومت که بگیم که رسانه تا نمیتونه یوتیوب بکشوه مردم دعوت بکنه بگه که ما نمیدونم مترو میسازیم، ما پنزنیه اجازت میتیم، ما بگیم که سعی زندگی مردم دیگه خیلی میکنیم. برای برنامه تا با ملت پیشنهاد بکنه که مردم شما را قبول بکنه. ولی نمی رستنگی، نمی
гангала ровардиян ку барномаш падар ин ҳеҷ кор накард. ин рустам бо чӣ коре мекуна? касе умед дора ки рустам меоя ягон навигарӣ мекуна? не, бовар кунед, себ ай дарахташ дур намеафта. бовар кунед, ин бачаи ҳамин Раҳмоновай. бачаи радноишам ки набоша, аммо бигем дар таи дасти Раҳмонов калон шуда. бовар кунед, ай ино ягон чи умеддор наша ки ино ягон кори хуб барои миллат мекунанд. ин мардак савод надора. бовар кунед, ин мардак рӯи дунёро гашт, ина биёра ягон ҳамин ҳакиматдоро ки ҳамин маълумоти олии ҳамин Рустами Эмомалӣ агиҷоай. ай донишгоҳи миллӣ. ин вақте ки дар Англия боша, ин вақте ки дар Аврупо, дар Русия, дар ҳамаи ҷоҳо гашт, чӣ хел дипломаш ауҷа мешавад? иҷа маълум мешавад ки дар ҳамаи ҷо ҳайш кардан. дига бигем ки чуна Тоҷикистон дига бигем ки мезананд диплома дар рӯзи тӯйш овардагӣ додагианд. бо бироя ҳакиматдоро бигӯянд ки ман дурӯғ мегӯм ки дар рӯзи тӯйш овардагӣ ҳамун диплома додагиш нестам. бо ман доказат мекунам, ҳамун нафаре ки дар ҳамунҷо иштирок кардагӣ ҳамун инсона пайдо мекунам, ман дар ин минбар мебарорам ки ҳамун одам шоҳид буд ки ай донишгоҳи миллӣ Рустами Эмомалӣ бигем ки диплом овардагӣ додагианд ки какбы юристай. бовар кунед. хоб гапа зиёд намекунем, бигем ки қабул мекунем нафарое ки инҷо ҳастанд. бародарои азиз, Тоҷикистон ТВ. хоб, салому алайкум. Тоҷикистон ТВ бифармо. Салому алайкум. салому алайкум. Тоҷикистон ТВ. вақте ки бародари азиз номтонро мегирам, хоҳиш мекунам ки фикр назарҳотонро бигӯед. садо бироред. Тоҷикистон ТВ. як бор дига мегӯм бародари азиз, пас дига хориҷат мекунам. хоб, Тоҷикистон ТВ суҳбат намекунам. бародарони гироми қадр, 3:30 соат меша мо ҳам дар барнома ҳастем. касоне ки мехоҳед ки фикр назарҳотонро бигӯед, мо ним соати дига дар барнома мемонем, пас он баъд худоҳофизӣ мекунем. фикр назарҳотонро ҳатман нависед бародарои азиз. касоне ки тоза ворид шуда, бародарони азиз, обуна шавед дар барномаи мо. мо дар лоақал 10,000 бинанда боша, мо 10,000 зиёд дига ман талаб намекунам ки биёед обуна шавед. хоҳиши ман ин аст ки мо 10,000 бишем, бигем ки як кор бикунем бародарои азиз. ман ранги дига инсонҳо намехоҳам ки 100,000 бинанда пайдо бикунам. 10,000 бинанда барои ман кофӣ аст. бигем ки бародарои азиз, дигар намегӯм ман ки обуна шавед. танҳо лайк бимонем ки бигем ки бинандаҳо зиёд бишаванд, халос. дига барои хеле чиз ман бигем ки комилан ай 10,000 уста дига суҳбат намекунам ки биёед бародарои азиз обуна шавед. 10,000 бинанда боша, иншаалло ки навора то 50,000 одамам мебинанд. ё ки ҳозир ин барномаҳои моро 200 донаҳак лайк боша, 16,000 просмотр мегирад. бародарои азиз, барои лайк мондантон бетараф набошед. 200-220 дона лайк боша, уже таи 18-20,000 нафар ин аворҳои моро тамошо мекунанд. ба ҳамин хотирае ки мо мепурсем ки хоҳиш мекунем ки бародарои азиз лайкотонро бимонед, бетараф набошед. хоб, як бор дига қабулат менем. Тоҷикистон ТВ бифармо. салому алайкум, бифармоед. салому алайкум. ва алайкум ассалом. садои ман нестай чи? бародари азиз, бифармо агар мефаҳмӣ.
برادرای عزیز، کسانی که اینجا ما را تماشا داره، خواهش میکنم که بگین که اگر صدای من نباشه شما بگین که صدا نیست، که ما این مشکل صدا هست. خوبه برادرای عزیز، بفرمایید. شنبه تاجیکستان تیوی میفهمی صدای من یا که عیب اینترنت خطایی که اینم صحبت نمیکنی؟ این برادر با فکرم که ایده جا تماشا داری. صدا هست برادر؟ 100% صدا. بفرمایید. بله بله. صدا سوز نیست که صدای ما هست؟ صداتون خوبه؟ بله بفرمایید. یک سکوند که اثر بدرم سی از بنزینه. این برادر با فیلم هنی قای تاجیکستانه. این هنی قای تاجیکستانه. خب رحمانوف ما برای چی میگیم که رحمانوف بگیم رحمانوف همه گناهی وزبینش همینه که این همینه. همه گناهی که برای من نبخشیدنی این همینه که رحمانوف سرزمین ما را بگیم که به اجنبی ها میفروشه. این قشه در خیتای داد، این قشه بگیم در قرغیزستان داد، ولی ازبکستان در آچ رده. باور کنی همه بگیم که خیانتی بیسه باش همینه. به سوید نداد، این ایقا مشکلی بود. اینا یک طرفن. اینا را میشوه که بگیم که بخشیدش میشوه برای کاراش، برای که نتونیست به کارناشایم بود. نه که وقتی سرزمین میفروشه این باور که باید نابخشیدنی باشه. خب سلام علیکم برادر بخاری مایم با هم وایسر بود رو آمدیم از اینجا. بله خواهیم یکم وقت پریداتلس یکم وقت بخشیده نمیشه. نه این سرزمین فروختنش مثال همین گناهی همه وزبین ترینی گناهی رحمانوف های. این به سویتی و نمیدونم به جای کاری و به اینش این تنها مسئولیت چه بگیم که انجام نداد، مسئولیت چه به دوشی خود نگرفت. این همیقه مونجا هم یک برادر رفیرم کسایی که یگون کور برو یگون کوری که کدگه رحمان در وانی سی چند سال یگون چی بخشیده نمیشه. هر یک ظلم و ظلم و پریداتلس زمین فروشی و خوینه که کوری که رحمان کدگه ای باور که 10 کتاب نویسون تمام نمیشه. فهمید؟ یگون چی بخشیده نمیشه. این برادر یک برادر همینجا اومد گفت صحبت میکنم با اومده است اجازت نداده است. برادر عزیز خودت اجازت دادگی نیستی؟ خب نه اجازت دادی با کشتیش. همه اجازت بده برادر عزیز، بعد اجازت دادن هم کامیرات هم بکش. واسه اجازت دادی یا برو با کشتیش. به همین خاطر یک کاری بکن که لااقل یگان کاری خوب کرد. نه درستید. من که سلام علیکم. سلام علیکم تاجیکستان بفرما. بله سلام همه مردم تاجیک. سلام با مهاجرا. و علیکم السلام. صدا هست؟ برادر عزیز تنها تست صحبت که میگن ملتی بیناموس و پرزیدنت بیناموس، ملت شرمنده را پرزیدنت شرمنده، ملت ترسو را پرزیدنت ترسو. چی خیلی که همه ملت ما هست، پرزیدنت ما هم همه خیلی. مردم شما همه خیلی اجازه داده، شما همه خیلی کرده اومده رحمانه در خونه هاتون زدن در اومدن مال ملکتون گرفتن،
تهمتون کردن، خواهینتو گفتن اکستریمیست تروریستون گفتن، زندانتون کردن، لط کوبتو کردن، زنوتنا تجاوز کردن، یگون کار نکرده. بله برادر بیست چیکار کنیم؟ یگون این سابقه استقلال یک سوال شما ندیدیم. چیکار کنیم؟ چیکار کنیم بخیریم؟ اینه چیکار کنیم برادر؟ کوی فکر ریخته گابزن اقلا همین حق خودشون همین مردم کم کم طلب میکردن، خودشون محافظت میکردن، به این روزا نمی اومدن. با حق خوش طلب کرد بردن شنوندن محکم کردن поставить کردن گریخ تاخال دالش چیکار کنیم؟ آخی ندیدیم محقق حقوقشون طلب کنن، زناشون میدارن تجاوز میکنن، مال و ملکشون میگیرن، خپ خاموشن، قتل دارن فرزنداشون، به گناه سوال زندانشون برام دارن، یکی تهمت چیکار کنیم دارن. بخیزیم؟ این کارا شده است هر یک منیتو سکون چیکار کنیم بخیزیم؟ چیکار کرده شود؟ گفت شما با فکر شما مثل شما چیکار کرده شروع شود؟ یک سویت یک معاملات که یک شانتنی یک فکری مثال ناو که یک فکر سویجی که چیکار کنیم؟ اینا ما شما رو گوش کدوریم. مردم گفتنی هستم که سر کنن باید ای شهر ناحیه ها یک جا شدن و تازه کردن بزغاله را ای بین مردم تا که یک جا شده بتونیم یک گپه شده بتونیم تا که ما را بزغاله بین خودمون نبرن نفروشن نه آینه ما را نپیچونن برادر تا که یگان عزیز کار کرده یک بتونیم چی بگم یک باوری دقیقه شود در بین ما مردم اگر یک مخالفین گپه شوند یا برادر گریبان عزیز سر برارن برادر تیادگیشون عزیز بینن. من فکرم صدای من دیر میره وقتا من صدا است میگم که صدا است اگر ما برادر صدا خوب مخالفین یک جا بشیم، ما مخالفین اگر یک جا بشیم باور کنه فتنه ای بین میروا بزو ای بین ما چون میگریزن وقتی که میبینن که من در یک طرفم و یا دیگهش در یک طرفای بعد او بز کارش همینه که باید من در پیش او یک نفر دیگه سیاه کنه که یک نفر دیگه پیش من باور کنی من این خیلی چیزا رو دیدم، من این چیزا میدونم. من به اشورف گپ میزنم به خدا یگان مشکلی نداریم ما پراست من یک مدت دیستانس گرفتگیم که به همون گروه نمیخوام نزدیک باشم برای که بگیم که در بینشون حکومتیه. من که برادر فهمیدم من که تو همون فکر پروسس میکنم در شما اونجا من بگم قدشون همه 100% یگان مشکلی نداره. این برادر پروسس یک گپ گفتن بازی دشمن شدگیم باور کنی اگر یک گپ میگوی برای مردم تو دشمن اگر خواست این یک سوال الیمنتر نی برای نمی 800 900 نفره که دوران ما را تماشا میکنن یک نفر قطعا باشه و حکومتی باشه. من شما دعوت دارم که مردم بیای یک جایه بشیم بریم یک کار بکنی و همین شما نه برای نمیگه که همین آدمی بری ته حکومتی های همین ما را همش میبره میفروشه بگیم که یگان کار کردنی باشیم همین بدگی را میبره بگیم که ترمشون میکنه. همین گپ همین سوال من نمیگه یگان نفر. конечно братан هر یک کاری میکنی сначала گرید نوتن یک بز یگون چی نباشه دا اگین کار نکنه فهمیدی شپیون میکنم یک کاری میکنی هر این یک چیز من آدمی که نباید دعوت خفه میکنی شوم که یک هر یک نفر آدمی من که دعوت میگه که میکنی به برای این تو کار یک حکومتی است. بله همین هر یک خاطر آدمی که که دعوت میکنی به این کار هر یک آدمی که دعوت میکنی به این کار تو باید اول 100% уверен باشی که یگون بزغالو یگون اگент شپیون نباشه گرید نوودا فهمیدی که یا آدم فروخته میشه یا آدم قبیده میشه یا آدم شنونده میشه باور که потеря доверия میره потеря группа айбайн میره فهمیدی تو جا میکنی یا آدم دیگه پیش میره که خیلی وقت میگذره برای آدم بیدار کردن خیلی مثال مشکلی است یا آدم پیش فایرود کردن مثال در همین راه رفتن خیلی مشکلی و از بین داره میفهم در این وقت ساعت خلق برای چی که فتنه میتنه بزن بگر بره تمام خیلیش فکر نکرد مثلا هم کاری که خپیدی تا کنسا بره لیبا победит میکنی لیبا یگون فکر دیگه کده همین سیستم برآمدن در کار فهمیدی سیستم ظلم ظالمی یا بله پروگرام برادر تایید کنیم عزیز که دیگری مونو بیدار کنیم یا دیگری مونو دعوت کنیم بز برادر غلا عزیز عمل ده احساس دقیقه دیگه معلومه من اینجا میمونم 3 نفرای تاجیکستان یا بار دیگه فکر نظر تا بگو برادر عزیز بله بعد تا چنده که همین مبارزه سر شده سوده است همین تفریقه اندازی هم بین مخالفان هم زیاد شده سوده است این را هم ما باید اهمیت ندیم نه فقط همین برادر عزیز هدف را اینجا یگان بریم تفریقا راست نه اینجا فقط پروسه عده بس کار راه کرده راست شده قطعی انشالله که اینا اساسون نگاه سرنگون نکرده میشوند همه ما را خوبه. بزا هرس میکشند دقت مونه
تفریقه میاندازن، جدایی میاندازن تا که مردم در ما باوری نکنه، تا که ما یکجا نشیم. این چیزا را باید 100% مردم تشکر بفهمن، زیاد مردم باید برادر هوشیار عزیز. باشه. برادر عزیز تا وقتی که تاجیکستان تیوی خدا نگهبان جا شری الله های آخرین سخن همین میکنیم، بعد خداحافظی میکنیم. برادر عزیز تا 4 ساعت میشه که در برنامه ایم. خب قبول کنید. خدا السلام علیکم و علیکم السلام و رحمت الله. بله برادر بفرمایید. خوب است تنجه موضوع ما نگاه میکنم همینجا امام علی رحمون داود را برآورده بچه‌شا و این طبیعیه دیگه پاتو این شخصی که دیگه نما توجیکستان این قینه ای را زدن نیست نابود کردن قینه این پدنالات بسیار مستحکم بچه دیگه بعد با فکرم که اگه جادوگر هم دوره اما را جادو دیگه برادر عزیز نخواه شما جادو را باور بکنه. ای بچه این بچه همین سوره اخلاص انشاءالله که بخونه تمام شو بکنه اگه سیر جادو شما را بگیم که نمیگیره به همه دیو جادو شکل جادو دروغه. برادر جان تو نمیدونی جادو هست اول جادو بود میگن پیش جادوگر نره جادوگر هر کس پیش جادوگر میروه دیگه مثال قیامتش سوخته میشوه اینو جادوگرو اول بودن با جادوگرو با بسیارتر پیدا میشوه نمی دجال خودش یک جادوگر فهمیدی؟ برادر بخشید درباره سیاست رفته است یگون فکر چیتون گپ زنین چیکار کنیم با چیکار کنیم انمی سیاست نه انمو جادوگرو شوال یافته که سال نکنه برادر 5 وقت نماز تا بخون اما یگون جادوگر یگون کار غلط سخت نمیرسونه تمام خودش از فیت کلام فهمیدی 5 وقت نماز تا بخون همین گپ شما توغری اما 100% برادر عزیز رفتون چی میتون شما فکر چیتون که اندیشتون کنیم چیکار کنیم کسی پیدا کنیم با کدام رو یگون پروگرام نو یگون چی گفتن نو داشته باشی ما اینا مثال بفهمیم که چیکار کنیم اینا با ماشاءالله یادم میاد برامتی فکر کردیم ما وز نو اکو بسم الله گفتیم سر کردستم بله برادر عزیز یک دقیقه صحبت کنه برای که آواز دو بار میوه یا که دمان نمیخله یا که در مردم خواهش میکنم که یک کس صحبت کنه خوب میشه. همو ما گاو زیستم همو میکروفون شون بکشم هم میکروفون کشتگی بود همیورا نیم ساعت گوش کردم تمام برادر عزیز میکروفون رو برم میکشم. خب چیکار کنیم برادر عزیز سری مسئله بیایی سری مسئله الماس جان خیلیده برادر عزیز تو مردم ما با دین با موحدی دعوت نکنیم هر یک از مثال دینی خودش محافظت اول درجه یکم دینه ما را خیلی دین ما نگرفتن قرآن و مسجد را همه را ویران کردن ایو را اول ما باید بسازیم در یک چارچوبه مردم دعوت کنیم که با دین مبین بر بگردن مثال وقتی که تو در دین استوار میشه تو مثال که در وجود تو همین یک ننگ و ناموس پیدا میشه همین خیلی نیسته الماس جون درسته برادر همین آدمایی که بگیم که صاف همین میخوان که مسلمانی بشوه در او پره او جدت دارن باور که کو یگان کار ازشون آمده شده هم جامعه جهانی هم بگیم که اون مسلمان هایی که میخوان تاجیکستان هم مسلمانی بکنن یا که نمیدونم افغانستان رهشون نداده شده. شما بست فکر کنه که وقتی که جامعه جهانی ترا قبول نداره تو یگان کار کردن نمیتونن طالبا اومدن گفتن که اسلامیش میکنیم اعوذ بالله تا حاضر یگان جا به رسمیت نمیشناسشون تا این دولت های جنگ زده این دولت های خفا مونده تا اگر کمک یگان دولت های دیگر نباشن اقتصاد چون داره هر روزنی پایان میروه مردمش بنابوتی رفته شده مردم گشنه در افغانستان
جای کار ندارن. مثال ما اگر الماظ بگیم که اگر الماظ بخیزیم یک گروه بخواهیم که یگان کاری همیخلکی ما میدونی چه خیل سوریه را دیدی اوه اما امورا مردک گفتیست مجاهد بود، مردک مجاهد بود یکم. اگر اولی تاریخش تماشا کنی مجاهد بود، فقط bayrak سیاه در دستش بود. اومد زد گرفت گفت که من میخواهم که یک نظام بکنم که همه زندگی بکنم. ما هم یک چیز میخواهیم که برادر عزیز مسلمان آزاد باشه، دیگرهاش هم آزاد باشن. این هم چیز میخواهیم، یگان چیز دیگر نه. خیلی که خاص ما مسلمانی میخواهیم، اگر کسی دیسکاتیک رفت پوش میبریم. این خیلی گپ نیست. دیسکاتیک میرفتگیش ایلو هم که کنی نیش بروه، ما مشکلی نداریم. مشکلی ما در همینه که ما مسجدامون باز باشن، خواهر مادرای ما مسجد رفته اومده بتونن تعلیم قرآن گرفته بتونن، خدای خودشون شناخته بتونن. انا اینه هدف. ما هدف گپی تو آزادی، در هر سر کس برای کنی خودش آزادی میگه. مثال یک گپی کس تو در میخواد سر که کنی گپی تو در خریستیان سر باشه. کنی بله بله او کسی که در کجای در چیز عبادت میکنه ما با او کار نداریم. گفتی خودت ما گپی خودت 100% راضیم موافقم به خاطری که آزاد باید باشه. مقصد از دین چی کردگیان محدود کردگیان به خاطر چی؟ به خاطری که وقتی که دیندار مثال شب میخیزه نماز میخونه و دیگه طاعت عبادت میکنه پرهیز میکنه او یک ننگ و ناموسی در وجودش پیدا میشه و با تمام کار قادره که مثال جان شبته مثال خون شبته فرزند شبته دیگه چی مثال ایره نمیخواه ای پدرسک ای نمیخواه که مثال مردم مسلمان دینش محافظت کنه تعلیم قرآن به خاطر چی من کرد خوزی بین چه استاتیوی وزبیم رو وردگی های ای پدرسک خودش یک دجال های ای دجال نه ایمی کیه کنمو فرعون همی کارا نمیکرد قطعی موسی میره موسی را میگو مرا دعا بک که ما در مصیبت غلطی چند بار رفتگی چی کدگی بخشش پرسیدگی همین موسی را میتونست موسی را بزنه بکشه او قوت او قدر قدرت داشت. مثال این حوز فرعون حوز اگر فرعون زنده شد اگر همین امام علی را بینه کو میگه که ای من هیچی بودم میگه او این امام علی 10 تای فرعون کو خی تشنه لبی او میبره میاره به خاطر چی این خودش یک دجالی نمی میگه نمره 3 باشه یا که یا 4 باش همه خیلیده ای اوجه ای دجال ای همو صفی دجال رو مزده به خاطر همو کو ایره تسترک مردم باید ما بیدار کنیم هوشیار کنیم. نمیست مثال کلیپای شما این مثال نواروی شما تاثیر میبخشه. ما چند وقت همیست مثال همی چیز دور شدگی بودم نه که با خطا دیدم خط برادری ما خرد مثال قطعی همه وقت صحبت میکنی ما را میشنوسی 100%. ما مثال گپ در همه جا بودگیم کم برادر کم عزیز از دیگه من دعوتی من همین است که اون مردکایی که نمیدونم هر فکر دارن، من خواهش میکنم که برادرای عزیز بیایه یک جا بشین، در یک جایگی ما میتونیم که یگان کار بکنیم. مردمی او پرای آب، مردمی ای پرای خاک، مردمی او پرای که خواهش میکنیم که باید ما جدا نباشیم. بیایه تو یک کار کرده میتونی، من یک کار دیگه، باید ما هم یک جایه بشیم که هم کار مستحکم بیاید. وقتی که ما برادر یک عزیز جای کار میکنیم، باور که کو همه میخواه که همین رحمانوف نباشه، یک آزادی باشه. همه باور که یگان میدونی آدم نیست که بگیم که یگان نظام دیگه بخواه. همه میخواه که همین برادر نظامی آزادی باشه به همه. وقتی که ما بله همه بله همین نیت داریم، بیای سرجم بشیم. باور کنید سرجم بشیم کو همین مردم اگر همش سرجم بشوه، باور کنی بچه یک اویله 100 نفرن. اینو زیاد نیستن که باور که اینو گفتیم یک آدم یک کس خبر داد تا گیجا خبر درستای گفت که نمی ده تلو چکای در سمالیات رحمانو در سمالیات 90 میلیونه شب و روز ادری هم سمالیات خوان که اکسترنی وای نشوه که رحمانو به لوچیک بمونه.
اینا уже دارن تیوریاشون دیدگی هن. اینا میدونن این سیاست های دنیا خبرشان میکنن، میبینن ما را مخالفین میبینن، بگم وضعیت تاجیکستان میبینن، همه نفراش خبرش میکنن که خونه سوخت. اونمی پرزیدنت افغانستان برفت تاجیکستان دبی پرید، گیجا پرید، هم تا برفت. تا حاضر طالبان طلب دارن که بیاره همون ورتالیات هم نبتیه، با اینا هم اقصیشون گرفتن نمیتین. ولی هر روز میبینی که برای اومدن جنگ کردن. فهمیدم برادر، اینجا دا میدونی که این همش صحنه‌کاری او گرفتن او را همش صحنه‌کاری بود. اینجا طالبان همه میاره همی وزی همی طالبان امریکا فینانسیرواد میکنه. وزی نگاه کده همی قایق تاجیکستان میکشه میگیره، همی پشتو زبان میشوند، این قایقش قرغیز میگیره، این قایقش ازبک. همی باور کنی همو دوشنبه همو حصار هم جا یگان جا بمونه، اگر همونجا یگان کم ترک بمونه میمونه دیگه. همه را کو این پدرسگ اگر باشه کو در همی سر قدرت همی گروپیروفکا ایو دا فرق نداره، ایو در کارش کو میفروشن، نمیخی کپک دا میفروشن شای، نمی میگن بیا جنگ نکنیم. این همی قرغیز، اونم قرغیز دو خستک کو 4 تا قرغیز اونم چشتن خستک، اونا گرفت یک برابر زمین دادک تشینه شد. مثال از این همی افغان هم کو این همیجه دا وزی فینانسی رو کرده استیانشونه ایجا دا پروگرام کردگن او پریزیدنت پیشتره سپیڅانه گرفتگه. ای همه پروگرام های میفهمی، ای همه ای صحنه کرده تحریزی کردگی های برای همو المرجان کو. اگر ما ای خلق ما از بیدار نشوه، حوزی همه محافظت نکنه خودشه کو، ای با ای پدرسک کو بمونی کو، ای میفروشه، همه را میفروشه، همی ازبک میگیره، همی اوژه این همی طرف سوقده ازبک میگیره. این طرف مثال این فرخور این مسکوسکی جورا کو همی طالبان میگیرنده. برای چی قوه دارن میکشن میگیرن، برای چی دارن قدرت دارن، ایس اروج ایس پل ایس چی. برای همون ما ای درونی همین باید ایمی درونی تاجیکستان باید مردم بیدار شوه بخیزه بگوه که نمی بس یک گفتی خودت که همین باید که همین را ما استوچنیک شا بیویم همین را تشکیل کنیم. باید گپای تو 100% مثال چی دوره تحصیل دوره. تو از این اینجا برنامه کردگی الحمدلله من نگاه میکنم، هر روز نگاه میکنم سوزای من دین ادامو در اومدم. امام حسین اشرف هم خیلی نبود، منم راست دیگه بسیار میدر اومدم در امو چیزاشون برنامهشون. نمو بیچاره امو محمد الله تا هستی کون همونجا در اومده امو را میگیره ایگه دقیق میزنه یا یه زنه که دیگه میبروه ایش گندم ایش چیدر کره همین چیزو ده. سبحان الله همین میبروه کو با ادکریتا با لیتسو کو بعد تگش مثال بود یا جمع میکنن یگون سوم یگون چیزی یگون مثال میتینگ چیز یکی نمیری کو یا چیده نمیری میگه تو تماما دور شدی، تو تماما فلان شدی فلان شدی. همین آدم دل خنک میکنن ده. ما یک مبارز، ما یک مثال یک مجاهد، ما در کارش خون و پوست ما میتونم ما را تخلط میشتون 100% ما دمی اینم بگیم بر ما بریم و ما هر روز ممکن ما را بینی تو ما را میدونی 100%. من پروست هم ادکریت هم میبرومدم از نمیبروم برای چی پروست هم خود من نمیفورم که همی روشونگ همی 4 بار برومدی که میبینی که ای پشت دیگه گپ میزننده. فهمیده سی؟ برای ما الماز ما دبرتون هستم برادر عزیز، ما همه وقت دبرتون هستم. این چیز شود در صفی پیش این میگه که این شعر الله پیش بدروه که تمام انشالله که به عمل پیروزی. او ما را فهمیدیم هم شعر الله نوشته اگه مگر همون به عربیش اگر بگردونی همون شعر الله های ما همون تمام. خدا نگهبان برادر عزیز. او ما دروزه هاییم در همی فیسبوک و در چی همه جوده هستیم. تمام برادر عزیز. او وقت نمیگیرم علما جان با پیش فقط شما در موفقیت انشاءالله که ما دوبار دستیم ایجا در بسیار به حد بسیار بچه‌هایی که مبارزن، بچه‌هایی که تیارن که جانشون فدا کنن پروستا دیگه نمیبروین برآمد نمیکنن. او را گفتن هر کار نیست.
ба лицобро унҳо гиҷо шидан, унҳо позитив гирифтан, унҳо қабулишро нагирифтан, гум шидан. ба номи алло ку бисёр 70-80% мумкин тирамина ози ягон қабулӣ мабулӣ. ма ягон қабулӣ мабулӣ надорем мо. лекин мо ҳами хенеста ка истена гап мезанам да ма. бале мо ҳичи надорем, фақат алло дорем, фақат ҳами таваккал бубаран ҳамин рӯз мебаран, пага мебаран. ҷони мо дар хатар не ки бо мо ҳамин сият суханое мегӯем ки таъсир ҳами мардум аистиш мезана, аистиш мебуроя. Мега ки ҳами ё ира би дар назми ҷонан, ҳами ҷоншон сер кардагем. Мо ягон на паспорт, на қабулӣ, на ягон. Мо дар ҳами Европа ҳам дар кор неста мавтида. хебигирӣ агар. Безорем ай ҳамиҷа. Просто ҳар кас мефорад ватанаш бурава, ватанаш обод боша, тинч боша, даму хоки ватани худаш, даму пеши фарзанди даму модараш боша, мисол тинч боша. Як тикка нуни ҳаму сиёҳ боша, ҳамун овқати бихӯрӣ, ҳамун ватан боша. бале бародари азиз, нигаҳ ки воқеан ҳам мардуми мо зиёдаш дар Аврупо зиндагиёшон хубанд. ман таассуб намекунам ки зиндагии фалони хуба ё ки ягон бизнес дора. просто ман мехоҳам ки мардум мубориза бибаранд. ман мехоҳам ки дар як рӯз лоақал ним соат мубориза бибаранд. просто меоянд дига фуромӯш мекунанд ки барои чӣ омадагианд, баъд мести ягон чӣ мегӯй, баъд хафа мешаванд. ман хоҳиш мекунам бародари азиз, хафа нашед касоне ки моро тамошо мекунед. лоақал бироед кӯмак бикунед мардуме ки имрӯз дар мубориза кӯмак ниёз доранд. ман ниёз надорам, ба ман ягон чиз натиҳед. ба худо ман вапше ба пул ниёз надорам. ман ниёз фақат ба бинанда дорам, ба лайк дорам, халос. дигар ниёз ба ягон чизи дигар надорам. нафарҳо пайдо шуда шуданд, иншаалло ноумедӣ ин шайтони ноумед. иншаалло ки мо умедворем ки барномае ки ман кашидам ки мардума ҳар шаҳр ноҳияҳо ҷамъ бикунам, иншаалло ки пирӯз мешем. мардум доранд менависанд. ба худо вақт намеомдаше чанд нафарҳо дар ватсап ҷавоб битиям. ба ҳамин хотир бародари азиз, хоҳиши ман ҳамин аст ки моро лайк бимонен, бигем ки ба ёру дӯстотон бифиристен, халос. дигар ягон чизи дигар не. даъвати мо ҳамин аст ки мардум биёе сарҷамъ бишем, дар бигем ки дар якҷоягӣ ягон кор карда метавонем. ғайри ин сурат ман дар инҷа мешинам, шумо дар уҷа мешинед, як гурӯҳи дигар, як ҳизби дигар дар як сини дигар. ҳамин қадр бигем ки умрмон мегзара меравад, ҳамин Аврупо мерем, ба ҳадафҳомо намерасем. барои ба ҳадаф расидан бояд як қадам пеш рафт, бояд як барнома кашиду пеш рафт. ба ҳамин хотир даъвати ман ҳамин аст ки биёед бинависед бародарои азиз. дар ман чеҳраҳои шумо лозим нест. ба чеҳра абсолютно ҳамин аудиошам занг назан. тамошо кардӣ навора. ниятат бигем ки нобуд кардани ҳамин режими имрӯза. тамом бародари азиз, занг бизан бигӯ бародари азиз, ман тиёрам чикор бикунем. ҳар як шаҳр ноҳия бигем ки 3-5 нафар боша, иншаалло ки кора шурӯъ мекунем. ман гуфтагием ки ҳамин ютуба мепартом, мерам майдон медроем. бовар кунед, ба хубӣ Раҳмонов намерафтааст. ба инеқе истеъфо дида шуде ки дар гага Раҳмонова доданд. ҳизби наҳзати исломии Тоҷикистон ё ки паймони миллии имрӯз Раҳмонова дар гага доданд. ин хеле кори бузурге. бале бародари азиз, ин муваффақ иншаалло муваффақ мешӣ, ба хотире ки бинандатам ҳар рӯз зиёд мешава. ҳам дар лента бисёр буромадааст дар ютуб. и худат бисёр суханои хуб, бисёр ширин сухани мисол, агар ҳамин система биравӣ, агар иншаалло муваффақ мешавӣ. агар ки бо 1 сол 2 сол пас ягон марази дигар дар калат мисол ягон дард пайдо кунӣ, агар валлоҳу аълам намедонам. ба хотире ки ютуб одама чӣ мекунад, ман дидестам да,
ҳамун мисол як 3 сол пеш мо гап мезадем дига хе будан ози гапзанӣ хеле фукошон камкам хеле бинёшон ҷинҷ мекунанд хеле сарошон меқапанд уже ҳами касал ҳами чизи маҷозӣ ҳами одама касал мекунад худ бо темболе ку 4 соат 5 соат ҳаракат ка ҳами 1 соат 1.5 соат ҳами мантиқан гап зан ҳами конкретна гуфти ҳамун русо конкретна мантиқан ҳами гап зан ҳами 4 та ҳами сухане ки ҳами озе ки Алмазҷон ҳами сухане ки ман хитая тавсия ман канал дорум ман бинанда ва подписчикам бисёр дорум ки канали ма будро қариби як 25,000 ам гузаштаги яъне ки ози ман эфирам намекунам онтари камтарак тормоз кардагим аммо системаи ҳами гуфти худат ки муборизара дига хе кардана кор тишина инам хе як группа кадан накурам хе группаи ҳами WhatsApp ва Telegram дами Авропо дар Россия мисол бачаҳое ки ҳами муваҳҳидан бачаҳое ки истина мехоҳанд ки ҳами шава мешава ва ҳами 100 кас 200 кас ҳами як стратегия ташкил кунӣ ҳами мисоли гап иқа план дар кор нестай ҳами мисол якта дута амухири мисол золиму чиза просто наказат кунанд як почаша бишкунанд дастша гардаша бишкунанд ку ба номи Алло инам ки бироранд ҳамун сурат пуратша ягон чи ҳами гап серамо да ҳами чизо мебурад ку да ҳами мисол радиои озодӣ ё ки ному сафина қавра бало мебурад ки инам милиса фалон милиса инам хе инами мисол ташкил кардан амира янима кардан ё ки инам прокурора ё ки ин фалона хай янима ки хе янима неву просто ҳами задам наказат охи чӣ хела хулиганский фоиз да фикрат розиям бародари азиз ин коро бояд бишаванд то ин кор нашава то мо ягонакуния ёд нагирем мухолифин ино моро киштанд дар хориҷаи кишвар ино моро диздидан бурдан зиндон карданд бародарои моро иқа зулм карданд шумо фикр мекунед ки мо мухолифин мо не ман мухолифин хеле фикр надорам 100% ман ин фикра дорам ба худо қасам ман бояд фикрое дорам ки ман просто дар бари ман ҳамин нафарҳо бошанд ба худо бародарои азиз ҳайра шаҳри ноҳия 3-5 нафар зиёд дар кор нест биза кам меган чаҳчаҳаш кам ба худо 3-5 нафар ҷамъ бише ба худо қасам ман вориди майдон мешавам ман дар арсаи байналмилалӣ мегӯм ки ман омодаам тоҷикистон ворид бишам ба Раҳмонов мубориза барам ба шумо тамошо бикунед ки ман чӣ корҳо мекунам айдурӣ намешава Раҳмонова ба худо ина мегӯм ку оли аки тогиҷора мисол мо ҳамин мардами мухолифин барои Раҳмонова дар гага додан муваффақ мешаванд барое ки Путинам дар гага додагиянд Путин мерава Тоҷикистон Қирғизистон Узбекистон паҳто намеқапам тиянаш барое ки ино диктатуранд ҳамаш бывши Советский Союз кроме Грузияву Украинара ман диктатор намегум дига остальёш ҳамаш диктаторанд ва ҳамин хотир то киҷоа муваффақ мешем инш аки дига таваккалш ба худо ба ҳамин хотир бояд мо пештар бирем ба худо биёен мардам сарҷамъ бише ку як кор мекунем бовар кунед ман мехоҳам ки ҳамура бегум Алмазҷон ҳамура бегум ки инами ҳози ту баромад кардисти ман ина баромадагим ку барои ҳами сари мо медонӣ ки даҳамиҷа барои сари мо инами падарсак $200,000 амуга ина мисол дига алмаза биқаб ина мисол шери аллоҳа биқапе айму мисол бигире найму Европа 200,000 ам метия барои инами гапое ки мо инам гап мезанем ку 200,000 соли 2014 буд медонум ки ҳози инами корора мекуна ба хотири чӣ ки инами зара вилият мекуна охи мардум ҳами рӯз то рӯз бедор шуд мега рост мега инами алмаз рост гуфтистай то кая мисоли гап ирӯз акамона бурдан ирӯз хоҳармона бурдан ирӯз ҷурамона бурдан ура маҳкам кардан ина иззат амона авиҷа пайдо кард ина бин ки ай Туркия мисол ҳаму Туркиям фурӯхтан амурада уно мисол гурӯҳи 24 ҳаму зафар ки ҳамура фурӯхтан ба номи худ инами ай олмон чанд та дига ин турко ку дар инами Авсланда беҳорде ку ба номи Алло инами Абдуллора фурӯхтан медонед ман ҳами шоҳиди ҳаму паданалати турка ман мешиносум дар Авсланда беҳора дар ҳаму мақомоти ҳами фурӯхтан пули калон қади инами ҳози бугӯянд ки инами 200,000 битиям гӯянд намо одама убират мекини меги киси мурдаш қади я риск кад меғалтим тирма хай бо темболи тарафҳои мисоли Европа турмошан гостица отела
بله باور کده تشکر میکنن زیاد ده. برادر شری الله باور که من 4 ساعت گفتم برآمد میکنیم این روز هم باز زیاد چی جد نفر دیگه اومده همین بگیم که لینک استریم گرفتم باور که چه مردم در مده سودی هم بو من نمیفهمم شی تمام هر خیلی که خودم معقول باشه любое время мада ами як чиз ами яке мабодо чӣ шава аму силкаша парту аму мисол друзья да аму чизда яке мабодо ма чӣ шавам аму фейсбук да парту бо ма медирон суҳбат мекунем суҳбатҳо боқӣ шуморо ба аъло мешурум бародари азиз ҳамавақт муваффақ боше ҳамавақт неми хел ба дили пур ба дили кушод мо дилмо кушода ҳеҷ кас ҳеҷ кор кард агар 1000 миллиард расход кунанд ку вақте ки аллоҳ нахоҳад ку ҳеҷ чӣ намешавад вақте ай мусибат ҳар як мусибата ҳар як хирсандиу ҳар як зиқӣ ҳамин аз ҷониби аллоҳ мешавад ҳар як барге ки меғалтад дар чи ба хости аллоҳ барои ҳамун ҳеҷ кор карда наметавонад моро фаҳмидисит агар ки аллоҳ бихоҳад ҳамин чизе ки мехоҳад аллоҳ ҳамун мешавад ба хотири ҳамун мо дилмон пурай бародари азиз Трамп муваффақият ман хирсанд шудагим ӯ рӯз биромадам телефонам рост дига мурда гап зада натонистем ина ирӯз хеле гап задам бо иншааллоҳ дар барномаат медуром инам барномаата гулкорӣ мекунам иншааллоҳ ҳамаш хуб зиёд бародари азиз зинда бошӣ муваффақият ассалому алайкум ва раҳматуллоҳ алайкум ассалом خب برادران عزیز آخری برنامه 2-3 نفر دیگه امنا قبول میکنیم پسان خداحافظی میکنیم خب نابودی حکومت سلام علیکم سلام علیکم برادر آلماس شما خوب هستین تشکر برادر عزیز شما با میکروفون صحبت داره که چخیله صداتون کم برادر تلفن ما میکروفونش بزید بای بخشش زیاد صحبت میکنیم اگر همین قانون گاگا گفتن چی گفتن اگر یک شورش را در همین تاجیکستان با پا بیارد باور کنید برای مخالفین خیلی یک فایده خوب میارد دعوت ما خیلی مستحکم میشه ما انقلاب سخت میکنیم به خاطر اینکه همین قانون گاگا اگر که مثل اسرائیل در تمام دولت‌ها جنگ میدوزن یک شورش در همین تاجیکستان بیارد انشاءالله که مردم میخیزن ملت ما آماده هست فقط یک لرزش لازم است برای ما یک شورش اگر شورش لرزش با هم آمد این ملت میخیزه ملت ما آماده هست فقط که روز مباد و انتظار است انشاءالله اگر الماس مفاد کار نشود بخاطر که اولاد ما همه خلاص برای میکروفون بزرگ نمیدونم همه قدر میکنیم ساز نمیشود برای همین ملت آماده باشی با علم و با دانش با مال و با جان و با خون تو آماده باشه انشاءالله این برده برای همه تا میرسه برای روز میرسه فقط این موضوع تیاری ببینه همه طرف یگان گرم ذکر نشده که نصرت نمیه نصرت از جانب خدا هست شما به خاطر یک فرعون نابود کردن تیار هستی از این جهت خدا شما رو کمک میکنم خدا وعده هست که من کمک شما رو میکنم وقتی شما به دین خدا چنگ بزنید هیچ وقت ناامید نشوی انشاءالله نابودی رحمان در پیش است با الله قسم رحمان علاقه تحت فرود گرفتگی که تمام اینایی شرکیه که اسد و اینایی ایوب و دیگرش در این سایت ها میبونه تا که همین بین مخالفه یک فتنه ایجاد کنه شما برنامه از بین بره نه شما از بین بره نمیتونی به خاطر که مخالف زیرکه مخالف روی خودش میدونه هدف خودش میدونه حکومت علاقه دیگر پراکنده شدگی است حکومت امروزه والله قسم پراکنده شدگی است نابودی حکومت در پیش است برای همین حکومت مجبور است که یک کاری بکنه پیش از اون که حکومت یک کاری بکنه ما چندین کاری انجام میدیم انشالله وقتی که روز انقلاب شد حکومت پراکنده میشه مردم ای چهار طرف زده میدونه شورش بلای شورش بشه اون روز اون حکومتی است اون جنرال اون پروکرور است اون وزیر کارهای داخلی است همه کن زده کنج زندان میره همه اون روز کن پراکنده میشه اون روز دیگه نمیدونه چیکار کنه دهشت و وحشت فرو میگیره ایاپورت‌های محکم میکنه همه شما کن دیگه نمیدونه چیکار کنه کنج زندان میره و در هیکل سرمونی هر یک بسته هر یک ملت فریاد میکنیم هستی تا بگی و تو مردن های زنده های فرق نداره تو مردن تا میزنم
خلق قصدیتون رو میگیره، بعد این ملت آزاد بشه از غلامی انشالله. السلام علیکم. خدا نگهبانت. برادر عزیز قریب 70% گپ نفهمیدم گفتی، اما چی دارم بچه شهرامک. خدا نگهبانت. یک نفر دیگه به خداحافظی می‌نیم همین قطعی. سلام علیکم. موسفید همیشه باشی. سلام علیکم. اگر موسفید همیشه باشه بفرمایید. السلام علیکم. علیکم السلام. السلام علیکم. و علیکم السلام. خیلی کارو برو نازل ماسک اما تشکر. تشکر. همینجا بچه همین بعضی صحبت های شما میشنم. همین من سلام علیکم به تمام شنونده ها سلام میگم. گپاتون بسیار تیزتون میرود. بعضی گپ ها بسیار عجایب میتابد. گپ در سر همین که من این در روسیه دیدین با بچه ها رو لوچ کردن با چی کردن به سری کسی که اومد اکنون هوشیار شده ایستاده است. روز از روز مردم بسیار از همین کارها که به سرشان اومده رسیده ایستاده است، بعد بیدار شده ایستادند. ولی من انمی چت تمامی چتتا خوندم، 4-5 مخالفا میبرند هر گپای و طرفدارای حکومت میبرند هر و یه می نویسند. اگر پدری ملت شما اگر پدری میکرد دفاع از مردم میکرد، از مردمی پولدار نه از بیچاره میکرد. یکم. دویم که علم در کار، علم ابیزت خوندن در کار. سوم که همون مسلمان هایی که مسلمانی طلب میکنند و دعوای مسلمانی دارند در دون تاجیکستان همه مسلمانی دعوای مسلمانی داره همش فروخته شدگند. چهارم همین که شیطنت در درون تمام مردم هست. درون تاجیکستان به فرزندهای پسر بچه نیست، درون تاجیکستان هم هست. مبارزه بر روشات شود این همه شیطنتی است. آن شخصی که قربان کردنی جان خودشه روشات نکرده هم قربان میکند. اگر مردم خواهند که در تاجیکستان تنجی باشد حتما از تگ دل قصدن از چی برآمده کار کردن در کار. او ما همه بچه که حاضر پیش در اومد ریولوشنر در اومد همون گپای زدن. من با بعضی همین گپ ها مخالفم. ریولوشنر میگوید که من اینتی کردم من اونتی کردم من روسیه روس گفتم همون دپورت میکند. این همین خودی انا همین کار خودش این آدم فروشی یک جایه شوید خودتون شوید. روس نگوید دیگر بلای بدتر دپورتون نکند، دشمنی به یک دیگری تون نکنید. مردمی که با مبارزه با میخستگی از دون همه تیار میگن، یکون کس تیار نه. مخالفه که در درون ایستاده است اگر روشات نبرایدو و در وقت لازمی اگر یک سود یک پرکرور یک بدیسه به یک خواهری همسایه هم اگر جبر کند جانش قربان کردنی، همه جانش قربان کردنی، جانش قربان کردنی باشد. گیرد چه خیلی که باید دزدیده میبرند اما مردمی مبارزه همین طور 4-5 نفر یک جای شوند. اول یک اوچسکوای دزدند، یک اوچسکوای دزدند برند نزنند نکوبند در یک آغال محکمش کنند 4-5 ناحیه به همین کار کنند. انا همون از روشات بر اومدنی و یک کاری به پیش میبردگی انا همین روشات شوند و یا برده محکم کند این پتیره میشود. و ای گپی اشورف همین اشورف بر اومدگی من اشورف چی کردم اشورف اینقدر من خوش نمیکند گپی من نمیگرد
چونکه دیکتاتوری در خون اکثریت مردم هست. دیکتاتوری اساسی اون شخصی که من میگوید، فهمیدید می؟ و مینینی دیگر آدم را نمیگیرد. مینینی شورف همین خیلی وای شخصی که روشو در یوروپا ایستادن کتی یک کار از دستت نمیبید. همه روشات نبرومده نه همینجا مردم یک پدری یک میلیسره چنون دشنام کردن وای کردن سرش از کار گرفت. همین کارهای کرسود است آدمو روشات نبرومده کرسود است. حیفیسان کرده کرسود است که تو در قطار ما ششتی سری تو همین گوی خورد فلانی غریب پولش گرفت مالش گرفت و فلانی به جبر کرد. انا همون مبارز و اشور توغری بعضی از نقطه نظری ایدئویش درست لیکن خطاگیش هم بسیار و خطاگی همه خطاگی داره، منم ممکن خطاگی میکنم لیکن اهمیت مبارزه اگر نبرید از این بدتر لوچ میشه. گفته اومده ایستادم. من چندین سال باز میگویم که یک روز پیشش پیش لیکن بعد از که تقاس سیوی است و حد فصل شده یا شده تمام من دموکراتی و دموکراتی اساسی شود هر یک شخصی که چی به دین میدراید همون آوازم کم صداتون قطع فصل میشه. میگم آخری برنامه یک کمتر کوتاهترش میگرفتیم، خداحافظی میکردیم. خب برادران گرامی قدر، یا جهان تشکر که ما را دستگیری کردیم. برادر عزیز 8 دونه لایک دیگه نمیرسه. ما را بگیم که 800 نفر بگیم که 8 دونه دیگه لایک تونه بمونه. برادر عزیز به طرف نباشه. سبب این لایک ها باور که زیاد شدن بینندگان میگردد. تمام برادر عزیز این یک نفر دیگه داخل شدی، خواهش میکنم کامرا تا بکش برای که نمیتونم دیگه قبول کرده. خب مصطفی تقا یا جهان تشکر. این نفری که در اومده خواهش میکنم که کامراتون بکشین که بعد من شما را قبول بکنم. من اینجا چی گفتنیم؟ من اینجا رحمانوف دلخ چه خونده سوده خبرها اوشه بر بگیم که گوش چند حکمتدار رسید که مخالفین تاجیک دارن امروز بگیم رحمانوف با گگ دادیان. تا کجا موفق میشه مصنش به خداوند معلومه. نکی که خیلی کاری بزرگی که دارن مخالفان تاجیک همین کارا را میکنن. نکی باید ما مردم بازم سرجم باشیم، پیش بریم. باور کنی با کارهای دیپلماتی کمتر قیمتره، خیلی طولانی تر میشه و بازم مبارزه. خب اینجا یک نفر دیگه است، بعد خداحافظی میکنیم برادران عزیز. خب سلام علیکم. سلام علیکم آقای المازیان، سوز خوبی، سلامتیت خوب. تشکر زیاد برادر عزیز. آخری برنامه همین 3 دقیقه ده، خواهش میکنم که فکر نظر تا بگوی که اگه سوال بشه جواب بدیم، خداحافظی میکنیم. بله با کامera در اومده بودم. مقصد برآوردیم خواستم با چهره آشکار برآمد کنم که نه برادر عزیز با چهره آشکار نبروی. من بدونم که مردم تاجیک آمادن که با چهره ببروین. من خطا با چهره دعوت بینم، لوبوی کسی با چهره دعوت بینم. نه که حاجی تو میبروی تو میقفل میبرن محکم میکنن خلاص میشیم. تو میتونی یگان کار بکنی. نه که تو با چهره میبروی تو میقفل محکم میکنن. ما با عملی که یه آدم یک کار میکنه هم آدم نیست. همین باید من کار بکنم که فایده بیارم برادر عزیز. من به خدا نیت نیست که یگان تا شما بیایه و
من شما را یگان نمیدونم یگان کارتون بکنم که شما با زندان بری. نه یگان محل خداوند من جان ما بگیره که در حق یا برادرم خیانت بکنم. چی گفتنیم؟ خداوند همتون در پناه عصمت خودش نگه بداره. تمام این مبارزین گم نیست. الماس جان در امان خداوند نگهبان. خب تشکر زیاد برادران عزیز. بازم اینجا تشکری میکنم که برادران در برنامه اشتراک کرده، کسانی که لایک مونده برادران عزیز، کسانی که نوارا به یار و دوستاتون فرستانده، خداوند دستاتون درد نکنه. خداوند در آخر میگیم که ما را سرجم بکنه، فتنه را بین ما دور بکنه، بگیم که نسبت یک دیگر حرفای بد نگیم برادرای عزیز. در برنامه هم دیگر در آمده صحبت کردن در کار فکر نظرها را کسانی که میخوان یگان ایده به ما بتین، ما آماده ایم. رقمای تلفنی ما هست برادرای عزیز، به طرف نباشه، در رقمای تلفنی ما نویسه، انشاءالله که پاسخ میتین. تنها بنویسه برادرای عزیز، زنگ نزنین که زنگ نمیتونم جواب داده، برای که تلفن این میمونه در اینجا. من بگیم که قفای زندگی میشم روزا شما بنویسین من میتونم که جواب بدم، نه که وقتی زنگ میزنه من قبول کردن نمیتونم، ای پسی کارم. خب اگر یگان گپی پست بلند گفته باشیم، یگان کس رنج آمده باشیم برادرای عزیز، ما آماده بخشش پرسیم، بخشش هم میپرسیم. برای بخشش پرسیدن اینجای برای من طعن نیسته یا که زپتلا نیسته. کسی رنج آمده باشون بخشش میپرسیم، یگان گپی پست و بلند گفته باشیم. به همین خاطر ما یک بنده ناچیزیم، باید همه محل در هر یک برنامه، در هر یک جلسه، در هر یک جا باید ما همدیگر بخشش بپرسیم که ما به فردا زنده میمونیم یا که نه. خواهش همینه که برادرای عزیز به طرف نباشه، ابونه شوه، لایک بمونه تا 10,000 بیننده برادرای عزیز. 10,000 روز دیگه یگان کس پادپیسات نکنه، 10,000 بیننده به من بسه. حاجی باور کنه 100 دانه لایک میمونن، باور کنید 200 دانه لایک میشود در برنامه، 16-18,000 آدم تماشا میکنه این برنامه را. باور کنید این لایک به حد فایده داره که مردم زیاد میبینن. به همین خاطره به خدا من یگان چی نداده یوتیوب. خیلی آدمایی که 200-300 هزار دارن همونا دشه بگیم که یگان سومشو نمیتیه یوتیوب. با یک آدمی که با 4-5 هزار بیننده یگان سوم میتیان. خب برادران عزیز، یک جهان تشکر. بازم میگم که تا برنامه‌های دیگه خدا نگهبان. که چند نفران نوشته است جهشون با اوست میشم خیر خش میکنم، بازم می نویسند. تا برنامه‌های دیگه خدا نگهبان. سلام علیکم.